سیویل تشتکی خانه سی پین سالیار شویه اولادی ویتونه ام مرفیانی کاد به یا ربی سبی از بمرم گلو های وای مال من سنتنت آمد دست کیرا بمینه دیه دشنجاوی هر امه وسا حالی ویتونه یا قابی تجریت نای حسابه روزا کی پید حسه الهام رب عالیه کلفت آوی پشتی سی پین سالا تزجر اب حمله آقای من دمینه تلوتا حمله جنگی دا آیوی گلو جنگ حمله خداینا کنیان قیزه دیه دا معلومه زمان در باس بو نه جنگی قدیه جنگی حمله خدانی مزگینی چیا مزگینی دا علی زد بگیه تو چید که اشترا لاوک بودیه اما مرفعانی که وسا سبن میشو نه تا حسابه آقای من برک پز خاطر یا خودی دا تصدق دا خود بلا دا زمان در باس بو لاو زنگینه لاو پموده حتا خواهی کرنه برو مهارا گیشت حت روزی گده قدیه ناوی گده دارینه حسین بگه ناوی لاوی بگا بگه آقای من هر سال گده قدیه لپشتی بوینا گده کسکر جیرا بو ناوی کسکی دارینه فاطمه نمالومه زمانی که حد اولاد هانه یوی مرفی هانه کانه وسا شاد به حد حساب آنایی نمالومه آقای من اما مرفی هانه که دنا و پنبوده هر زارو که خوخوهی کرد ناوی گده دانی حسین بگ ناوی کسکی فاطمه خانمه به هر دار ازار شاد به مالی وی سنتنت آوی برچاوی ورانای سادجا هر زارو کی وینه سال در واس بو محفوتی روش قدیا 14 سال گده تمام بو گو از الله خوب زوجینم ملکی بابی یاشلی هیا انیسی گو از برفی بابی خواه یاشلی بشیورم کای وی گلو از کلی خواهش مرکت شاب زوجینم دیه رابوش چو جمعی مرفی یاشلی جم مرفی بابی خواه پرسی آبو از بابی خواه لای خواه شاکیم زوجینم هلدا گوتی گو کره من گو وقتا کلاوی تا یک چنی و بوکا تیش یک و رجا مشته و گوه نده داده و ده شیرا و هنه کرک آشلی اینجا دیشلی سرماس آشلی آقای من گوه نده مارکا یالمز اصالت لازمه سیار دبیم کمه دنیای هر در ما ملوکیم اصالت گرچکایی بین همارا هیچ سرماسا اوی زمانی که تا کدی تنبون دنیا رو که ویاش خورا کدی او کسی تا خواهی کرد اوی جی گوتن اوی مروی که رگوی خواست یار حقیب از زیاره اوی تا ترکیه کرده اطراف علازق ملتی سیرت بلیس دیاربکر گریا کو گریا راستی کشکی که باشه که چاوی بگره نه مهاوی سر بشتا حسبه کدیا بری خدا دیاربکر تک در وره آقای من در به های در کرده تگی قریز آقای ما خدای سر ملی راست میزه که تکونه گلده آوه که دانیه کونسه 24 دیدگانه میلا پلوت آوی نسان رشت که لدر مالی هیا بلکی 5 و 6 میزایی کچی که مینا باشو که گیبتاوی قیز بکاما آقای من کتیه ناوامی پزی هانیکا بتوی شمان گامان آوه دبی اف پزی هانتم میجان دان کل کوس کل بی بس برداشت مالی بخ بردا بنیا مالی ساترا خوالده مشیا سراوی جاوی علی زد بگی وقتا کو کسک بری والا هی گوازی هرم ساقی کسکی بکن که کسکش کویه نه جوتا داری کن در کرده داری مالا دوی آوی جم کسکی بالا خدای کسکی سر چاوی آچده ساترا خواه تجاوب کیا دستی خوال شو جه پرسی قیزا متکت هم کی گوز قیزا احمد آقای میده عرب آمد تاکی گو آقای من گو بابی تلمارا بلی چند سوالی باشقاش کچکی کن کچکم آخر و هم اصالت و دشمش و گو خوده کن اما مرفی آنیکا مینا مشتری قیزا سری خواهی کرا در خواهد ها جواب آوی ندا اما که چون مالا خواه ساترا خوالده در کل مشیا علی زد بگیر سری هست پیدا دا پی سلام خانم قیز احمد آقای میری عربا کت هندوری چادرا پیره که علی زد بگدر مال سکنی احمد آقای میری عربا سر دوشکی رونشته و بالا خدای مروکی شخصی تمیز هست تمیز در مال سکنی امر دا پیشکار مالا گرام بی پیشکار ناده بسر هست با بی گرتن بی بی ودایا آتی تولایا
بگلدان اصلا دوشکی آقای من قهوه مسافر زمان بری دائما قیز بکاد کلان آقای من بیابی مرفیانه که والا خودداری سلام خانمی لسر داری پاوت قهوه که دال شیرین کلان دیا لسر فینجان فیفوری هلدان بری خدا حضور بای خواه دانی پیشی علی زد بگی علی زد بگی زمانی که فینجان میزه که دردی خارنا قهوه ایندن هیرانان سلام خانمی تو دانی که بسکی تو نخودا هیا ربی عالی جی حس کریه و صبلا و چه کریه میناوی الکتریک پارلامیشته به آقای من قهوه خوخار سلام خانم زمری دمالومه چای یمد عزت اکرام صحبت محبت حتی ایوار سلمان اکادهات ایوار علی زد بگی دست بکز یه پرسی کو آقای من توشکو هاتی تیکلاری حتی نها متر براکا نیتوی احمد آقای میره عرب الله گو تیکو قربان دبا ما عرب حط رو جمج میوه نا پرسنت یا نستا پرسی اشترا بیجم گوز احمد آقای میره عرب آمه اما کسی کامل هانی کاسترا خدمت بینه هر کسی مال باکره بو لعربستان داواشی و زاد چی بون لگولا خواهد بی از بنا برمی پیشین اوی پاشین اشکنجه که بگینامن انیسی مانا خیلی خودش قدر نکربو من مانا خواهی کلیه در کتنه بی ملمکتی پیدا ازی بر ملمکت سرحاله هره و ایگو توش گونا حتی برا کسر چاوی مراتی گو رجا که مشتهیه علی صادق خوشترا بدم گو نام من علی زد بگه ایرو بگی دیاربکر ازم گلتون بردان دیاربکر تمام دست میدانه دا معلومه لاکی من هیاما محکم قدیه سر پشتا حسبه که من دنیای دگرم کلای خواب زوجینم را به عالیه قدر نکریه از حتما در این ملاته دشتر نه قلبیتا تو بیجی اما مرفیانه که دوا کریا زوزان لمد که و یا دوا خرازه که لمد که استغفله سال جا مشتره و دیوی کسی که بقول خود حدیث پیغمبر بدی لاغی من احمد آقای میره عرب دشمش و حیران حقیقت چی گوتون ابی مرفیانه که از ابی کسی که حتی کنگیر بیاریم در ابی عالیه جی قدر کرمو یالنز بو قرانه کسی که همه باید گو بخوازه حتی بخوازی بخوازه نمالومه ابی مرفیانه که قرانه کسی که گوت گو سر زیر علی زد بگی قطعیان تنگی خونه کر امر دا پیشکارا سر بشتا حسبی حقیب و زیرا بکرن لبر چوب علی زد بگی دانین علی زد بگی در حقیب داستان زیر خوشی منی دانین سر چوب احمد آقای میری عرب قرانه سنم خانم قیز احمد آقای میری عرب دانی فاتحه خان سنم خانم قیز احمد آقای میری عرب بقول خود حدیث پیغمبر دانا لاوی علی زد بگی دیار بکری او شب گازی بکا خواه کل که خدا روشتان حتی سر سبی رامو این آخوا خواست بازی هرد گوتا احمد آقای میری عرب و قربان گو از دشیر فقط رجا کمشت اواتی کنی که بکا مبدی هزا گوتی آخداش ورگو دخولی خلقی نه المستی خدا حتی آدم ولا بکا خواست شر که بره اما مرفی آنی که چو آقای مزگیری دا ملت خواه اتباع خواه گره خواه قیزا خواه ملای خواه زوجان دیدیه دایجا معلومه اولا شابون شایرک دانین آقای مبو گرمین یا داغ زرلی در مالا علی زد بگی گنجا لی داو کل کل ای کل که حت روز ویزلامی قدیا دا معلومه اوی زلامی رامو دو حبر بود داغ زرلی هلدا بتر ست شاری و بری خدا تگی قریز آقای در ما احمد آقای میر عربا سلام خانم قریز احمد آقای میر عربا سیار کر آقای من بری خدا دیار بکری بری کرد بری خدا دیار بکری بری کرد سلام خانم آنی هات در مالی پیاکین دیگر آلای هات آقای من گرمینی آداب زرنیه قرچین نالی حسبانه شخور هر کس کردیه کیم شاید دعوت هم در مالی پیامو زمان در باس بو آقای من سلام خانم کده بیسا پرده روز در باس بون ما بورین سال قدیان 7 سال سلام خانم قدیان بیسا پرده نه اولاده نه تولاده در معلومه روزه که در بحر علی زد و گویه بسر مالیه
آیوه یا ربی او دو محله را بو که 2 سال 3 سال پیش مانین هر یکی 2-3 هزار اون هره او چه مزاری بو کامتنا دیه دوشنجاوی هر اول در بحر چون آقا خواست بخصیه دلی بحالی بشویتیه یا شوی گشکینه آقای مقابل تجیه چو بالا خدای بلبل دخونه چوی که هلون چه کریه دارا پار 1-5 سال بیاد دو دیا چقا پار سسیگه بیاد چارا زیدایا هر تستی هیا دلی بحالی بشویتی حال خورا گریه سلام خانم واتری علی زبلک چیه نوا برای پیز چیه اویجی زمیلک تجی کنش رشتیه سرچاله وکیل علی سگای عاشق زنده هلداینه حتی نوا خاص باخچه کنجانا خستر برگی گلا کل مالا باوی سلام خانمی نکوه هر سال پیش تفتاده دا قبل یا بردیه مرو سلام خانمی دنهره حش عقل سر مرو نامینه مگر یا بالا خدا سلام خانمی حیا ربی جوی حرمت شماتا اولادک جی بداوی شاوی آقای گفت خودش شاه بعضی ناکا زید پرسم که حالا اولادتا شماتا ندیه ده معلومه مردی بری تم عاشق مونه علی زندگی دست آمیتا چقا داره ساز خوشدار دهانی هات کال امر هرن اصل میشی تلامو ویج بوکه چه بپرسه لا ديار بكره إلى ميا لا بالخير ضرب الشوذة فيرا فيرا بشوي لا علي زرق يفعل بشا إصرار صار بشنا فرد لا بالخير تانا دار نذر بشاوي وي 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 سلام خواهم بالا خاطری که بله اما مرفیانه که 7 سال پیشتا پرده دا بله خدای نشان خزوی خونه دا در کتی نو خاص بخشه علی زد بک پیشی سکینه جه پرس که در گوشتا کانه دل حرمت شوتی انه چی گوازه بوکتانی جورته هلدم از جوابا بینه مرده یارم مال یاشی و گشکی نوی دردکی در خنه خوشکی آخلا میشکه کار شیرک سلام خانم جواب علی زد بگه دا بوکتانی ارته هلدا کالا مهره بو کسی جواب خزوی خورده تعزي البتبك أمن سريد العبري البكي الكماليتي وصالتي الوقلاء ليس الحصال الباشي ترى بالبلي مال شودي لا ناخذ أسر بلقي قلا وي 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 معلوم زمانی که بو که هم کلمانی که گوتا علی زربگی مرکی اصلی آنامیش نبو ikinci kıtaç bu ki parsi kahveci bece. سلام خانمي بنا الشهودة ديار بكنا شهودي لعمي زنقيني موريا تاخذي زنقر الدنيا موري مقلك ياوي لا بلغيت من رئيس الحصالة سري مجوري الرحمة خذي لا جيري درويش البرمليت وي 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 آقای من
زمان همکری مهانکا جه پرسی کالا من ارن سلام خانمی ikinci kıta cevabı hazır خود چه بده شهد دياربكر شهد والميدان الليات غير البكي الأرصالة الأخلي سنم خالي تعدي ودخال مغسرات بيجي بكي دربشان برمليت كاري لكن جابوا قاد شنا من هاي صالة ولي ويل تبكرها لا دوا شوينا لا وبالا بالا لا تبكرها دوا تراك جمراني وي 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 ده معلومه علی زربک آقای مدیس آرامش نبو کابو که چی گوته و چنجی قطعه پرسی کاراوی چی که پرسه سلام خالمي وزوغاك يا فرزانقني لدى شاجر بكي سخوراغاك نابني صلاة أبد وغشرات ما بالصالح تبستني لا وزير كما دنيا إجلاء قراد حبيب واشقابني وي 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 لا دنيا إجلاء قراد حبيب واشقابني وي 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 يا أخوي وي وي ده معلومة السلام خانم دريب حالي وشاوتي حيرانگو درد من نبرسی من ازم پشت افتاده ده 7 سال ساکن ممکن بین حسانیه اما کار به از اجلال خورد دو حبی باشقه بینیم که چه دعوه که الان من رو چه بجه لعبه علی لو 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 بابو دیار بکره الهویه تو زنگینی واریتا خودی از آخر دنیای موله تگلک یاوی الهري تمال شبد والصالح عبد حبيب جسيني لا إخوة بني سبج طالي شير صار سيبقي لا وي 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 يا أخ وي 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 زمانو مغانمه زمانی که سلام خانمه افسون قطع دست علی زربگی علی زربگ دريب حالي بشوتي حيل مني حيل على مني كرو دنيا إذا أزمم ياك أولادك أو شيء أمنا خوشي بتراهيا برا عود برد دايلا هوني بقري سلام خانمي هستري چاوي خواه پاقش كر من خونه ملار ورسي حق صلاة بشتا فردا ببینم در کردم میجا بخزوی خورا خبردم یا ربی جزای من چه بو برا کنجي خورا خسر برگي گولا دوی اصنایی ده حسین بکش خورابیه تانا پیجمای شوی مندیل او سر ملانا حتی نام خواهد بخشت سرچاوی خوابشو بالا خدای که باقی ویشناوی هر دو کلام ده بیجن نهایت حتی سر نخوشی حسین بگی حسین نخوش دیه گوتا علی زد بگی ام گنجی هانه که خدای نین سر کبرا آن خدا زحمت وسا لی گنجی هانه که زور حتیارا بی ناتا حسابا زبر یالی مالی سرچاوی خواه نشوش کندی خواه کرد آقای من حسب خواه کشان ساز خواهی تا من خواه لدر مالی سار بو برای کرد گوتا دیا خواه گوتای از هوا چوب حتی سلام خواهن تو مال دابا پیجا باب من از ناید مالی و ملمکت و طلم حرام بید چتا چی و هرتو ناچی آقای من المرفی هانی که کتل چی چو برو های هره ایوان سردهات بلا خدای لای و نهات ساکنی روسترا پاشندی سا نهات گوتا علی زرد بگی گولاوی تشو نهات جنن گولاوی من چیه مالا دوستا کمی وره ده معلوم است چند رو کتا ورته آقای من چند رو کتا ورته بلا خدای بره نهات اما مرفعانی که تابش نبون های یاربی از اون دار دنیای ده اولادک اوی سر خدا کتا چل چیا چو کاوی چابه
دلی بحالی بشاودی علی زربگی رابو دو حال گرتن آقای مدبه بول علی زربگی چوینا حسینش بیر کریه برای اونا بخابتن علاقه خوش حسین برین همش که خبرن همش حسین بپرسن حسین سر بشتر حسبه سیاره سازی ملادانه لچوله الجم ریویار جم شمانا اداره خواهی حتی در کتا شهر بغداد برا خدای بغداد شهر که گرانه داخلی نوا شهر بو لای زنگینانه آقای خرزق تونه تنه تونه کاری کم سکنه کنا مخور کبه اوله نهایت حسب خود در خسته فروتانه لعراس فروت کاری حسب محکی دارا خواه کرد محاوی قدی آقای من کنجی سر خود در خست فروت در رول کاری کنجی خواهی دارا کرد در معلوم آقای من اما سلام علیکم خرجی خواهی خلاص بو خود نین سر کسی مملکت خریبه رامو تبر بینه کرده از ایشتی مدیه آقای مکت میدان ایشتیا در جا دینا خوابلی که حالا حسین چه بکشینه مروکی منانی آبی در کرده پیشی قربان تو نابی عملی من های برچو اورو حتی ایواری بردا خانانه که آقای مگرما بغدای لاوی زنگین آبو دستیش قلم عاجز بود کهتیه تنابون اوستان خوابته نای حسابا کهتیه قانانا آبی کوله خواه سر مری آوید حتی ایوار حتی جی خواست بید ساچو مهد ایشوی مرفی دوام کرد دمانومه های زیده کرد مهوی قدی آقای من کتا نام عراسی چیش هبدشه على طریقا دکشینه خانما در بخد دیوانا دارتینه قلم گره در سوای دکه آقای من توی ایشه کوه سر حسین خونه دا پاش حسین زمانا که میزه کر 60 سالی ویل بغدای دخبته گوپس قربتی جمرا کر نای چه هدازه از هرم کاری باوی خواه پیردی خواه خواهی کم آقای من اوا مرفی آنیکا مکتوب خواه میزه کر حسابی خواه نهری 60 ساله جاکن دشمش بو گوچه هبه او سلام خانم کمیدید که حتی خبره که جمعه نداشت مال درنا که همه جبقال کاغذ کانی سر ماسی قرم خوالده مکتوبک به ناوی حسنای خود نویسی ساین اموجه حسین اداویتا 60 سال الجمع دخلتا حسنا کی زام دلاش در کتیه چه ایستکاری دکارا بکه آقای من اما مرفی آنیکا آن در نخواشی که گرد چو امر خود سلامنر با سالغی دارم ام مکتوب هانی آبی تا پوسته پول که یابانجی دیدا آدرس باقی خواسته نویسی آبی تا پوسته مکتوب در کتا دیاربکری آقای من پوستجی هلدا در خصه قناق علی زد بگیر دانی سر ماسی علی زد بگیر مکتوب میزه کر بله اما مکتوب هانی که جباق بای حاتیه گو مکتوب حسینه در مکتوب وکیل بالا خدا اتیان نویسی استاین آموجه حسین ناویتا حسناگی باش در کتا بود چی امر خودی آرخداش زانی جیسو ویل منی از بومدار دنیا یک اولادک اوی چو امر خودی آرخداش جناوی کروی قیزاوی مالاوی کده بیری کاوی چاوه حال منی چه بگل وای وای اما شینه که حساب سر مکتوبی را کرن و نه تحت حسابه وای برخیمت دیار بکری تو بری کردی دبری خدا بغدای آی وای تو نخواش کردی که آرا سرداته که دست خدا من سریته که کده من نربستاته گلو که تو کفن کری آقای من آهوزار آوان در کت آسیمان هفته نمالوم آجیا جگر گرانه دایی کاوی تامیش نبو پشتی میتوب حسین در و کت آورته وفات کرد با آجی چو امری خودی دایی که حسین من آقای من محترم خودت یاردم بکی آقای من دمالوم اما مرفعانه که سلام خانم اخساره راشی حسین مگه گره دانه بندک دا پیش تا خال دو سا حسین کتیه نو ماری مرجی اوه پوکشی اوه خواستیجی اوه روزه که گوتا علی زد مگه گو باو یونا تجی مال خواهتو ایش بجرجی هست اشترا وحده میرابه بسوز ناموسه بابی مولا بیجه تو قیزا منی از بابی خورد که من بیجه بنخیر از قیزا تاینم از قیزا علی زد مگه من
ناوی ملال دنیا علم حرام با کسی که امراش یک سپید بند نکید ما پیش تا خود ما تا خبرتن جمع جتا یک شما سر یکی کفن کرد آنی زلمک باز که همیوی بفریا یا ربی چوش کرد ان اصالتش بکام راه هیا هلا گوته قیزا من گو طبع عالیه پادشاه حتی طریقی بنا که اکی ناگره که هلا صبر بکه قیزا خلقه مرفر نابلو که خوده چه دایل موکریه در معلوم است اما زمانی که درباس بود سال منا حسین قدیه علی زلمک دشمش بود گوش اقربای من جملات من لا ابراهیم کستونه دوستا کیمه هل چنالی ناوی قهرمان آقای قهرمان آقا دایما کشتن هیچتون آمده برویشته به گولاهیه بل زاوا زافن ازی بشینم قهرمان آقا بینوارم بکا قابل ملاوه کیوی الله کی ورا سر مال من که و دوست حسین هیچ مسا سلام خانم اجمال در لخم خدای نه سر کسی آقای متهم برای کی که شاشه قهرمان آقا چنالی آنها تمال اخوا اب حدیثا کو مجورا گوتیه عینی اب حدیثه تکلیف قهرمان آقا که جورا گوت آقای متهم معلوم از زمانی که قهرمان آقا اب کلمه هانی کابی سردا گوته گو آقای من از کلی خواه قربان آبنه پیتر که وقتا کتو بیجی قیاد قبول نکن داگو کینگی تیل آگ بشینی ای آقای من کسی میرش نارا پیان نکرنه هیچ رو ما سفته کچکی بریم حضیب حضرتی به هر من مالا خواه برا حبته کل مالی به از ای کلی خواه بکاته جنا خواه وسیار کرد بین وزن در مالا تا پیا کرد از ای لای خواه قربان آبنه پیتر کن بشتا قابل متهر علی زلمک ممنون بو آقای من نه تا حسابا قرار خدانی امکینگ بهرین گروه 15 ور سلام خانم اسیار که بهره اما مرفی هم زبری لچین آردیه تا معلومش دل خواه پکان ملای خواه دیاربکر زوجان در دیه دوست زنگین آزار چین بین ای گوازه هرم ای گوازه هرم برا تبدیل دعوت ببینیم همش کی خبر دن همش حسین خبر دن حسین بغدای تاریخ مکتوب آقا میزه کرد بالا خدای 60 ساله هاتیه ساله کجی مکتوب شانیه گو چه خبر ها سلام خانم جمال در کرد انیسی از هرم کاری باقی خواه پیرادی خواه خواهی که حساب خودید شقد میدان شخورا هست پاکستان کندی خواه کرد سال خوابی تا نام عمل خواه آقای مل بغدای سیار بود بری خدا دیاربکر برای کرد برای که در کتا درکاشی های مازی 15 قدیه لرهتی قهرمان آقا جی اورو رابیه 205 سیار دعواتی 10 سیار جوی گندی 5 جوی گندی 15 جوی داره 40 جوی 8 داره ها 205 سیار دعواتی پاکتیه دبت دفت زرنه آقای مستحب بربو هلدا بری خدا دیاربکر بی هر سلام خانمی بینواره زمانه ملکی مرزن آقل باشیه دشمش و حیران گو اما دعوت قیز امریک نه دعوت بوک امریکا باجر دیاربکر باجره که قربارخه لای علی زلمکی مریه راشی و سری پیره کیوانه از 205 سیاری بقبنا و دیاربکر کایجا حال منه چرا بگلو آقای من دشمش و بره را عراقل در خود صدا گوتا سیارا گلی سیارا گو لبنی پراده شاوی دار میشه زخم دوی چنده پیا بنگو ترگمه کی بنه هست بخواه رجا مشتاوه لیل نو دیاربکر شهر دیاربکر حزنیه لای علی زلمکی مریه رشی مستر پیدکی دیاربکریانه خبر چیز با دعوت دعوانه تاونی هری ایش اکثر من درکت هواکا نابه پیامن درگاه کی بنه هست بخواه از جنا خواه هرم حضرتی رو که سیار که مین ابراز بیداری عملکی ما خواه هر حتم چناردی قهرمان آقا رامو جنا خواه هلدا هست بکر ایده کلدا بری خدا محلات دیاربکر در مولا علی زد بگی به دست سلام خانمی گرد راش حضری دستر بشتا هست بسیار کرد مخشای بشوا گریدا جدار حوشه وقتا کدور خست علی زد بگ هی وقت لمنی تما تازه حسین میریه
حتی نه سلام خانم دمال نبو خمام نبو بلگو سلام خانم هیا بسه اما گریه آقای من او قیز اخواب سر هم دا گریه اهل محله تو کسی به شین و به گری نمازیاری و اندرکت عرشا اوی سلام خانم سیار کل که کدی حیلا که مردین قابل سیارا برزیر که بره پرادر چاوی آقای من نوا سیارا لبر سیار داره که پیا کرد هر سه بر او کله که کتن یکو چاوی کل کرد یکو بسکی ویچه کرد قول زیرا آوید نا پیسید خب لاغلی کرد خیلی عالیه شد آوید نا سر سلام خانمی که حیل مناجی سیار کرد بو گرمینی دف زرنی بو قرچینی ناله حسبا حل سیارا چه کردی حیلا که سلام خانم سیار کرد جبنه پراته شامی داخلستن بر بشنالی برن چون خدای دینا سر کسی آقای من همیش که خبردن همیش حسین خبردن 15 روی حسین ریت گرمین دفعه دفع جربه که در کت شو حسین در کت از سر دیلکار چیه مازی برا خدای که دنگ دفعه تصل بو هی مرا مکتو پاییز وقت دعوت ملمکت شرقیه آجو تا گره پیشی خواه کاز دیرم هم دعوت کال لاد چه مرا خدای دسود پیلی سیار دعوت بوکه که آل یشیر سه حپرو کره که کتنه گرمین یا ده بزرگانه چه جربه که دخستن بر چین آلیه برن چون حسین چه پی کرد گو حیل منی حیل منی شرک مرا تا خرابه گلو اما کیجان سلمه و هر مرا کیجان حسین خراب کرد زمانه که بابه من دعوته که آهاز مراجع کرد آقای من معلومه زمانه که دعوت سلام خانم حسین کده بیا حسین گفت خدا از جوان مروا پرسن که اما بو کهانه جو کیا دیاربه که درخستن نوش کرا بره حسین اصل میشی تلا بو سر بشتا حسبه که حالا من هرم گوشی سیارا جو دعوت چه پرسه لا زيد كذا مدير كاشاي ما زيد مرات ضار بيهوي اللهري وما الشوج ودردك لي من جلك كل هذا لي متجيها وزي صالك كيل وبكي وخلقياتا تبع بمغلوقي بدسي بيهوي لعوني جمر راس بين كاري وكا وجهك يا وي وي آقای من حسین هم دگری هم دبیجه بالا خدای جوان سیارا کسی جواب ندا هنک سیارا آنامیش بود هنک که آنامیش نبود حسین ikinci قطعه حاصل میش بود که حالا ویشه پرسه سلسلة ضواتي عزيز كذا بدير كل شيء ماضي باي قلبي تجبراوي دركت سريتي اولا بريا قيامنا وقاقيان حسين شرع لسان رمان حسين همان نوان دا ساكينة ايوه تبكى قيامنا غازي كله لنخل حتى استي اولا دور ساكينة قيامنا وقاقيان عاشق تاخيره قربان تریاری یا ببری دست سازک دست قاتل می تپایی ساکنی لو بخشید خارجی از برمته خارجی خید خارجی از برمته تو نه هم در باس بین آقای مده به قصول میزه نکم خطا که گران نکریه مستوجک نکریه ادر کن مسئله چیه زمانه که باب مدعاته که آهاج مرا کل کرده بیرامد
اگر کلمه سر چی من دعوت و میزه کل کتابی آمد می جواب پرسی میگو بو کاواش کیه خود خیلی مبارک بو کاواش چما اومد کجنی او خطا میشه بیشتری قاسی از مروکی عاشقم جدار بر که اول کچکارات بیشم اگر کلمه سر چی دل میشود میشی دو خطا جواب پرسی چما اومد کجن اینا سوالم گو وقتا تو عاشق بی عاشق حقیقی رب عالیه پیدا زانین کچ چیه گره تبزم یا بکامش که چیز مت پرسی حسین را قناعت چه بکرو دبه واسنم خانم آقای میرسه مثلا که از بیجم او بکا که از بیجم او به ولعی شخوا او نیا بجی لو کشتنا ملو حلال به بکشه پیکی بیجه کاری آقای بیجه سیار برام نکشه کار از بیجم او سیار هانه که دم زرده شمرانونه تمام سکینه تبی بوکه و سیر دکن که سیار جوری کشتن نکشتن حسین دنا وان سیار هاندا سکنی رسر پشتا هستی آسر میشی تلابو کار عمل هرد سالخه بو که بده او نینه لسري شغال باغا دردي دلي مجرانا كل دلي مقلك نذبرتي ضاوي لا صالحي بكيش ورا بدي من السماء على باقي احمد وي وي لا معلوم آقای من زمانی که گفت نسبا میره عرب قیزا احمد آقا سلام خانم لول آنامیش بکره کیا ناوی میزانه خیلی منی سوز حسین اما چه بهارده که حسینش بره آخیش بغدای رابا وره قیم کنه او برا دیو حال را بگیری سیار تف سکینه قرمان آقا گوته گو پکی تناس کرد ناوی بکامه بیجه نشانه بکامه بیجه که نشانه بکامه چیه های آقای من ای حال سلام حسین تبه سلام خانمه پیشتا پرده را ماه نزانه کات نشانه سلام خانمه چنه آقای من دست پیکر کلامه رو نشانه بی چیه عذاب كذب ذيك شاي ماضي سري قران قاضي لا صالح صالح وذيك دما يشدي بلا غازي درسي مقرمي سد لا تمري وصادي لا ولا صالح غيبك يجور بدي من السوامي على باقي احمد لا خالك اسود راسي جودي خال بالمغازي وي وي اخ وي وي ده معلوم زمانی که اما قطعانی کشورا گفت علی زدبگی گازی کرد سلام خانمی گفت مالا بابی میکرده او معرفی نشانم بزن با والله او حسینه اما تغمین نکن حسینش بغدایش برین عربی را باورده میریه خیامان اما گازی بر بیا که گلی بر بیا مزدک انکانی ال نشان عاشق بیجل بکام حیاتونه گازی کنی آی های تمام خالق صورت راستیه دو حب خال بن چنا بکنه آقای من هنده گوته گو پگی تپی درخست بیجه کانامی بکامه چیه آقای من ده بیجه سیارا برام نکوشن از ایجا نامی بکی بیجم تماما قرآت زیستن را چه بو بلی سلام خانمه اما بابی بیتایه بابی سلام خانمه ده نزانه حسین آسر میشی تلابو بدر شویدی که حالا بیجه نامی سلام خانمه بیجه
قال سنساني ضوتي عزيز كذبني خشاي ماضي سري شغال باغاي لوالي جميع مراد الرب راسه تمامي وزبي وقدموي لا تدري من قرانك ولا أدري مقالبه فناني فلا تعولي إنساني بسبب ذلك يمكبه أنا ولي صالحي بكيش وراء بلي من السماء من عربها أنا قيزة أحمد آغا نامي وين سلام خانمها وي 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 آخ وي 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 آغا من حسين زماني القطع هنيك خلاص كل ده معلومة سلام خانمي كل مرة بابي مكدي لأبا حسين كلو مفتاني جو تهلنا آغای من خیلی سرسری خواه بید جهاز پیدا پای عرضه بو مینا کاره که خزانه کده تگیر چیه حسین دیگه او حبراز شو حسین بلا خدای بو که ترکات سوز شاری کر بر پیت حسین دبیجه حسین جیرا مرین حتا پنج پرا دنیا بر چاوی نخویا برا آنها مبکوشن اویش هست پیدا خواه بیتا عرضه سلام دیگه پیبرجیر بر سلام خانمی رویا اول اتاقی چی هرد سالمیش کردن آقای من دیا حردک قیری یوان درکت آسیمان هفته دیلا پایلمیش میکرد نهارده دوسوز پنجی سر دعوت شیر و هات قرمان آقا تبی هر سر سلام جورده هات اولا سر حسین سلام خانمی سکنین معرفتی مینات الدا گو آقای من دعوت تراش حتی سر تبع چاکی دعوت بو گرو معرفتی خدا حسیب دو کلام بکا مشتم ایجا پیسکی راجی خواه چیه مرا تنکه در معلوم خرمان آقا ملکی آقر باشی آخر باش کب سکنن کان ایشین içerisinde iş var müsaade kın kahva kiye kane amelha biniyoruz دستمال آوهدان سرچاوه حسین بگیدان سرچاوه سلام خانمیدان حسین بریا سلام خانمی هاتا سرح شیخ و دست خو ساز خو گران مروکی ساز حسین دا دست دا حسین آسر میشی تلابو کاوی جوان سیارا چیار وارمیش و لچی بخوازه آقای من گرک جمان شرک و کرو به وقتی آقای دیاربکر برید هیا دبه و جنابی به یا نشانیابی به یوکسا سردارابی به اما گرتنه دارم من افزرام آنه که هنده دگریب دبیجه هر حالده دلی بیداتنش نکیه کسی جوابی ندا آقای من حسین بگی ikinci قطعی دست بکر آسلمیشی تلاب و کهرا ikinci قطعه به جمان چه بیجه سنساني ضواتي عزيز كذا مديك عشاي ماضي جدلي مرات عبدالك ذرعي كاسيدي ديا مرحل صالة الولاتي خريبي صالة خيشتاك وقرأي اللي خب الأجيل داشتي ميزك خلب دستي ناموسا مرد قراج خراب روي لا قوة من تدس البين شارع دعوتي أزد وراء لا شارع لسنا مسيد أيضا قرى جنگ الشرع وي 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 آخ وي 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 وي
آقای من زمان که و کلمانی که سنگ تا جواب ونادا آقای من قرمان آقا پیابو لبر حسین هر گوته اولم تو کی گواز لا علی زد بگی حسینم اولم دت مری بوی مکتوب مرنا تاتو سالکه و جنا تیا باب تدای امیر ایگو قربان خود عجل نانی باز گیری آتم وای اولم تو سر چاوی مراتی حالاوی علی زد بگی قفر قامتنه الحمدلله شو شکر کتهاتی ام درد هانکاری من ندی لا ولا باب تجنات داو لاوی من لاوی خرداو ساته ببرم دانیا مالاته تو سر چاوی آپی خوراتی دجا تو سیار و خوابی که باب خواه باب تنها بعجی از السلام خانم سیار کم لا و سوز ناموسی بینم لمالاته پیاکم لامنو آقای من سوزه برای تفسوز مونه حسین بگی زمانی که پی حسیا برای قرمان آقا سوز داری که سلام خانمی گیری بینه اوکل حسب خواستیار بو خاطر خوش دعوتیا خواست دست آب خواست تواب کرد آقای مسیار بو سر بشتر حسبه کرد ساز خوالده دمالون برای خدا دیاربکر پیشی از سر دعوت داشو که حرام علوم کداره آقای من حسین حبکی سیارش دعوت دور کرد مروکی دردی بی حبه زب نیم ساعتش بیرد کرد سا چقاب که و توپله میگیرن نایش بیر کرن نهایت کتا بیره دیسا حیران از هر مماله او پرده او یاتاق او تاس او حمام او سلام از حسین کاگل و آیوای حالمه چابه هر سال دیشون دا دیسا بشتا پرده دا ام دست سلام خانمه بگیرم جمال درخل که خلق چه بیجم آیوای گلو از چه بیجم کتا بی حسین دلی بحالی شودی رسل من راسی چپی بگریا لحتگی چیه میذکر برا خدای چای دیرکا مازی بلنده آقای مکانیک لحتگی چی هشیند که انواع ترلی چیچک تیدا هیا بلبل دخونل من ملیک دفرن کس کسور آما کانیر کشه برگی درال هجه در حسین محال حسین شودی هی وقت رب عالیه دل مراجع احسان بکره دنیا ندا اجی جای جار بیا شامی شما چید بو گلو ترکانی سری بیچای ابی احسان بیکانی را بکی اوقاس بدل چیکی قای احسان تمرا تنوز نعبد تمام تاج مراجع احسان بکره هیچ المسا اجیب سلام خانم شاب و ماوی چابیا ای عربی کتا بیره بله آقای من کتا بیره بی زلامی هانه که بله گفتنا مزنا فل کتابانش بله دا رب عالیه معرفه کی درکه و سر چیاکی بلند ادخات ساق رب عالیه نیاز بکه دعا چی به رب عالیه نیاز قبول که ادر که مسئله بیچه قارشی بیکانی سکنم رب عالیه نیاز بکن دعا کار بم بلکی رب عالیه نیاز دلم قبول که یام برم مش حسب لا بخم لازمی به دنیا خانینه یعنی زمانی که مش حسب لا نخم برم درمان کیش درد مرا بشینه از بگرم جرا ایجار مینا خاطر سنم خانم شابم که سنم خانم را پیش تا پرده آرونه اولاد اکیل من سلام خانه ببینم لو چاته براوره ام گنج هانکا آقای برای حسب خوزبران در کت سر شیای درکا مازی لقارشی کانی سکنی کم خواه بلن کرد پیسیره خدا کرد ساز خوزبران نصر پیسیره خواه آسل میشی تلا مستر بشتا حسب کارا مهره وش رب عالیش چه نیاز بکه و چه بخوازه
خذا ترى بين الرحمن السرافيل سرق الباني الدنيا مشكلات لصاني ببيس يا جمال كذبا تقل عبدي خشان قاسي دراني تايوبي خمال شكل ما خلاص كي يوسف خماس بن عمر يدخلت يا يوسف خماس بيد عشرة صاد يا دي قرداني وي لا ولا خذا وان يعظم سوا لجعل الشمس وشعرات خلقي تمام مخلوقك يا شباب وزاري تملي دنيا تبدا سيخ ودانيه لهذه سبيع الرمالي بيجم بوازاتهم خرم الله فراسنا خانماني لا ترزع مجوي ترسي يا حصاري شو ناز بدرسي سلامي بين جمالي ذلكم لا خلقي بيجام لا علي جذب بقي بدرسي يا ناموس اخوك يا جمال دراني وي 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 يا اخوي وي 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 زمانم آقای من زمان کام برنج قطعه گو دل خدای هسپیوی گوی که خدانی یک برن کریا آقا کانی نکشیا بلگی دران هجیم بلبلا نخان بالملیگ نفریان تبل سری چی علی گنجی هانی که سید کن دینامیشت کن خوازر علی گنجی هان ببی دنگی بلن ببی ساز هانی ایجارجی بگو تا متر دنگی دینامیشت کن حسین ikinci قمای وای چه خوازه آقای حسین asılmışı Tel Aviv'e hesre khune şavatin digri ahuzardı ki ikinci davata selam hanım isparatı Hüseyin bin Akhaşya kabbalada kode neyna seri kesi ağay min derveki zahmete meyr seri tiyir sakene namusa khana ve khalqira bebine ka çıkaz zora çıkaz zahmete namus meselesi kolayın ağayımın Hüseyin asılmışı Tel Aviv kalaminlerin ve Rabbi Aliye şibhaze لا تعدد لي مقرانا على الدنيا برايك سابداوي كاسد ديانا الحصالة الولاد خريبة بمنا إلى الصالة خشنا بقرا خبنا الشيء داشتي ميزكاي أخر بدرسي ناموس عمل بقرا ناموس أخوانا ما نسبين سياري خلقي لا بمناوي الربي على السريع الشعي أما لازم كان جاء خالنا إلى جامع أسفلها بخا قسمة بدنيا عراكي أنا بعض يسيب مسكينة برا جنازة من ذبي ريبا كرمنا جنازة ببنا أنا بيجابك السينا والب المليا برا تقرأ بكا خيري بزبرنا الذي يصعد مستوى السريع بجائي يا قسمة بدنيا عراك يا حضرتي لا قال خزع الهواء بمشينا وي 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 يا أخوي وي وي آقای من دمالومه اما مرفیانه که زمانه که سر چی ببی حسابی گازی را به عالیان که دگیری هستر خونه شوالاتن دنگ دعوت سلام خانم دیسا کرده گویوی هی وقت لمن حیلا لمنی که حرمنی چابه در معلومه اما مرفیانه که دوی حاله هنده دینا خواهده دوی اصنایی دا مریمه که سر حسبه گفت السلام علیکم یا حسین من حسین هستر خونه شعب خواه پاقش کرد
بشیهینی هست پیره و سحب قطع پاشین باچه که سازه نماشه و هست پیره لیده میراد ادرد خود بگیم سری بیچیایی کار تجم خیره حسر خفاقش کرد برا خدای کارکی ارتا بودی رودان سپی چاوی بلک سیمای قرقاش برسکنی السلام علیکم یا حسین علیکم السلام اختیار بابا سری بیچیایی چازانی از حسینم گو آقلم جمعرا شب تاری دریه داخستی آقای من ریاد دور موضوع باعث نیده از قاصد رابع عالیه استوی که زمانی که امر بکه لکو همم هورا عبداد چین از هورا تاعتمه دوی خوابه که حسین دوی خوابه که کاری تو گره دوی حسین دست اخوان لما ملی ویده گو رب العالمین یاردن چیه تبه دارم آقای من زمان کوسا گوته حسین دست خواه کرد جیب خواه کاری پی کنیا گوته چاب دی گوه چند افشه پره بدمته کاری گل چیه قارشی خواه میزه که حسین نهری نه خودی ستونه دست خواه کرد پرده ساخت سن ندید های وقت نمونه گل رعبا حضرت خضر بود نام دستی تواب کرد نام رجا آخرتا خواهجه کرد نام درمانک درد خورازی خواست حسین کرد اطراف کانی اوی بگاره که قایل کن بینل برچاو اندامو چو حضرت خضر چو حسین برا خدای آوا کانی کشه بلبلا خان من منیک فریان برگه دارا هجیا اوی شاقی حسین حسه که میرانی وجود خورا ساکر ساکر آقای من دا معلومه اما مرفی هانه که خدای نینا سر کسی برا خدای دنگ دفیر تسلم گو والله سلام خانم هات انیسی از خواه پیبرزیر چیه دا برد گبر و زنار و کچک و بلکی پیلام کردن از تیم کشتن هیچ اونماسا اوی درد هانجا کردن نبیده نه معلوم آقای من زمان که دستگیران حسبه توکر قربان ساعت حسبه بر باور محلسی چیل آجو پیبرزیر بو چیا کبر کسکان ها در کده باور محلسی بی او برخوا خودی خواهی که گرد کارم خواهدشتر حسین نهاد حسین در کده باور محلسی والی سوره برا خودای آقا کسراد کشه آقای من کشکه که سردافه رشکری دو هم بیدی و آلیا تنجیکری نوا ملی وی صورت وجبل قلشین حیا برا جامعه خونی را واری مینه پری گریایا جرکی آوه دستانا و حتی سر آوه آرخاناش دگیری و دبیجتی حسین دبی های مالا مکتی کل مالا مکتو دیمه که دنیا ایدا ملگو جمع دردیتر تو کستنه دیمه درد خلقه هنده اضافه اما کسکا جمع دردیتر اولای آقای من حسین گو خود ایستاستن آن آقا سلام خانم مرا پیابه حتانی از می کسکی نپرسم درد ترچیه از تو وقتا ناشم حسین واری آبه سکنی کچک حلاحه بر به آبه تی حسین آسل میشی تیلامو کار آمن ارد ویش کسکی چه پس که لا بعد تبلنا تبلك ما تقول لي اخو غير شرينا صيحه قول لي تذيك لي خرج خيري كلها لا من يا بزان يا كان او شرا البنات وي وي وي
آخوی نمالوک زمان حسین که وقت هانش کسی پرسی نبی کسی جی خوشکاوی فاطمه یا او رو که سلام خانم سیاه کرنه او باب خاطر شهر دا گریانه دینا خاطر باب پر تامشی گری نامه رابیش باب خاطر کهتیه زیر هلده هاتیه سلامی که تک بهی بگیری هاتیه راستی حسین هاتیه نه فاطمه زلا حسین نه حسین زلا فاطمه یا حیثا فاطمه هات حیران گو مرا باب من بلابوی برای منی مری جناب بریم نش خلقی را چوی تلنوی عاشقی برادایی بنیره لوالی آبی سکین اجمت برسه بجنا تبرنده جاوی تبلکه ترس داری خطوب که واتا کت عاشقی تام حقیله دردی من مپرس که چشتر بجنا برنده جاوی مبلکه از جوابا تبرم دردی خوابیجم حسین دشمیش و حقیقتا کرو والله گوتناوی کلسکیه کامل چی گوتیه از بجمع قیزا خلقی وینا وارو سراوی بگنا تبرنده چاوی تبلکه سر من بخواه سر ما عاشقی آمده مسازه کاویدی عملی خواهد عاشقم دیه هر نگوته باجی گو مخراب کریه قصری نیره گو دوزرت میا چالشرم همین دمروی برای تا عاشق بونه فاطمه خانم قاشلق جا و عاشق دا کالا میروی چی بیجه لا ديار بكرة إلى بيات مال شويت وشيشترى بجنوها ببلدنا شابع بملكة ديمي مقولي خلقي بشريناي لا ريت مال شويت وإلا جاء أتذبه لسيحة قولي تزويك لي أو شرشة بجناتيا لا ولا ذي من بفرصة ذناه لا تعاشق قي ولا تاسو بخواسك تدر باس فعل يا خويا وي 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 يا اخوي وي وي آقای من اول حسین بی آرامیش بود تمام حقیله سوز کسکیه چال بر قیزا خلقی سکینی مجرات بیجیم بینا تبرنده چاوی تبرکه باجی گو دوزات میشتی که تو جواب میده های گو دوزات میش که سوزی خواه جواب تبرن کارم میره حسین آسر میشی تیلا بو ویش فاطمه خانمی سپرس که لا هريت مال شودي بينا تبلنا سمعت بلك دمي تقولي لا ولا ادري بصيحه قولي تاجيك لي خازن وي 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 اخوي وي وي arkadaş hakiki bandamat khazin Lisir öde çelik hatiye tecikirin tam hakiki 90 metre bandame medaya sitode şeriki piyasayla bandı saktı hane neslinin evi bandı hanika anca hunkarın sitode şerik zeyran cadası erdişe bisinin
على باجي لا ولا بلا مشاودها جارنا كلا شودي سرسر فازيت جارة توازد مال مزخالي لا ولا خذ خير خذ رات جوالي وبيت الباس وايبا طوالي لا من يجتب برسيات شمر مقوطة لكاني او شخص ردات بيد نالي وي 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 آخ وي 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 آقای من دمالو ما فاطمه خانمی همان قارشیلق آهنگ و عاشق و سالخ صوزخ بیزاد میش که اشتر را جواب بدم کار درده من چیه درده من اول سیر که کار چهاتی از سر من لا لا شقاء تمال شودياء عزيز كذا مشودياء ديار بكي جدلي مرات دار بيهوي لا دردي مقرانا كل دلي متجيها تمال شودياء تهاتي السرابي دبيجي خوشي دردي دلي تجيهي لا دردي دلي ما هو أزم داري دلي لا تكبراكي ما هو ولا أحزار قولي ما توا وصائب براي ماتي لا جخامي بني بريد بسنا كبراي تمريا مراد الشويد حيفا من براي من أبو من الأمر خذيا لا حيفا متين وحيفي خلقين وبدرسي ناموسا براي مقدي ذكرى برياي لا ما نظري بكونا خايمي على حاكم وبستي السلام خاني ما يبي خويا وزباري خوامي ايلو على بدي واركي بسكن خلقي بيجا ابا بقي ديال بكي بطريقي زاخو مرا بدي واربي خويا وي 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 اخ وي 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 حسین گو حیل منی باجی چاوی برای تبرجه دیمکی اما فاطمه خانمه کرو انداز ناکن فاطمه اما سر من تو ها بوی پشتی من ها دیا سری تا فاطمه خانم هی چاوی برای تبرجه تی کتی وی حالی گو خودی از خواه فاطمه لما ناس کرن فاطمه ببعجه حسین اصل میشی تیلاب و کار هم ملیرن و جواب فاطمه خانمه چه بده از حسین دیا و چه بیجه لا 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 باجي عدلي بخمي لا سريت فراني عجلي كان يشيل رزقنا تبي جمعي لا يجاد سريع قبل كان وشبع من زكاة سيني براي تموي لا هريت مال شودي لا يجات بريري لا دقيت بيع وزني لما تسد وأزري راسي قرب نغات معي لا مال فراتنا وسلمة وي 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 يا آخ وي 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 آقای من دمالومه فاطمه خانمی بار نکرد اقاش را قناعت شد به قارشی جام عاشق دا مری 7 ساله مریل بنی آخه خامی بری سالق جیتونه میتو هاتی حسین مریه فاطمه خانم قبار دکه کارم من قارشی جام عاشق ویش بده
لا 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 بلا ذلك ذا مشاهد يا جربك تجري ناي لا تدري مقرانا كل هذا مقالك يا الدنيا بلاك سابناي لا تدري من السيد براي من الامر خذي يا برا خذي بسكر نينا حالي مقالك لا بوكاك بنا السلام خاني كاد يدسي قرمنا غاقيري نازورنا لا هليت مال شويدي مال باري مقونا غامنا الحاكم سرسري ببلا مكزيرات رناوي لا جعد مال باري ملاك سنة ما سريس بزرابي لازمي في كل مرباري بمزاق حاسبي لا جباري منال كرينا وي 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 يا أخوي وي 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 سر کامل دانینا دمالوما زمانی که دبیجا فاطمه خانم قبارد که کاملا بلیرن حسین و جناب خواهی که خواهد چه بده حسین ناز کریا فاطمه حسین هلاه ناز نکریا که چه بیجه حسین اصل میشی تلابیه که چه بیجه گلو جرا لا يقيني هذا صديبتي يا قيشي لا بلاني بالبلاي هم خذي براي هم قالي هم قلي هم بيجي لا درصا إسراء سبرا خذ ريجي لا سريخ بالقلع وطريق مميزك هذا السيني براي تماي الذي قام بري بقر يعمل مراد شودي صالني سيشترى بين تيج مراقة شبيجي وي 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 يا أخوي وي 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 من دمارو زمانی که کریم هانی گوتا فاطمه خانمی کالا من فاطمه خانمی بار نکر قارشی رو دوی جواب حسین چی بده لا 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 برا درگران چار نابه لکل متبیت کل نابه لا دردي مقالك فناني قرزك يا كولا لا تقي كل إجداد ما هو بني وقل بقلي بالي رابي تمام شاود ياك من هذا السلام خاني إلو أشياء خلق راوي طيابي لا تورا مقام المشناك بشي سنة بلا كفرك وشكي خذ السلام بلا دعو مني قل صالة وقتي لخامي مني بريء بمنها تازاي صال غزي شنابا وي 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 يا أخوي وي وي آقای من زمان کدومه سالق جه چنابه مالا بابه منه پیشی سلام خانم سرسره من بلابه حسین دگری فاطمه خانم دگری هر دو حسین خونه درشن حسین ناز که فاطمه یا اما فاطمه حسین ناز ناکه کاوی چی کاری اندرمیش که گرو چاوق اندرمیش که نهایت حسین نیسا دست بکر کارم من یارین وش فاطمه خانم را چی بیجه دکن ناکه به سوز پی نکاره باجي برام شودات يا بكرة شودي تبدأ بيهوي لا ولا تمال شودي صرصري فزي تجارة بنيرة تبجوا بخولي كبري الصلاة يا بكير كبري بالزهر زيداني
جلقي سوري رشايك سفيا هريت ما شبدي أصلي خبلك الله وشاري بميزكي لا ولا وطاق والجمع ولا تخربي ضايك مشترك نقو زمان هيا سيب قراني شاب رايت الشاوي وي يا أخوي وي فاطمة خانمي قوسيارو عاشق برا تبري خاطر جمال رب العالمين جارك نشانه بي عمي دايا حتى الدنيا صاغة ويا كشار أصنعتها تاز بعجان الماخرة براي مني شنا بري من أشخال قرات شوي مالا باوي من بلابوي داري من نباسي من تهاتي سيربي عمي تقليشين من قلتيا كاهنا ولا تكي تاز بعجان ماجد بي والله هدبت حسين إبراهيم تمام اینا سلم زمانی که دایکا مهبو سالک داد گفت زمان هیا که حسین بگره لا انداموی در کامل خوده مزنه نشانه که قاسی پرک سلملی حسین راسته که حالا ملی خود تازی که از بیم نشانه تا هیتونه در معلومه آقای من حسین ملی خود تازی کرد او نشانه که دیا فاطمه خانمی گوتیا لسر ملی حسین فاطمه او نشان دید وی برا زارین جه شول آوه راست بود جره دست خواهید آقای ملواری آوه خواهید تا پیچی را هست به حسین غیرین یا حد در کت آسیمان عفتا برا کمر کچک نبینه برا او در دیوانا نمالومه آقای من زمانی که حد سرمیش کرد غیرین یا در کت آسیمان تیر بسر حد گریان دوی اصنایی دا آقای من حسین تو در شاوی نالاتی یا ربی استغفر الله استغفر خوانی الله گوتا فاطمه خانم بس بگیری باجی تازم آجانم دجا بجا که که هیا جمع گلو کتنه ای برا مرا تشیوتی و سالا کتو چوی اوی سالی حال مزاق پریشان بو بعضی ما یکو شوان آبر یکو گراه خواد مانه ما رنجبر آبر فقیر بونه کتنه حالا کی تنک در معلوم حوصله تقدیه میتوبه تها از مرمه دیام دعاجی درامشی جگری نبو دیام مریه و چیه سلام خانم جی قرمان آقا باوی مهاد دای اوجی برج لای خورا نها از باوی خود تنی مال دامانه والله حال مر ای باجی خوده مزنه خوده پادشاه مهرن کال خوده چی گوتی سلام خانم هواته اما دیام چیه دست من نمره خوده چوخش کن هر دست هفته گفت آقای من برای خوددان در حوشه گفت باب مسجد که باب مسجد سلام خانم شار کرده چوک میش بیا پوست اگاوی که در مال سر بالغول سر ونشیه گرما دیار بکرد بیا حتی از نمرم پیش حسین سلام خانمش بیا حضرانه بم هر دست هفته گفت برای خدا حوشه چونه حوله علی زد بگی بالا خدای حقیقتا گوتنا فاطمه تمامه ماوی همه اختیاره چاکی اختیار بیا جدار کلا صابیه آخرا چوک میش بیا جو پوست پیتر از بر باب خواستکنی گوازی قطع کش باب خورا بیجم بلکی باب من سازه من سوزه من آست کرد کارم من حسین لقارسی باب خواستکنی سازه خواه زبرم دستر کسی را خواه کارش باب خورا چه بیجم خذ ظانية لا تقارش لغي شيء خذاني تقنا بسياج ملاجك ديما جعل بايم لا رب عالي قل نفسي تنغاسي تراني يبي خمال كل ما خلاص كير يوسف خمال بلي بليد الخسيا لا ياقو كذا من ملي حطاري شاري بصيف يواني أزم سيد الهوي تماج خان بني بري بقر ما قرمان وضعي لا بما يفا سلام خان مالي وي وي علي زلمك آقای من همه قرشی در جواب وی ندست سریخ و کریه برخاک و اولم درباس و گیت ایشه تمتونه
یا شیم گشکین از حوال باب تنینم بسینا با شاق در باس با ترانه خود تراز خواب منکه حسین بلا خدای باب اینا میشنوه اکنجی قطع دست بکر آسل میشی تلابی کارویش باب خورا چه بیجه لجهد بلاتنا وقتك وتوصل من خاض وبسراد لي مجرد قوتين انا وذي سبي بخمشايا لا بقدر ديار بكير وذي بجم لا خلقي بكيخ والمالك ولا فراد فروتين وي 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 كرمنا بكيتنا حسین علی زد بگیرد بیجا حرصا علی زد بگیرد مجن ها وح کرو گنجک برمیم سکنه بیت ابو که خواه فروتیا خود سر کسی در نینه حرصا وی حد عاشق بیا قاشی در جواب حسین بگیرد کاوی چی بیجا لا كمان شوت يوعك ولا ضلي مقرانا بلكي لا ديار بكير سليم بلا بي لا مرا مخراب يويك وخراب تمام شوت يوعك لا تولا مقادر بيشناك او مليك وصار وقتي لخام بني بريء بملاي صار رابع لا تينا بسيا جواشقاتي كان قريئي لا قيزو خلقي ما مروانا بمرتا مش نابع وي وي حسین ikinci kıtaş bağı kara başlamış ki god kara geçi beca la lo beraber şavda diyar bakına şavdi tücrina لا بالك خذي ولاته بسلي ترى بتغنى بناتنا عن صالح ولي دخل وبسماء لا جاته دقوته سنم خالم سنم خالم برده سكنية لا يوسين لا يتمي بلا وي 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 آقای من دمالوما قرمونا قد حیال اینان میشنابه حسین بلا خدای نبساز نبسوز باقی خانی کاره گوتا فاطمه خانمه گو فاطمه دیجا بیجا باوی من خانه باوی من بلکه اینا میشته و ببینی شمه کود دایکا میگو دیا مثل من حسین یا که فاطمه خانمه جواب باوی خانده بیا و حسین کاشد بیجا لا بابا ديار بكنا شودي نتوجيه تمام شودي بس بقري سني خوني نرجل سن وضع سكيا أوان سني براج ولا تخريبي آتيا أولي شانك وديا مقوت يا من السلم لي وديا أوان سني لا تاج ولا تخريبي آتيا وي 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 علی زلبگی همین قاصدق جواب حد لاوی خود ده کال همه یرین حد برخی خراوی چی بجه درد علی زلبگی سالا جا چوی نبو کیا نهاتنا حسینه لا فاطمه خانم عزیز کده همشاوید یار بکر لسری امیر احمد لسری آراسی و سوکیه ليس الحصار الضرشي مدانا دنقي بالبليتي سودا خزكي خامرا فابوكي لحاف حبيب من علي حسين بقي مريد خامي بني بريه عزيز اطلاب قربات هيبوكي وي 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 اخ وي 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 ده معلوم واقعي من زمان كوسر بجا درد علی زد بگی سادجا چوینا سلام خانم حاتنا حسینی نه بالا خدای بو قرچینیا ناوی هسپاد مادی قابسی را دعوت کتا هندر سوره ikinci cevap دارن علی زد بگی تو چید کی آقای من دبی کوری تاعتی بو کاتا گریز برامن علی زد بگی چاوی خواه بکر حسین هری بالا خدای اما حسین بو قرینیاوی
کتا ملی خواه چو علی زربک هزان سر یاتاقوی دعوت نامد دیاربکر پیامو علی زربک هات سرح شیخ بارا خواده بکای کوریوی آقای مقیزایی بتوی برایوی قرمان آقا کلکی روستنه گوتا قرمان آقا گوتا رابا فاطمه خانمی سیار کرد فاطمه خانمی هلده به هرک دوستا سلام خانمی گواد سبه هرم قد امکان تنه تیش سیار بی نهاز شعبی مرا تاره دعوت از مرا ویا فاطمه خانمی دوستا سلامی هلده هر ایلکا مزن تا مرا کریا اوی ایوال رابول دفع حواره دا لو دیاربکر دست پینی سیار توب کرد آقای فاطمه خانم هلده بر بچنان یاوش کوره خرابر چو ikinci davet aslanım hanımı Hüseyin Kiril zaman derbas bu karaman agafi hasya selam hanım da hamle ağayın Rabbi Aliye Sonya Amri Melmana Vata Kuddav dede Nehme selam hanımı Kadiya selam hanım Veledi Celal Lavak bu Lavic Hüseyin selam hanımı Ali Zerbek Vusa Hazdike Vusa Şahide Baski Hebeyi Büfere Rabbi Aliye Buna Katrevi Eveliyavi Sed 10 sal Amir Dayı Benç Hablavic Hüseyin selam hanımı bul آقای مدبی دعوتا لوی سلام خانمی مزن به دست خواکرانی هات بکا خواه پیا کرد شان هم طورنی نزوجی مانه باشه چو امر خوده هین هایی دبی اطراف انتالیا سلال علی زد بگی هین هایی جواب دوام بکه او چو ملاز خواه خیر شایی سیابون اونجی ملاز خواه تانی وفا خیر شایی بینامیش بکه اما حتى من الأطهاد آخر ملت يعني حتى مالا مهد ملت الساخر خودی الساخر ملت الساخر أصحاب رزاما مالا بلدي رجلا ما أوصل كارو خبرنا ولا تيجير أزوالك شو ولا تيجير دكتور مرة قول بلا رجية توري حطاني الدو حطات تراش نبه يدي كيش مكشي لازم يزيلينه ببرا سرشالته باشي بقول باشي أشوف برامي مرة قول حيران خبرا جهة بكرن مرة نظانا بيش زريش أنا برا خراب ليها بقول باشي سرشالة قول إليك تهرى جهة بكرن أزيد نبا فزادن المالي بنيرم قول سرشالة أشوف باطمان اللي جامعي تيجي سعيدة سني بسكر مقول خلبا قالوا زي الكل يقول ولا جزيتك المرة حكي عبدي هي تشوية داري ما كلام الاجتماعات حاضرة كل وقت ودي أضاف كمارة ملاتي واركريسي خراب كمارة ملاتي قرزوزك شو لابان جابرة قائم نذير يتواري هنك قولوا ملا حكي عبدي أنا بني وده يتواجه لنا إيه نوصل راح السنين إيه توان فما بولدان بي دريش بالجي تشتناي هما تشيكو نيجو دريشتي لكن هواي كنيجي هيا ملاكي تجيها ملا أو جنيه ما أنا بقول هي وهي قبل شو دري عم بالي ذاكره إخوان كريبة جنيه حاجة عبدي هبو يعني جنيه حاجة عبدي الفاتح صاطر يقول بلو سيدي نقول حال مثلا فوش كما هو يقول جيش مش أمره مش كان أودي جمارة ناناي جمارة كل ناناي هاتن نانا تجانب دون نانا جه إذا أوتا نانا وجه بمعنى قول أغاط أول مزارب الملاوي خورا نانا جانب هيدا كما هيك يقول دانا عدم دانا من نانا جانب هندا دانا لغا البرينتات درانا مش كاسينه مري ملاو هال من ذاك الجو غدا خلق كده ري مو خلق جوله وتشي اماني من نقول مزارب كانت نانا جانب هلا منانا خوان خدها بابي كده ام دركات اللي بايا وان باي نقول سلام موتورا متين وجو هم نقول اني بقول هر كريه بنوا نقول سر شعبه ام دركات ارجو واجي كبرتي وصانه لا يقول إذا أبي وانا كاني مانيا تنين أو قوي شركين أبي جيرات منا كشبير هذا أرجو جزيرة الفتشة كانت كتير منيت أي شيء حرقيس كانت يقول الرشي بيني شان البيشا وان وكير خرجك شيء كلمة هر آلي بكتير شيء حمسا حبزيها خسني وهو دارة بس يقول خوش وتسنوش شنو أبي هواي مجنون تذكير روعاته مقوها قوافه تلفان كيزا جيه مقوه بنيه يقول سبيت شما في ضمير نكذب وحلو ولا يقيدي مع المجرانة هذا يبرباني بابا وانا هذا يقيدي فقير انا قلاني برد خواجه يواجه بيشت حتى بيضا المال ذلك عجي دريجة فستان كي بلك ليه سما قليه وشبارة كاتوكا قندر ازجاتناكم با كشبارة بمانا ليك خا قليه دابش سر شابا اما تتشغدي صليب خا اوهم سر خدا دابجة يعني ما الحزم الكار اللي بيجي بمانا شبارة اما يجي وتبوي لكن ندريجه مش مالنا زراره وصا اوتيه او جي تربيه قيس شيء ما كسر الناس فانا كنت مينا قازم ولا حبيب بيجي ابي يكفي تقطع جلوبر من هذه جوجة زيري
قوة طول مقولها قوة من هفاري لكن وانا مقول هاي ولا ما شرعت من ناخذ من هفاري ولا أبو أدريش مرة يقول لك لو أدريش ترى بس ودي حد شيء بيجي قيمة مرة نما نبرا أورتيش مرة قباش ولا مسوان درباز واحد مثلا تلاقي باص قال مرة تجي من سروان بعد ما جاي من تحكي ليه هم شو لما بدي دار ياخذ استيك هي خصن كذا ري يجرب كتش ايوه ري بقول لك ما نجي وقت اللي بين جاتك مش تبغى اشطار رد اشتري دي ما له شرد فرحه كلمه صاحب ولا خليني وعدل مسؤوله دي مثل ما او اي من اللي تشوف من يشلي يمر وفانوليه من شو شكل ساعه دراري ثاني بشتكي يا كان رشا بريشتي سير شعبي يقول قولي او هات كل قولي بالي حنا كما قولي انا عيب علم البعض كده انا صار مجي كتا بوزي هي ابقاس ميريت بك سيري على بالك واقم حرج بوست انك يا ربي تدبيق اي غزالك نجي جو ابو مقول ها جو ولا كنا تدامه نقول لا ولا في بعض تدامه من هيك هاي كده ام بيسكا فارا مكته وبيسكا سند من بيسكا دريس قلتنا مدي غازي جو خالو نقول ها بار خالو بخاله ولا بقى كانت بيجيك مشهورة بقى زي الطيرة يعني نقول ولا بار خالو شرعت سمنا وزمجهم فاري كنا دريدا بقى تفارا مكته الفرح بالي مكته قال شو قالوا نور دقتي غيري ولا جت ابدا كنت ما يدخل مثل ما كنت يوم شيء قالوا جد يجي بقول لك ما لا يجي لسه شعب مريه من هاتي السنين المواجهه عم بوزخ اخي ما تقي كابوس عليها من يقول ده مريه بهداي هذه من تبيتين قول في من تدري بعض السلاحات ترجع هي مقوا افضل هاي تشتت لك هذه من تبخ خد حبه قران من الماء نجي تشك وقال قال والله بس كلام عليك هذا كلام ما مشكله لولا خالو سبيع بدي جود مسافر ولا سمي غرا طابع مدير كبير اللي نبايا كل ولا بلا بالخلامار يدري فروق بدي نسرد ابو ليمار انا بلا خبدي ضايع سقايا لبيجي بدي خالو شرف خبيبه ما دخل تو خدنا ناري خدي جديد بتفاوي بشكل قلب فيسي رام ذاك سيجي بسرعة مناري فلد بالفاشاء مرتوي ولا سري حردون مدي نبيع جنبها باطي جيتي والله ما بدي صادق يا أخي لكن ما قلنا دورا من قولنا بكل شيء جود كأجلوا هنا مقول فرام من كل شيء بيش نقول ما بشيء يتي نقول خيل بقطرة تدات البجنة تزرعه ولا منا في دارا شركاه آني حيا ما ميراتي سنجي تسبيت مناري فلد بالفاشوة ملتوي سريحة بمركية مناري تيجا قش كنار ربي عالمي لكلا خبر ألي سرعام آبي برا خير المالا خجي خدرات بوكا مالا ألي بابي وإنبيا برا حربا قرأي لمرابيا بسا تاينو قرواني نبضانان من إنبيا خبابي ساكا لا ألي بيجي وإنبيا أنا بسيري سبيا لتميز بك في الطارق بجنا لتبعو لك كيف تبني خاطي محمد بي خمد بدك خضاني بشكو قال بالفي سلاخ وحطاني قلبا خاري زخاني خراه آبك ولا دكتور ابليسي زمر الرامو يا ساكن نامي بزار شعري زما خلقي مشيبه براني مسكت الدعوة مالا بلدي رئيسي ده برا قاسر سر ممتي تدا بشر مش رضا هلي متاوى آلك تسيسي وانا خدي بجي ميقا خدي مرادي خالي بيئت بتك متيقو خالو مقوها يقول جيسا جري بوري تكرو من قول جيسا جري بوري تكرو نقول بني خيتي أتنا نقول لا ولا ما خيتي أتنا جور خارج المساطع والقطانة ترى جوطانة جور أجل كنا ما نجد نقول حد كتير بني يقول دبيش ها نقول يا تقول كي يتري دبي بارا فنا بيسني كنت بلا ما نيجي ما جنا بارا هروي نقول دبيش
لا تقول حيلا خبري كجني تدرسنا منا حيواني لي دبرا بري أجمل شري مالا معمود فاسح صاري كتي خبري تبتصار بس زنجال تبخد بري تبدل كالا في سعي فري ولا زي شوالا تبار بكندي علي بربي دري ريا تدري جنراني بيجي بساسي هسري سنبيلي تبيرا دالقينا منا كم شاوا آشري أجي تبي خبوا لكي صور تنصابي بي شوا شكندي مولا باري شوا آدري أما دلقوننا مقول تديجة تقولنا خبوه بيدا سيراج ناسم ازنا خيدت ربي تجنا جن تجنا خيدت مقول لي بشيري هاي بمي هاي مدي تبي سبي بيتي يقبالي تلحظي كيلك آتسي غاي تتيبنا بجدراني بشيشي شدي مدي ارناي هيا دشتنا تقورك بايك جمينا ترايا كاي أجيب ولا أجيب تبيخ بولك صوصر بي أبرد وين هاي أجيب سحرام كمالو آلي تركي هاي أما تلقوننا بوك بريك خافر بوك إذا خافر وزي هوارت مقولة هوارت يا زيجي بيجي أبا زوركاري ساعدي مانا ولا كريه داد زيري كاد ذاتي تو خدها مجرد براني زيري روج عدي كت إشكات الأولاد بعظام دي زوركاري قادي كت خليه لك كارو كليكي سليمين بيش رحنا خديل دي وبابي جماعته حاضر بي افندم دبيه ابو جيسين آغاي حفظ حزار مالي عربة ودشت حراني روجه کی تخلص دیوانه خود رو مشتی بدین خدان خورد تکی کتن در السلام علیکم السلام معلومه جیه دبی دا خورد معلومه گلی برا عرب حسانی حفظ روجه وان تمام نده کس نبجد تشکوی کداز دبی وقتا حفظ روجه وانا تمام بو روجه کی گیسی جه پرسی گوی اورم تخل که کوی و اشکت کداز چی دبی سلیمان ناو گوتمه یالنز مخال ناو دنگ خودی و ناو دنگ تبیسی ذاتمه اگر که تقدینی توی مستار کی شاید تو نا قدینی مستار نکن دبی گیسی جرا گوی اور مزمه آقای 7000 مار عرب آمه به دشت حرانه تو کسیش خودی پی و دست سرور دستی متوننه مادم که تقل ناو دنگ مگرتیه 7 کره مهنه تو کره خشتا از این بیجن اگر سلاحو چاکو سلاحی وی زمانی چی بونه تمام پیرا اکرام که هسته که عیل دید که به نو زارو که براش خورال راونه چیری بین افندم روژه که دو سه خدای علی الرحمن خودی دی و باقی جماعت حاضر بل گیسین گیسین دمره مال کت دست علی ساری گیسین دبی وقتا کوه گیسین هیا افند دبی ورده که روژه که توبت که جماعت خود بیا و خورتی هانه که خوال من گرتیاتیه کام قیزه که بدونه بزوجین دبی جماعت تمامی بیا گیسین والله لایقی وی خورتیه و که تو قیزه خواه وردک بدیه افند دبی بقول خودی بگوتنا پیغمبر وردک دان سلیمان رحمه خودی دی بار جماعت به گیسین مرد مال کت دستی علی ساری گیسین وقتا که مال کت دستی علی ساری گیسین خدا علی دو کرده وردک نو یکی دانی کر نو یکی دانی کلک دبی وقتا که چنده کی درباز بودی سر رحمه دی بار جماعت حاضر بر سلیمان جمر به امر خودی دبی وردک گو والله اوا زارو که خواه که از هیچیا برای خدا بیل محقق اوی زارو که من زعفرش برایم ببینم معلومه 6 حد برای اوگنه یعنی اجداماریه برای پچک برای حلاله والله گوز زارو که خواهدم هر کانو ملانو زاری کانو تاکور یا هوید یا پنجنار یا اخواه 7 عشیره او کنه بزی کاد هیچ شکی دفتک برا و بار که از خوراب که هیچ عمر آقای زنگوزیارین برا و شخورا الور بنامورن سر دو حب دوریشن بیجینگا دنیا اینه گریان چپ لیدان راز در کتن ایل عمر آقای زنگوزیارین عمر آقای زنگوزیارین دائما لراو نیچیه دبی یکی را گو کروارم دره وکی بکن حوالی بو بریم هم چه بیجن گو تو دی نکم چه گو تو یالنج مرا تصدیق
دبی چونه جمع جنا عمر آقای زنگوزیارین گو والله دو حبلگیری مهبو ده ایلال تدا میشه برازانه دزا بریم بارکی ملعده مات به خانم گازی کر گازی جاریا خلا ما کر کرو گو دو حب کایلا جوان دولیش مرا بکشینیم بینی ورد دبی دولیش چه خواست به معنی خانم پیرا اکرام کر وقت خاطر خواستن خانم گو دولیش نه بیجینگا دنیای نه های دپی وی قنجی امرا کانا و عمر آقا باش دبیجن خراب دبیش efendim دبی وقتا که خانم وانا پی دینا خدای که یکیش یکرا گو مال تو خوش مالی حوالی گو والا برا خوش مال لیام تشتک جوی مال کیمه گو مالا تمیرات بلاو چه جوی مال کیمه گو تو نزانی گو بلیجان علی سار گیسید گو ورب که به مال زاف خوشت به حوالی گو کرو بلیجان چیه ما میره خود تقیزه چیه ولا گو بلیجان ماینه کراسکیریه کراسی چارباسکیری کلیدکیریه نفته کلیتا جم قید علی سار گیسید اگه وره مال ما زاب خوشت به نه والله خیره مال تونه برا دوره شرین efendim خانم و گریا لی و خانم عد فاقش کرد و گوه جنا عمر آقای زنگوزیاری بوم بیلک کعیله کی وها که هبه که میره منه چه نه نگلو آیا یا جرا جنانید که efendim به وقتا و گریا عمر آقای زنگوزیاری وقتا ایوال جرا و نیچلی داد دوسته که برسای جرال عدد خست بالی فی کشت و کلکز خست محمد افندی تو قاید مموری آزانی آخر دبی قحوه جنگی جرا چید کرد چه قلونه و تجی تتونه سامسون دکر وقتا آگر دا سر اورو حرام به تو تبدیل جرا ندی دبی تبدیل جرا ندی گازی چار حبزار ایلی کرد دبو کی فندق دو دبو گوز برد دیوانی زارش خوراج سکینان براو کاکلی و خوارن قاقلی و آوتنا دیوانی حرام به عمر آقا وقت ایوال جرا و نیچیلا دینا خدای که وضعیت قایتی و خرابه هی گو مالا باب تشویتی گو گازی جنا خوکر گو هنه کاتالانه میبری یا هنه خلام پرسا به عزیز ترا گوتیه اوا چی وضعیت بکتی گو مالا باب تمیرات به جباب تو خلام عزیزه والا کس نکاره پرسا به عزیز مرا بیجه و تو کسی نکاره هم بیجم تالار تبره یانس کلمه که منی کنش ترایه بلیجان علی سار گسی آت مالا پیشنا تنات مالا تب خاطره ته گو پشت خدای چیو عمر آقا گو مالا بی میرات و کرو اوا خورته چه دلی ویکتی گازی کرگو خدای بلا خوبدت بلا آنا که تجمرا دیچه کاجواره بلای جمرا بیجا کار چیه گو بلیجان علی سار گیسین کراسی وی چارباسکیری کریدکیریه نفته کرید تا جم قید علی سار گیسین انهات از جنات انهات بخاطر تحیران تو چیبا منه گلد گو خدای بلا خوبدت کاوره نیجا عقل جاقلا زیده کام چه عقلی بینین کام چوا بینین گو مالا تمیرات به تو خواهی الاکیکان و ملان و زرکان و تاکوری هوید یا پنجناری های پریشان قیزا ته بخال و بنیشانه افرادم پریشان باوی جمازاته تحوکی جنگی بکلینه وی حد عشیری آن تمام توب که اصد وی حد عشیری را دو گنجی من حاضره هنه که دست دل خدا بینیش منا پریشانی هرم بینواره گلی بلا اما آقای زنگوزیاریم دفع هواریخ دلی سرم آبی دبلیش گلی برا عمر آقای زنگوزیارین دجرینه ایلاکی کانو ملانو زرکانو تا کوریا هفید یا پنجناریا دجرینه چاپ کل قهوه الکلینه لسر تابلازی وزیرین داتینه دناوا جماعتا گران دادگرینه گولاو دلی مجدلانی دینه حچه وی فنجانا قویر صدرتی عباچه محلینه اوی هر بلیجان علی ساره گیرتین ناوا 7,000 مالی عرباد حضرت خجم رابینه اوی پریشان قیزم بحلال یا خودی لجانی خوب حالینه گاوا وی گوتنه دبیجه اکرام برا کره بابا کل قوی نانی ره ایدر یا ناوی خودی ده هر یکی کره بابا آفره اسپا لکی لکا خود کولانه حچه رودانه وانه رودانه خود تفدانه ساعت تکی قهوه چی تمام دبه مجبور دبه کسل ناینه دینه الپنجره داتینه هیلو لو اخلو براوی علی برا دبی وقتا کوی گوتنا هانه دبیجه ای معلومه کره بابا روزا مرینه تو کس لمرینه ناجادینه دبی پریشان دینه خوده که بابی یاویتی مازات حرام به یکی کب سری پریشان بگره تونه گو مالا تمیرات به گازی بابی خوکر کرو گازی یکی مینا مکر کرو گو برای و گو سولی بابی منداینه واسطا که سولی بابی دانی
معلومه گلی براتا که سول آغلر آتا دانین آغلر زانه کل در و ایشیوان هیه وقتا که در کت در و گو کرو تخیره گو ولا گو آقایم گو پریشان گایستد که گو خودی بلا خود بده پریشانه گو اوا درد دیا پریشانه از کتمی که پریشان دواچنمد که واتا کسو جن پریشانه گو یارم تخیره گو بابا روی مزبنه نگیته به ادینا خودمی تمناویتی مازاته تو کسی کدوی عشیری آن سری مبگرتونه های بابا گلو تو عاجزم اشترا کلامک بدون گو خودی بلا خود بده تلاو مرب کدا آوه چل چوکه چل ناوه اوا ایشانه از کتمی اوی دانه هانه و گل کاویل ده خیزام تجی گو کلامک بیزه آره بابا خراب بیزه شکر تل لا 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 آخ لا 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 بابا اره بابا دلیم لیش دلانی دینه دو بیچاقی 7 سال در پنجره برادر باز بونه لسر منصاره کل گیده به توگینه در یه نوی خودی لبسه وانا عبای بسایده دبنه بسه عبای بسایده خنجری قبس بینه دلی از پیوانا قمچینه سمه از پیوانا کودینه گوی از پیوانا کبرشکینه در یه خودی نو از پیوانا تاجینه مردمیه از لاحیل نو چاوه سواره پیشیندینه بابا روی مزبنه نگه تبه اگر در یه خودی قصوده قیده خواله لیره تو نازا کشور را بین کرو کل که سلیمینه ایلو ایلو اخلو لو لوی دبی عمر آقا گو خودی بلا خوبده تلا والله یا قبیرم نکتن ای بابی تین حال 24 دقیقه بشنوان جبنه اما در حال وگر دیوانه نامه کی نویسی بدست خلام خست کرو فلان محله گل فلان نمره ها تذکر کل که سلیمین آتنا توپلانتیه گلی برا وانا هرم دینا خدا نکن اما وقتا خلام آجود چو دینا خدای فلان محله فلان اوی دینا خدای که کرول در مالیه اما نامه دادسته کرول بیوتا کرول نامه نیری معلومه کرول پی حسیه که توپلانتی کی دکونه عمر آقا دا چه بیه کرول یانش میشی برخواه کر گلی برا سیله کلی نخست تو بگیش تو به ازمانا لخست گومت گورا بابه تو عمر آقا دانیو دیمه کلاوه ساقا تمامی توب کرن تشته ساقا باشرینه که تزه امکوری ونه اون گازیمت کن از گورا بابه تو عمر آقا داره کی داینه اوا از نایم لاو هر برا عمر آقا از بابه خواب بمونه دبی وقتا خلام وگریا دینا خدای خلام کلک جاویته ای معلومه گلی برا خلام ناست کرد مرحبا فلان دانه هم گو مالا تمیرات بچه مرحبا لاو من کاغذ کانی پی آقای تمالا تمیرات با آقای تس سیله کل مخصیت تو بش تو پی عزمانه بو والله یقین پردا گوی مقتان جوی ظالم کرو گو مالا تمیرات و گو کرو خلام کلک لاو تشما دا کرو بهره بده کلک گو مالا تمیرات و ای گو کرو در مالیا کاذب چه قایده اید برا هرم کرو گو عبا ملخوه کده عربا بگو زاف دریج من حتی گوزه کانی جوان دهات گو کنتری بده سر ملی خواه لاو تو جوان ننرل وی قایده هم بنرد برا درباز بب کلی حالی خلام ده برا درباز کرد افندimiz bir vakta خلام کد برا درباز بود چو دینا خدای که کلک لوده رازایه به راست آویتیه سری چپ خرینه وی هاش بای فلکه چنین گلی براز به وقتا کجی را گو کریم هرد فلان ساعتی را برا مبکلمیش که نمیورن خود که آقا ده به وقتا که اول رابو چو جم دیا خواه گو دای گو تشیری سپیده همین گو عمر آقای زنگوزیارن گو شانجه پیمه توپلانتی که دیلاوی دای کاتو چد بیجی دای گو کریم گو تنبیه ملوه به وقتا اون چون اون جوره رونشتن لجیره خبر ندن وقتا که اون لجیره رونشتن لجوره خبر ندن گو گونه مسیح بابی و دا به وقتا تا کیسک جی گو اوالی و دهاوید گو اون ست باویزن اول موانا سوار بون من گلک تتنی وان خلاص بونه اما در حال هستی اونا جو جهر کرن جی ادب دانه رونشتن اولم عمر آقای زنگوزیارین چاب کرده قهوه چی قبل سر سبلازی و زیری داتینه ده نوا جماعته داده گرینه عمر آقا گو حچه دسته خوبا ویجه وی فینجان قهوه لسر دسته قهوه چه منلینه اوی هر بلجان الیسانی گرتنه نوا 7000 مال هر بالا جمرا در خبینه فنشان قدام بحلال يخون يلجاني خب حلينه قبا وي قوتني دبيجه قلي برادر ينابي خلينا جي قهوة تري كرو براي مزنه بل بكرو لشهد الذين كل خل سلسلة كرو رضافيجه قهوة قلبنا هيلو هيلو اخلو برانوي دبي وقتا كوي كل خل سلسلة كرو رضافيجه
قهوه قلبان براو شیرپین کده لاکیکان و ملان و زرکان و تاکوری هوید یا پنجنار هر یک شوارا رابون ماذا؟ صافي هر یک رابون روین گولا و گو قمازوی حتی عشیری آندام دعب گنجی و ساتنه بون ولی وانا شراب خوار بو اف دین الله ایچون مثلا خوابگین مال خواه شخوارا قوت تکینام خونه اگر تتونه ویتونه مشخوارا تتونه کیلده والله یوی ناسی عمر آقا گازی مکه بریم براو هرین امون سرکر و کلک گوت عمر آقا گو مالا تمیرات و گوهم بید یا خواه و ایشان گوه تسریمه اما در حال تردیرا مجمالا خواه بینم رابن بری خواه بدونه شر خالی خواه ایده مالا عمر آقای زنگوزیارین گلی براقای چطونه اکرام افندی هی هونجی خبر دنیا و هی تدا ساول افندم دبی وقتا اما برای تبدیل خواب بینن دبی حد و اشخوارا تبی پینس خلام خوال دیوان رو نشتنه دبی کل گو تکرو گو کرو برا گوها و میارن دست حران بدست خالا لو یان ورم کشتن یان امی بلیجان بین یان خالا بکشن جبونا چه جبونا پریشان ای پریشان متند یا تو کوری تو سقطی تو کچلی تو توپالی کرو گو مالا تمیرات بلاو تیاکی زانی دهان زانی قیز عمر آقای زنگوزیارین اجی بسا گود هر استکتر بلاو قیز عمر آقای زنگوزیارین مکوقتا بی دلیم ببرس بی بابی جزیر باید چت کمزه كلام ابو نور آقا بشيت كده بله کرو گو لاو گو تنزانی گو خواهی ایلا کیکان و ملان و زرکان و تاکوری هوید یا پنجنار یا بسه کرو بابی مگو که بی دلیم ببه کرو برا 300,000 عشیری بابی هوید چواد کم کرو گویا و تویانشی مالا تمیران ببه گو بابی خواهی ام بیجن جولی میاه قولی هسپایا یا گو قدش گو سانه بیجن پریشان گو مالا مشوته دیمه وانا مال دنیا زنگویا بابی من مناس کن افندم جارا کی سیتا و کی دا بجنا زرف فتبارک احسان الخالقین شهنی خدا نانجا خودی چکریه بجنا زرف چکر براو جارا کی بروان را درباز درباز اسکال چه بید دبی کلی قصه لینه یاری کلی خرقی رو نمریه رو دیوی امریه کرو رابو گیزما خال پوزی و خد گو لاو رابه گو مالا تمیرات و گو رابه بخوا پاشی بشکرینه افندم دبی وقتا رابو اولا تبدیل آوان دیتن وقتا کسوار بون کتنه کلکا گوین کل گوتا کرو برا گو گاودن موسا گو دلی پریشان ما گوازیل و کلامه کی بیشم کرو گو مارا تمیرات بلاو تو مرتبی تو جنگنه کرو لاو ایلا کیکانو ملانو زرکانو تاکوری اوید یا پنجنار یا تبل مسیرت کن اوی بیشم مرتبه نه بیشم شراب خوانه کرو لاو گواز برای تای مزینین گواری ولی یا گو از بیشم گوش سرا لازمه گو بیشم باوی تل لا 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 آخ لا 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 کرو برا پریشان خوش پریشانه نبلو که زبانه نب کنسر تولانه نب کائل و معرگه سر تولانه نب جول میانه نبیلا کی گرم لانو زرکانو تا گوریا ویجا پنجناریانه آنجا جو تکی جاهل فلانی کرو کل کسلی بین هر لدشت حرانی بدست خالا ورم کشتن لاو یا نشن بخونا والحجانه هیلو اخلو لو برانوی آره برو آره گلی برا سریو تب قربانا نگاه اولا جاره کی زنگیا راست تجی کریا چپه والا کرم خدای عالی اوغره کی بلا حاضر جماعت حاضر بدوانش آمین آمین برا والا شخورا دوغرا خدا هرین معلومه جناش دوی هبروان زارو کا جبرا گوی وردکی که گو مارا تمیرات به ما تزانی چی بیه گو چر بیه گو مارا تمیرات به چا چر بیه والله گو کرو کلک سلیمین گو عمر آقا گو پریشان دا کلی گورشان دا دست حران جبونا بلیجان علی سال گرسین هی نابه گواری ولی نابه اول امجارا کی ورده که دا و دلنگ خوالدا به وقتا نیسکایی دا کنی عمر آقای زنگوزیاری نمیدیه نه هم باور کن به سالگدان هم گوتنه دنگ بیجا دبی وسا بود ورا چی تو پردا سنگ جبرنگی ورده که رابون قوم سری عمر آقا دا تب دبی عمر آقا سری خملن که گو مالا تمیرات به تو قناتی کنی آقا لرز بی ورده گو مالا تخرابه اگه مرا نگوتانا کم ناجن از گوی کم شریکا بریه منی آنها بنگه تبگرده ترسنگه کی کوفتا تو پیوا بمای ایلا وش مرا گوتنه کم ناجن نچاب کم دبی عمر آقا گو یانش نبه گو سوزه کجده به مدر کردیه کره ترن چای شنگالی وگرم پریشان بوکا تیاره پریشان بوکا خوا نشانی که دبی وقتا کوسا گو دبی ورده که دو دین خواته ویب کرد گو استا تو او میری
قرم هرن دست حران بدست خالا ولن کوستن من دوحه بزمار فرنگی کو اسپانیا کندرام بان دبی بو که خو نشانی کرد وقتا هات مال اول نمده و دینه بیتوی بو گو زارو کم گو قد عیان بعد مال بابن بلد نین والله امکانه بیتونه از پیزار خواه که اومد پیزار کل جانو کی سوار بود به کلیگ پیشیا کرور په 5 خلام لپینه دبی کلیگ وگریا گوبرا و دومانه کی رازبه گلو های های کس مرفو خویه مهیه گوبرا خویه مس خوده زیده کستونه یا سپیرا دیامه لیازبخت ناموسا تماغتا پیرکا دیام حال داوت قلبی دیام نیلی لاو گو مالا تمیراد بچه ما تو برای بنه بشوکی تو زانی ما از فهم ناکم گو خوده بکن اول دوار تاکوه ورده که تما در حال از پیو جو جهر کرن چونه دست دیا خواه پاچی کرن دانه سر خواه لگویا سر کله گوی آورم تکوره منه مزن بوی لاو مکرچی که شیری سپیدا بوده وقتا اوا بلا هانه کتا بیشیا ترتباطای تفگو تامن بلکی دیا ترچو لاو قدر دنیا یستو که حرام بوتانی کوره ملاو تنا شری برای خدا شری آتنات گوده از رجات کم اوا ایشیانه لمه بار بو گرت القصورا کوره خانه نری دبی گرت القصورا کوره خانه نری والله لمه بار بیادی فایده ناکه امی هر گو پکی لاو اوغرا تخیری به نظام تشکر بگم گو لاو اوغرا تخیری به یانس کوره من تا عاجز نبی دایکات اشترا کلامه کی بیجا گودای خودی من قربانه تکچما کلامه کی ده کلامه بیجا دکی کرم گوت عاجز نمیدیا تا اشترا کلامه بیجا کلامی برا دیو اجرا بیجا اشکاچت بیجی بله تل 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 لا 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 اخ لا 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 كل قلاوي كل قلاوي لو تنبيا بدرجة يا تلتبي لا هنا جبران شاي شنغالي لبتومي حبشاني كاري كالخزانة بيواوي كله ذرفل تجاري جمال بابي والله قاموا من بيكالي كالخزانة ويميرات تبي شاي شنغالي خلاص كي أبي بكم ذا ساحة أبي بكم كانيا بازرقانا خلاص كي أبي بكم كبري شغماقا خلاص كي أبي بكم ذا ساحراني لو أغلب حفظ روجو حبسة بيخو تمام كي باشا كاري كيم كذبه ويزيدك دجمن وراسل يسري وجهك الزناب دار الجوالها بالريكيس لا قام وجن ذا ساحراني أبي قول جنيا هي مقاضي أسفي خبل قام بخله ويبزر نخل دجمن وراسل يسري وجهك الزناب دار الجوالها بالريكيس لا وزبز خالي وجور ابن حط خالي وانا فناني حط كل علي لسري وانا كل كذا بتوكيني لبستي وانا باي بسايد البني بستي باي بسايد خنجري قمزبيني دني اسبي وانا قابتين اسمي اسبي وانا كودين اكو اسبي وانا كبرشكيني نواز بي وانا تاجيني لو قالوا لك والله يرد لك تدنا سامسون هلتيني قابل كمن هفرازة فناني بلي بلكيا كلها بدمي يبدو ذربيني فناني لو لك ولا تسر حلي محمد برا سدفان من واقر في ولاتني هيلو هيلو اخلو لو لو لاو جان کرم برا جان امن روال تاوی گوتنه گو دبی کل گو دای از بوی کم شریکا بریه اگه کتا شیری سپین ادام منین ها زنگویا راتت شکره یا چپر سوالا کرا من روما که لورتا پشتا تختا کد ورتا حدو چشکت دا مومک بدا ما باب من وانا مینا گاران دا پیشیا خطاتی بس نی خاله مش مراد دی گولاو تو تکبوری والله تو تکبوریا خداری خدای تبایی شد تبه لگریا سر کرو گو کرو لاو تو چوانی گو دای خدای مب قربانت تکه چی کلامه که خوش بو گلو هیا تو کلامه کسایج مرا بیدی گو یاورم ناوی تکره ما گوی تجی کرنین لاو هر خدای وگریب دو من چجوی را گو دنگ هات تجی افندم براو هرین وردک وگریا مالی دبو دینه وردک تبه بو گو والله گو امکانا بیتونه گو من واکر ماقا گو برایم وقتا کو پیب حسنوی زارو که مبکجن دبی وقتا وردک دینا خدای کو امکانا بیتونه دبی صوفی که جینار وردک بناوی محلولو دبی چوجا محلولو گو سلام علیکم و علیکم السلام کرو گو تقچاونی گو ولا مارا تابا بر چابیج وردک از وسانم کرو گو مارا تمیراد لگو قدلی مثلا لاوت کبری قدلی تدمدات تنویلی گو تخولیا ولیا گوی گنداز ناف گوی مکری دلی متراتنه
مال میرات والله اجبونا تا حاله متنه دو وقت سلیمی دا دلی مرتدا بو قفلک باویم بیا من دینت کرد یالا سلیمی میرم حد پیجه ترابونه دیسا امکانا بیتون از بیجم دلی مرتدا لی خودی جانا جیواری حتی سمی نعلنا من اجدار دیته دائما تلبر سری منی قرو گو زیده دریج نکه اشترا کلمه کی بیجم از کاغذ کی بنویسیم بزمته زهر دشت حرانه دنابا 7000 مال گیسی دب دست علی ساری گیسین از چای و قهوه تا و چادر و یا تا گوشت و برنج تا بزمته از کایره کی بزمته لی سوار به هر وقتا کو تجور هاتی برا بسوزه میره بری بزی گازی ملب که مارا خود تبرم والله گو تو باش بیجی اجید چمیان کنشکی مقریزن ایرو اما گازی ملب که مارا ببره از سمیارم گو کرو لاو سکتر بید تشتی استاد تناوینی تی هریوانی نم سوز داید خواست از شو ذکرم بله افندم دبی وقتا کو وگریا اوی تبدیلانش محلولو را دی محلولو وقتا خاطر خواهی خواهد کاغذن که نویسی کاغذی دا نویسی جبرای خواهد علی سار گیسی را گوه سیم دست برا گی خواه گو اللہ گو من حدو کرکی خلوی داره گو یا شامیش کرن گو مکره خواهی کلک زو جان دیا قیز عمر آقای زنگوزیارن جرا نشانی کریه هلی کرنا قیزاوی بلی جانا ماینا تخواستنه گرفت بیشر بیداو تجلاو کم را بشینی تیدا وسا نویسی محلولو هست با خواه ده چارچی ده کعی لگلی برا گازی کر گو کعیلم فروتانه خیل آتا دوره گوب چیه گوب 1000 پاونسی یکی مینا تجویدات کرو گو خودی بلا خود تلاو نگیب 100,000 کرو گو بابو مالی منینه گو آواش عینات ارتبا به 500 پاکن یکی مینا اکرام جویدات گو حیرا گور بابی 5 پاونسی ویدای کعیل جیستان محلولو چوه اول محاشد حضور جماعت کرکی کری والا کی لیکر چادر و غیبت خلسر کتا اول ماتا کتره کی جان چایر چیمند کبه پیشی دبه وقت آشخورا چادر غیبت خواه کتا باش بونه دبه وقتا که چادر غیبت خواه کتا گو همون ورده که سوزه همون ایمه بستینه ایه چه مازدو هرم گوشت برنجه من چای قهوه مضافه والله یزی هیدی هرم حتی از دشم بلکی خودی حد کری ویده کشتنه و از وگرم شو همون ورده که سوزه همون ایمه بستینه عجلامه چیه برا بستیش کسی و بی قایده هست اما سر کرو کلیک لپیشیه کرو لپیه اول دینا خدای کوی خواهی کتا چاوه کلیک داخلی چای شنگاله بون دینا خدای بود چرپینا کار خزالش برام اولم جسر زین قلبو اتا کو سوسک قلبو اوش خوی قلبو جسر زین بلن بول سر ساغری سوسکه کده خواهی تا قرپوز از این خواهی تا سر زین دبه کرول پای گازی کرگو کلیک بره اوچی بو گومالا تمیراز به بود چرپینا کار خزالش بر مرابو کرو گازی کرگو از رجاج بره خواهد کم بیواوی که لاول مالا باوی منای نبی تو دی پای گومالا تمیراز به او که واتا سوسکه و خواهد شعب مراوی قواتا خودی بره تای بده پای روژا حبتانا روژا حیطال داشت حرانه که تای دلو گرچکی بی سرم قلینه گلی برا کلیک دا پای کار خزال خدا خیلی تل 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 لا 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 آخ لا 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 گلی برا کلیک دا پای کار خزانه اوه میراته چای شنگار خلاص گر برجری کانیا بازرگانا بو کانیا بازرگانا خلاص گر کتا کبره چاکماکا برا گره چاکماکا آلی کی قابوته کلیک شوتی پینا حسیا اوه میراته کبره چاکماکا خلاص گر کتا دشت حرانه اغلب 7 روز و 7 شب خود تمام گر باشه کاره کم کن سوزگه زیرده کر دلی منه دلانی دله کلی بقایده و کلان که وکیلکه گوپال داوه دستی کاری لورتا خوب زنده داتینه وگر یعنی چوکه خودقینه هلو هلو برانوی جان برا جا گو والله از تکبوری مزید تکبوری خدا رو موام گوتنا دایکا خونه کرو ام حرکتی از کم جبه حمده ما قط ایشه ملونای خبر داده وی دادین خدای تیپ اکسوار لیدر که در کره سلیمین باب مرج بر خلقی نره مرونار اولم شوری خواگر جی دریش کری لولو ممکنه دینا خدای کروه تبی خلاما کرو گولا خدای در اعتداد تخواجی کش مجی اما کاره که برادای لاو تگرد کاتوی چاپ کی جوی کاری گو مالا تمیراز به والله ای جانه میشه متکبوریه لی از وقت بره خواه مبراو یالنز تو قصور برای خواه ننیره از دی جار کردن خلطه کیفسانا کم اول من چه سری دجمنه و بیشیم اوانال دشت حرانه چادر غیبت خواه کتا اول دبی وقتا چادر غیبت خواه کتا روژه که دو روژه سیا
ایوان رازاینه کلک چاوی خدا کردین خدای شرق و شمال حقیقت دشت حراره دبی رابوری سوسکه سوار بو برجری پیشیا کاروان بو گازی کر باش کاروان کیا خورتک در کل گوازم کرو افس چه کاروانه گو آقای مجان تصاقبه اول رحلا قیزا عمر آقای قیزا علی شار گیسینه گو امش حلبه تینین دچنه حرانه کرو گو ملگور را باوه تو علی شار گیسینه دارک دانیو تا کل دشتن برجری پیشیا کاروان بو گلی برا وسا کر ویلوی کجمالا خونات بو دبی گازی کرویلوی کجمالا خونات بو وقتا کلیدا اوه کبنگی اسبارا روی کاروان تمامی آنی لدورا چادرا خود تمامی دوای اخت دبی وقتا که دوای اخت کر دبی گازی بغدوی فله کر گازی نعمت کر نعمت بسلمان بغدو فله گازی وانا کر کرو گو را بمقاسی اسباب منزی رازی وقتا کر را دبی به هم دا کتن کلک بزن حسیا کرو گو چی بیه بغدو گازی کر گو آقای مجانی آقای خوش نبه ولا سوسک کرچه سراوی گولگنیا گو تنگو برکتان یا گو متپوسکی باوی و گولاو و مفساقی کشت قابل اجیب کشت دبی کرو پی حسیا کرو گو مارا تمیرات بچاو یا گولاو گو سوسکیا و گولگنیا خوریه ای گو مارا تخراب گو دیا مشترانه گولاو تو تکبوری تو تکبوریا خود هری کرو لاو خالی می پی بحسن بیش بونه استو که حرام لیدان ام بیجن دمیری خالبرا کشتن افندم عفو کرد سبال جملی و متا محمد جماعت حاضر زلال بو دبی کل گو تکرو کرو گوهر تالان و بین پراپی مکبن یا الله و یا خدای هاش می هاجوان دبی و تکرو چوکت دورا ایلی چقاس گریو گاران هبو دا پیشیا نجدی آنی دبی هر حفت خال داری کونی گیسی شخورال هب توبون گو والای گوش کرو کل کوا یکه کرو گو کزویدا نچه محقق گوانا فقیر بونه دیل عمر آقای زنگوزیاری داتنش خورا کم چکی بریم کرو کس کارش نمه وزارو کمه آنی کلیک چونه و تالان لگریا سر کرو گو خودی دلی تداد هلاو گرد برا هرمه حلبه بین ست تنکه کارموغو قطران بینیم ورم که برین وان کلو کوتیا راست کم کرو دلی کی بی مالی شوتتی مال خراب اوان میرانیا تجیوانه گواری ولا بلکی میرانیا ما به ایجا سبی دورا برای من تهره خودی بکت بلی جانه بینیم بله کرما گلی برا زبال جمله امتا محمد زلال بود تاریبارا سبیدا کلک سوار بود خبرجه بردان و ایلی دینا خدای که ایل قریه های اولم دنگ کلینا دوی مشکه کی تیز بیوستا چو دینا خدای کونه کی ایلی تکه چو دینا خدای پیره کی دود کلی سلام علیکم علینا علیکم السلام یورب آنا من گو برکت بگو کریم برکت خودی با گو دای تدکاری تاسه کابزیم گولا ما چاکل ماست کیش ترا چکم شانا گوالا چکی دا خوشتمه دوی چاکل ماست تکی چکر وقتا کوانی بر کلک چاوی کتا چاوی کلک جارا که رجوی چاکل ماست کتا عبی سه جارا چکر جارا چارا چو خدا پاشیا گون کرولاو گو تو ازرائیلی مال خراب کرولاو گو از نوریم ورم جم تذبیه کرو کلک آتیا داشت حران دبت تو او بی گو دای زونینیم از خلام کلکم گو خودی کره تب کجا تو خلام بی که کلک بچه قایده ایه گو کریم گو ساتل وی داره گو سیتل وره لاو گو آب لوره تاس وره گوش خورم کلا ناف بخواه گو درکه وی دب جمعه گو دوکی مثال بگو از ونش خود دیو خود افندیم دبی وقتا کلک پیا بخوار دینا خدای تاریبان اسبیه یکی هسته که کشان سر آوی دبی کلک گازی کره گو دای جاور بینه رشکاف هسپان چه هسپه گو کریم کاتوی دا باش و دیا توره لی بینه دبی اطالی نیر گو کریمن لاو تكوري تنجلي نج عبري انا مقواج اليج عبريمه يالنز شلرشيمه حتى نكوي روج در نكبز عبي نابين كوري مقوا او بليجان على ساري جيسينا جو كذاب از ويكم كشري كابري از خواب گيرمه تازي بيك شيركي قافه تپانك تو 8 سالي تدوي سالي هاندا دروات كي اما روتك سما بليجانا نه بي بليجان كراس كري چارباز كري كليد كري نفته کلیت از جمع قیز علی ساری گیسین کعبه چابلی جان کوره مگو همه تو بلوب تری خود کری لو کرو لاو گو اری وسانه گو او بلی جانه کوره مگو دوی کشکی سوار کرن برن ایجاد درخستن رقص ساندنه ایرو کلیت کنه دست کوره علی ساری گیسین آوه دکشین از دو کوره علی ساری گیسینه وسانه دای گو اری ولا وسانه کل مکیزر آوه تا پیشا پیری گو خود عملی تدریش که لاو تو بره امام اینا جار بو اینا تو بوی هنگیم گلو جوی داشت تزوران های گو خود سلامتی بلک از لک همه زور فرانه دا
نگو هنگه دیگه ورنه کردیم بله efendim bir hacı te selam edine Khuday ku deste kure khali vida bre selam go selam aleyküm aleyküm selam kuro go afchaz ve go kuro tubi mid gora bove tego kuro tujmarat beji kuro as kore ali sare gesim go bave mi zaravay mevsane yani em javraz bejin kuro em jbave khorayız bejin kuro qasuye ne rabrayım bove mi az hayrana çağırtım eva çesme go la go tu nejeli nej abri bave mi go jeli mej abri me yalnız şevaraşim حتی تا در نه چاوی منو بینه اوا چه از گو کریم ابراهیم اوا بلیجانه گو باوی من نخیده گوز به بلیجان کراس کریه کراسی چارباز کیوی کلید کریه نفته کلید تجم قیده علی ساری گیسینه گو سانه او خوش کامی بو گو دو سوار کریم برن گو مرقصان دیان ها کو خل نظری نکه کلید کنه دستی میری گو نه اوا بلیجانه گواری گو تدکاری هفراز کی هفساری بیدیم دوی حتی لاوک لین هری همه خواه ده هفسار بلین که داد هفسار كل جوا بذاته صفات خديكم دنك تاتي بهذه قافية تبانكم جو خالو وعدم البر خدي حتى سريت من باب خويا سر ذكر افندم برافا بالجانب هره وقتا كوجيدا قتيا اول رابو هلاندا الى امبيجن حط حزر مالي جيسين بلجان هوارا بلجان برن برافا شخورا تفدير الراو امبيجن حربي للجنگي بنيرن امور سر کلیک وقتانی گازی بغدو کرن بغدو ایمان باوی کلیک دان البندی بلیجانه بیه همانگی بلین کرن بغدو وقتا لین هری تصدیق کرد که اما بلیجانه نال جزیر لیخستیه بزمان جزیوی لیخستیه هی لیخستنا بغدوه دبی وقتا کوهوی تبدیل آنه دبی کرو و گریا سر کلیک برای خواری نگی بو گورجا کی میشه گو بیجا چی گورجا من اوا گو سوس کیا و گولگنیا خواری خاله تبو کوجن بر چاوی من اگر به مالا مخم گو تل بلیجان سوال به هیلا گو تیا کی زانی دهان زان گو خاله من بیجن ها هاتیل حسب مسوال بیا مرشب که از قد دمر مزی سربستا سوس کی بود افن براو هرین اوانا هم بیجن سر خبری 7000 مال عربا تا سوار بو 6 برای گیسین سوار بون وقتا علیسار سوار بون تا اسب علیسار رانی نبر کو علیسار گیسین سوار به محلول و پاشوپیل کری سوار چوش کره کریش خال بر بیابو کاغذی برداد سی علیسار یا علیسار گو متپوزی باوی تگا و حاشد مرفیز کنیم کرو لا پکی او دیلا کتشان وقتا دلی کریوی بابو دلی مبابو که هم هف نکودیم برا تل حسبی کرا کرو لا تل کرکی کر لکی قه حسبکی دوی ایلی تو نبوش ترا پیدا کرا لا تو 5 ساعت اول بات های 7000 مال عربا سوار بیا 6 برایم سوار بونه ای اسبام جانی نه سوار بم نابه سوار نبم نابه گور باوی توی اما می هف بکودیم برا دلی ویجر حد به افهم سیلاکی لی نخز توپکیش توپ از من الله گویم حلولو خز کرو بربر ها تالی که روی کر کرد افهم گوه استکتر بره اوا تزه شویدن خوش پالان کشان براو جارا که حاشان چانده کری ده دقیقه دا گیشت مسئله روی ویالی که کر کریه آلیه دیجی گوه چاپ کم همه بلیجان ورده که سوز همه هم بستینه حتی کتا بر درانی بدرانا کرتسان گوه از خواب گیجمه دیاری لیز یوی آلیه دیجی کر کنه چات کمی جرو یکی منو ورده کم بستینه چت گلی براوانا وقتا کسوار بون هاتن گرو گوته کلک برا رابه هر وکی زجمن هاتن ازو تمل هفتخن کاچ شوانه وقتا دورا هفچین هاتن دینا خدای کرو دینا خدای حتی رمای رابه اگه که کرو لیخ سد رمی لیخ فرین سوسکی چو سوسکی کتا خوری دبی کلی که ما در حرم اخوان عده خسری خدای سر رمی کرو گولا تبدی خاطری خودی پیغمبر هی نیزی که از هرم بلیجان بینیم گو برا نبیا کنا ولی برای تبیم نوی سر پشتا سوسکی بیم برا افندم دبی وقتا کرو جرا گو برابه کرو گو برایم گو تو بسکنه گو برای تبنی را شکاچه یا چطنه کرو وقتا درکت در و دین خدای درکت کرتی دین خدای از وقت تا خدای من عرب مینا شلی شووا مینا پلی دارا جویلاتی محمد برا وقتا که دین خدای دیوان چوا گوتیا خالی وان حبت خالی وانه مینا حبت گرانه قلون یک دستی وان دانه قرچینا قلونه واسطا مینا گوری بلکیاش دوی هف دروینی مینا لوده کلاتی سرحلی سد پات مرو اگر پیوا داینه دبی خالی پسی گوته خالی مزه های گوت چاوی دیوان برجه والله سوسکی دوان را نگوت که وردکی نگوت که سوسکی واوی گلگنیا خواریه کرو از وقتی و خودیم حیفا کره سلیمینه برات کرایی دار نچه
چون مثلا حس ببینیم دی سال هم خن دبی خالی مزین گلا مالا تمیرات و جا هم هرش کم تمام ام بکروت کارن ما خودی کری سوسکیا و گلگنیا خورد اول دو وقتا کوه سابو دبی وقتا کوه عرب درکتن خال درکتن دبی کلیگ دورا سوسکه چواد نگی پاچی کر گو تو دیا اوی میری بی تو مخلاص کیلو از بی فرین سوسکه چو سوسک رابو کلیگ که الله یا خود گو شار بو یارو خدا پیشی عربو اونو دا پیشی برم چکا چی پیشی كان روز قول ذيل جالس السحران الكلمي وقول قولي قسم بك من صات وزفتي خذي وشقاتله السجل وقاجي وانا بعض خوازم كذب السر كل ابراهيم من النسى قال لي خاله انا الذين قال لي بلا السلسله خاله متقين دار ضرماني قال لي بلا شنقين شوراني وستاد كسب لي الخير رازرتني خال خوش کروز دلم برای خودم کلک دل هزینه گاوا کدر یا نام خودی را چاوه کی کرول خالایه یک لبرایه یک لعربال بینه کل گاوا یا الله یا خودی گل سوار بو لسلسل خالا بو تقینه داره درمانه گلی بلا شنگین شورانه خاله مزم سردنگا کریه کاری خاله ortaya dilemi دلاری دینه همه بیمار خرابی در کار رجدانه هر چارا مزم کلک تونینه گاوا من ظالم خلا بری خدا نرکه لذینه گاوا هاله بررکه از با قامچی کر از به خلا فلانی کبروش کر خلاص کر گلی برادل ابن اجدلانی دینه گاوا قامچی لسر قامچی کلی لسوز که لخینه اوه میرات فرقاس کر هر دونیه سوز که باشی نرکه لازمینه ورگری یک رم درم 14 رم لجانه کلک دخن کر روز ناماره بالم چاوه سری خود بینه هیلو هیلوی لو برانوی جان کرم براجا اول به کروب چاوی سری خودی کو یک روم 14 رم خالال برای خست دبی روی سر جناز برای خود پیاب و اما در حال گو کلک برات خشاونی گوله جان تصاوه برات چاوی جستان گرو گو مالا تمیرات بلا و خالا 14 رمال تخزمان میرات چاوز بیجستان ولا برایم گو بلکی جیل مخستمن یال انزم دست ایسانی بی ولاتی به روحه والله مینا 14 کیش برای تخستم گو مالا تمیراز دا تونا چیز بیجی گو دستی بری خواب گریش نو آوه در خد دستی ویگرد برا سر چیمنک گو تو چیز بیجی گو علای تو قدینی تا سکاب دم مینا کدوی مزابیه گو مالا تمیراز آتم تا ساوه دا تلو یا منیا تسونه کابیله چون مثل از حیفه گلبر چاوه تسخالا هلینه دیست از آوهش برای خورابیم نفن دو تب کن گرو یا الله یا خدا گل نجدی سار بودین خدای که خالو عرب بونه یک همه بلی جانی بگرام تو لا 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 گلی برا کرو علت گیرو علت قامچل سر قامچل نجدی رخینه قبب دکینا خوب خال ولا بارا دگینه لسلسل خاله متقینه داره درمانه شنگینه شورانه خاله مزدر یا ناوی خودی لبردن عربا لیلی رازکینه حفجر حرام جاربا کز میدانه کرون آمینه برده خاله جناوه ایلی راز قتینه گوی رو حتانی مدینه و نر فیدا وجدسته متولینه خاله مزید خاله ورتر گودلی من اجدلانی دینه اما بیازی در کار دانشی چارا مزد سکر و تولینه گاوا من خاله بری خدا نرکز لزینه گاوا رپا نگه اسباب سر کلی کرد گو اما خال و عربانه و جنازه مخراکل اما ظلامه هانه خوب برقیز دکشینه که روب سیدنگا لیکر کدینه گوبرا و نترسه برای تلفه و حیفا که خوالینه گاوا دریا ناوی خودی ناز به علاتن بررقی اما ظالم خاله از با قامچی گیر از به خاله فنانی کبروش کر خلاص کر دلی منیش دلانی دل گاوا کرو قامچی لسر قامچی لنجدی رقینه شوری اشتن دست راسته لحدلینه گاوا جو خودی لخواد گاوا نجدی فرقاس کر حد گاوا لپیش از به خاله خلاص کر شوری اشتن شب راز هجینه سرش از خاله جردک خاله بچوک هستی دیگلن orta خوزین داتینه هیلو دینا خدای کلیک خرک کل دولا کلیک دبت تینه کلیک چاوی خودت کل ببرد تچا کد بیول جان تصابه
من عربة تارو ترك تسعد عربة دانشت يالز مشاش خارجي كشت ولا مبي خالي انجي يصير كريا ساش قري تمام بيه جرك وما براي تحبتي تمام كذا البرن جيت تشترى قربان ولا رك شارجي دبي كل بزان برا عالم دنيا بزان بكوام دبون مانه يك يوجي حبتون مانه يك سبي عربي جني وان مارك المالي وان خم بيجي مانا بخوب قربان هات لو هيك المسا بي ازاك كسبونا خدي من دبي ابي ازاك كرين دبي كل قوتا كرو وسيتا ملتبه برايم فريشام قوتنا خدي بحديثة في خنبر برايم حلال وقتا کو از مریم دستیم بچارده دیا من وره تو حتی بیجی سوسکیا و گولگنیا خواربه و تلکبره کیخه یالنز دستیم بچارده را مدد بینه و بیج الله راست دنیا استاد چه افندم دبی تا سکاف جمرا بینه واستا کو گیزما و دشینه دینه خوده کو خون تیدا میای افندم دبی تا سکاف تینه رحمل دی و باو جماعت حاضر و کلک امری میری مزین بجیتینه دبی چارده رای وقتا کو گرید دین ملی پیدا بردن بری خودنه ایلی دبی و تجاب دنه ورده که دبی حدو کری تاعتین دبی بلیجانی آنی دبی وقتا ورده که آجوتا پیشی دینه خدای که دوری مال حضره به چاردار کشدار دارما دبینه وقتا کل چاردار نهری دستی پیدا دی گوله و راسته دنیا و ساته و سا دچه ورده که لوی داره وی کلامه که بیجه حدو کری تو لا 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 وزير جالس السحران الكلم دلي بدلاني دلي بلك الربيع على توبة كل الملا من غاية زنقوزيري بخيني ابي مال خلابي بري حد ويبتمي ذا وذا السحراني لا ورتيم ذا سيخو قليني دريا ناوي خليلا هلو لو لا وقالا كل شيء دريا ناوي خليلا براجاني كرول شوني بميني هلو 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 لو لو برانو معلوم ابراهيم من عرب ونحفت روجو حبشبا شينا اخوات كنا حفت روجو حبشب دعوتا كرو پریشان کرنا و چون امراض خو رحمت دی و باب جماعت حاضر به لبرانا جاغ زمان دنیا جرد به قاسم بگل گنده سلیبانیه زنگین به مال دنیا عمره وکدی سالا پنجو یکه رب عالمی باشای عزتی که بتنه اولادک ندای قاسم بگی قاسم بگل گید که بفکر و مرق و منطال دنیا دبی الهی تخلقام کری الحیات داوی دنیا يا إلهي أولادك ندايم الحياة دعوة دنيا يا إلهي زوجك بالغ قبض جاري رحمة شامل قبر آخي قوري يا إلهي أجاقي مكورد بشبه دنيا ملكم مالي بيخذ من الأرض خذه لما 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 البيت دنيا خاينه بالتالي دروينه هوي هوي شري راجكي راجي خدي قاسمك دقي دقان فرزان من جاسبين دستي خبدك البرد عيل بربي عالمي باشاي عزدي دبي يا إلهي تخل قامك الحياة دارا في الدنيا يا إلهي دولتك باسم الحياة في الدنيا أزواجك يا أولادي خب جاوي خب بين ملكني يا إلهي توجاقي أمانتي خب سنين نجم قاسمك من حق السريماني دنياي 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 آخ فلك خاينة ذهوي آخ ظالم دنيا يدرويني خري لابران ربي عالمي حاكم كي عادل رحمة رحمانه بلا قبلت قطع قاسم بقى أولادك داي قاسم بقى
لراجك جاجي خده قاسمك ولده خدا دين برمله دخين قرآنه قاسمك راجك شالو يابانه خده بالا خدا سيامده دلالي جزو عمل دسته خقردي درده برمله دخين قرآنه دنيا آخ دمه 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 لبه دنيا دمه دمه دورانو يو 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 خاين فلكو يوي اري لو برانا وجاقي قلقي قيبا قاسمك برحمة ربي عالمي سيامده ويرسي بري خذاب ربي عالمي باشاي عزته يا قابتني دبي يا إلهي مدعاك جكنار هدكريت دعام قبول كري الحياة دابي دنيا أزيراب جابه خذ بين مسيامته من الدلال دروته برمله دخين القرآن يا إلهي تيرو أمانته خذ سنج مقاسمك من حق لسريماني دنيا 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 خاين دنيا إيه فلك يا خايني أدي قاسمك دبي يا إلهي تو أمانتي خذ سنج مقاسمك من الحق لسريماني بلا ربي عالمي قبولتك دعاء قاسمك أمانتي قد استنش قاسمك بالي قدام دياري رحمة جامري قبري آخي قوري قلي برانا زيامة دلالي شريني بردري كالي باب سوية نام من البرد سبيرات نسيامة بابي اختيار بخدي ويدايوان من راجك راجي خدای براز زیامت و تبرم ابری خدای بالای خدا بودیاری رحمت ده جامور قبر آخه گوره سیامت دلالی شرین بدل ده و بابه زویه دام دمین البرد سے ظالم ابو اموج دنیا آخ دنیا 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 تو دروینه تو خاینه تشكس كنا دومينا هوي خاي خدم على عبي سيامة وخرابك صالح حداني صالح بيدك كارو عمل الدنيا يقرأ سيامة برناد نابا قد سليمان يبجاوي خنابي نابا زاروك وقد خلقي اوي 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 ملا خدي مالا امرنا سيامة خرابك تجاري ناناد سيامة غني كلورا تاري شوتي نسر بني سيلي تجاري خورني ناد سيامة غني خورنا شوتي بني بروشي لمن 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 أمال منو البيت يا هيوي دخاينة دنيا دروينة الكسكينة دمينو خير روزكي جاجي خذي آب سيامة دابري خدا بكار صنعتو عملي دنيا دبي سيامة ملا وتشخر المال يخل المال روني حضاني تاشتيام حاضر ببيت تاشتيام بينو بيت شولي لا وقرا دمينو وستاز بتدكم قرق دفري قند الناوا زاروكو قد خلقي تشخر النعل مناوا كابوليسكي هكا روش كاتب شعبي خب بيني من الناوا كابو زاروكو كابي خلقي أزبح الشريف مدرناه الملدارا في دنيا لمن لمن أخذ لما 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 البدنيا يوي خاينة فلك يا هوي يا هوي خاي أبي سيام دابري خدا بكار وعمله دنيا بلا سيامة دادر خقدي سرخاني آبي خوش خرات ماشد قرقن دي خوبان سليفاني بالي خدامو زارو في محلال يرين لو كاكو خبردان سربين دراش خرات الاسم بكابي بليسكي
دوي شاخي دمو دوران وزماني ذي وبابي بالاوي تيخ دوي شاخي كلاوي منا بيلي بحر الحذر وتي حسر منا سيام حجر سيام دو منا دابي بارانا دركن عردي وي أري سيام دو دقوا فلقي خايني جماد الموكين ولا مدي تنزل خواجان دو سجاري ثقول من يقول مباكر والفلقات ذا وبابا مش برجاوي من ذاكر ده ظالم ابو اموجنا من المكاركر آخ فلقيت السوية دامي المسار قير تكوني مش نافع كونا باركير سيامة دود بيا إلهي صدار حمد والسنة وشكر عمرهم يعادي در الدارا في دنيا ديا إلهي عمرو حياة دامش تمالهم البيت دنيا يا إلهي مدبرتي الدنيا الآخر دي سيامة دود بيا إلهي أمودام ربي عالمي كيف تسني قال لي برازر سيامة دو قريبو يقرابو ناصر زارو كي خلقي خبرداي بشتا سيوان قريبونا بأفضالي خبرداي قريدانا بشتي أراز سيامة دود قال رازي خبرتمنا بازارو كي محلا جارين شخراتير بليزم مكابي بليزكي وقتا بمي باري شولي بي دبلام بكوش زاد نزنا خوازم حياتي يك ساعتي البيدني لمي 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 آخ لمي فلكي وي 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 خايني دهوي ظالم دنيايو سيامة دو خبر داينا وزارو كي محلا جاني كدينا وكابو سيباني نسكي دا مجنا سيامة دو البياتامي تقرلا باقون دي سليفاني شاخا سيامة دو دبين بياتامي دابي أرديخ كاكو ببينا لسريوي دخين عذاب ولم بفدرا سريوي تي سيامة دو خدك شين حداني مالي تاشتي عبيل دسيوي ذاتينه دقوا الله هلا دنيا هاتي بيريان تبري خبز جما بيخوش فلك ودورانا بين سريت الشولي لمي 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 لمنو يو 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 هاي سيامت بدركي بكلو كدر داشتي عبي خكرتو بري خدا شولي ياباني خدي شاقا سيامة دود نير النال والشوربي بشتي مرنا دي وبابي خورا يك دور ورجي دام لكريجنان والشوربي نبي يا إلهي وزيت أشياء خل بالخدين ميلازك يا خدير بكم معرفو بعادة دي دنيا وقتاز بري خبتم جماعة بي قبلها من بكوش زاد نزنا خازم حياة دابي دنيا لمي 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 لمين آخ فلقيل منو البيت دنياي ظالمي دنياي هي وي وي يا خايني فلقيت هي وي هي وي هذا هي وي سيامة داد قدرتك معرفو عادة دنياي سيامة داد شندك خلاد خين العرضي مانك قاجة فلقي خاينة مزقي خرطة تردي تيجنان الشوربي قالوا كان علاج بدلي مرامرنا مال خرابة لكيتي سيامة دلالي لشارينا بدلي بابا بشتي مرنا بابا خرا قالك كتي داري ملوتي سيباري زلولتيخ سيامة دو بدركي بكلو قدر بري خداي جما بي خبري خدا وشولي
لو كاكو بلا خدي مالا آبي خرابك بيتامي تقردابي عرضه كاكو لدشكين ميراد دنيا تي تاشته بريا چراغاني تجمراناني تاشته حدانا تذكر كي دره سيام داد کو آبا تحقیت المتنة بسره متين بعجبهانه حدانا سكني بمبردني ماله دا مجدام قاتي لا إرام تاشته آبه تدرك حاضر كري بلا خبز جمع في خوش خراب كنكار عمل دنيا لوقتا تاشته حاضر ببزه تاشته آبه تبين موزه بمشوله لو آبو لو آبو لو لو آبو دنيا دروينه نبي محمد في خبر آخر زمان نامينه لو آبو راجك دنيا اشتري نامين لو آخ ظالم دنياي هيوي گرک انسان دنیا خدا تجاری بیرتیا و به امریا خدا تعالی ظلمی و نباشی انسان دنیا اینک هم تم میوان عمل خونه و هم تم میوان لمهرن حضور خدا و حساب خدا تعالی فضلا مبدلی وی انسانی کل به دنیا عمل کی صالح شکر بکه و برحم و کرم خدا خلاص به و مستحق رحم و کرم و غفران خدا بالاخرتی ای شرف لی ای قنج ای باش او انسان براو ارey abi ziyamet adıga ziyamet emlad lehmet bey la derabe bere khabit male gerek dil hükme beş dakika şabe khabinu bevezrey سیام دار حجری نواز سه ظالم آب خو خلاص کریه برای خدای کنده سلیفانه کتی فکر مرقم داله دنیا اره نمازان بر ظالم اموج نه و چی جوابه بدل اردا خود دنیا خاین دنیا هی دنیا نوجه دا كتبوا فكرهم مرقهم الدالة دنياي مرق ذاب ربي عالمي باشاي عزتي يقابتني نقول يا إلهي عمرو حياتها مش معلوم الدارة في دنياي يا إلهي بلا سواز وقرار وعديم البردها بالدارة في دنياي رحمة وشفقة قلب إنسان ما يدار بذنيه المحرم النوى إنسان قندر سليفانيه أزاج خراب من الشال ياباني خذل نوى قرور جنود ناورد شالي يا إلهي تعبدتني كل شعبي من بيبك بس خنجي برناكم غيني خراب يا دنيا آخ دنيا الدنيا خاين دنياي فلك دنياي اخذ من البيت فلك البي خايني سيامة دادقو هلا بريب آبي خرابكم يقداري خرابي أزاد براش خرابي محكوم وأشقياء سري جولو جبل وجيه سيامت بالي خداي آبي قاي سور قاي بدلي برداي جيري قاي آبي خمشان بري خدا مالا آبي خو قندي سليفاني شاقا جابي أموجنا ولاد كب بري خداي بيتامي منا قريز وزانا محاسباتي البني جميع نيجيري خفت نابا كريه ميهارا قدين البني خيمي بريه لود لوي خي ارسيامة تقولي لي لا موجنا سبرا خدي بكشيني اشترتك يا قوتني يكبر سي ما نعموجنا آبي بمشاندي مالي قلق سلابي ويلتهنا قوتي لجالي مكالي كسري خوابتي خوي سيدنا خوجي خزراتي خونا مبخوني جمر قوتي مولدك ندر تهيت إيرانة في مولده لكنده سليفاني دنك خيرات وبابي بدا رجا قرب عالم العرض الشامي حق ياخذين عرضي حسابي عبد مخلوقي خبر دراب بينه لحسابي
نوى جوى روجه ديرو لشر حزور ربي عالمي لي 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 أموجني سليم بقرباني يوي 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 أري دا أبي مقاي سور خستيبر مقولا ودبري خبز مالي ونشد يكن قاي سور قاي بدلي أشخلاتك مكارو عملي الدنيا ونشد يكن بدن أري ودني بكن مولد بدن خيرات وبابي أموجني أي ليلي يا سليم قرباني بعقلي وخي نابي سارا أموج ناوي قد يابو گوش بچاوي قند اتبو تام نكر بولدارا بيدنيا بان نكلو لو لو سيامدهم لو لو عزيزي بردلهم لو يو عند قلقي كيبا أموجنا سيامد أب سيامد قوتنا ويرتي باندك سيامته ملو عزيزي بردلي ملو رحني حرد الجابي ملو لو ما نقلقي كيبا ميروف دوبين قوتنا درتي رابع جلبك قاي سور قاي بدلي ما بكن مولد بدن خيرات بابي أريب خدي عزو سيامته خوش يا ميرو تير بخوش في قوشتيش بي مولد هاني لمي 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 لمنو يو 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 أري زيامة دوشار حبيبي خواز من أخوة نجنا ما قندين سليفاني شجرتك قاي صور قاي بدلي قاي آبي خو قاي بدلي ذكر مولد خيراتي وبابي لبلي مجد سيامة داد قولا وخدي مالا دوابيت خراب كدار كنسك المالا دوابيت تنمي بشجاقن بمولدنا هاني سيامة داد قولا لي مجد سريم بقرباني ما نقلق سلابي عبي ملتاني قوتي مني خرابك خاني بيشي خاني مالي بلافدار وبلي وشاكن بمولدهاني اشنا فازرا جدنا مشينا في خاني جاكن باقدي سيباري بكن قصري يوي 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 بلي اموجنا وزاروكم مثلي خكشان برديوار وهي دخل كيس يام دو خرابك خاني ابي خاني بيشي خاني مالفدار وبلي وشدك مولدي همازك يا خدر کی گوشت گای سوچ گای بجود گای بدلی سیام دو چند خله دخین الارض باندگه قاجه فلگه ایرا یک راجم تجاری که خدر دیتیه ارکانی مرن حوال خرابی را کته مرن امر رب عالمه که بتن لمن امالم فلگه خاینه دورانه ذهوی وی ظالم dünyayı yo Hey o siyameta daim der gevel riyabe khadne rejare neri abi kedi sare bqazbe jwedte siyameta gaya ilal mahram nawa insana kunde silivanye بلجك سيامدو كراسكي جاوينا لبشتاوي هيا نخيكي تنكي شلبك راوي هيا خصدي بالنخي تنكي خبر داي بستا بنيا كنش خلا نقاندي هستي اجيبا دوي بري خداي جالي ياباني خدي لبالي خدا عبي كتي سرشافاوي هماوي تقرين الجالي ياباني خدي وي سيام داد قالوا الله باك سبا كره بمكدي المحرامي لتحلاله ملا بابي نشبت وقت سبا بيساني البجنامن المحرام بالتحلاله أزنما زان مقصدات الجيد سبا روحي جين البيم تقر التجاري لحي قنادم دسيت الدارا في دنيا أبي سيامة قولا ودنيا نبرو حتاني أنا هاتمت بيتاش سيل الجالي أشتي قد نزان أزوحي شاري مترناهي لم لدارا في دنيا المين
اما لمي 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 فلك يا خاينة ذا وي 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 هاي دنيا خاينة وتالي سيامة تقول لا أبو 17 البيت متقل الجال ياباني خذي لو أبوي الدنيا دموز دوراني الدارا في الدنيا قيد نزاني لو متشفلك ودوران الزريت قرانتي الحياة في الدنيا لو أبوت من المالا خل كنت سليفاني دومانك جمالا أبي مهلتي دومان تسكن العرش خذي لو أبو ما تنابي أبشي دومان جمالا مهلتي لو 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 أبو لو لو غايبه مشيو لو أبو أري أبي سيامت قولو لو لا سيامت آيو أسكت مخدت وقت خدي تجبلك دوراناني سريم الدارا في دنياي تقول أبو بنامي خدي زليت رحدنا كمر بشابي خفي فيني لحالي مالا خزاروكي خفي نرف شدو ما جمالا تلتي لو أبو كلت حالك إيش حالي ما خراب تر الدارا بيدني يو دبي أبي سيامت بري خدا قندي سليفان يبدل كيف كل وكدر بالدا هاد نزكي المالا خكير تدي بيفك هي دبي مالا فلان كاس مدا بيخمبر دانينا بالا خدا يدحب در المالا وان ودحب جمالا وان در دكوين جها مسلمان كي جو خير بلا بشقر بالغين مالا مي لعقو قرب بالغين مولده وعرم درون تسر مولده مولده چی بابو يقول مولده چی مولده يقين نكر نزكي المالا خكير شخص كيدن جيتي قوش بو خدي ما تشقر بالغ المالا من وحيرا قرب بالغ مالا تمولده درون تسر مولده دبي باريني جهاد قوش بو خدي بحثا مولده چي چه بحثا چه قوتن مولده چی بابو نزكي المالا خكير بالا خدا زارو كي تير قوش خوارين چه دكشم دخل عرده دخينن زارو که خودین که وای هاد مانو کر گلا و ایشالله کس که من خانید نمایه اب چل و قومی لا و خانی چبو که خانی خرا کر چه قومیه دبی پیرکاوی هاد گو خیر حیرا مانتا سیامت شان تا گای سور شان تا کو بکن مولد و خانیه پیشی خراب بکن بدارو بری مولد چکن دبی عاقل خبر دا دنیا بوهار وقتا جوتای و گل کش گای خو حزد که کو انا وجدين سيامدو يقين كير وقاي مشرجي كر وانا قاي نل شولي ناچير کو والله باي عالم گوشتي خوار دبي اريا بني تفكيل سري خوكيت سيامدو خو فكري گو خدي آپ مگل کش گاي خو حز كر مزكي خو تير كريه دبي انسان گو تير بخو هي سيرو جازنه جان نامره سور چلو بند بیا هي خو بن سور چلو برو چلو اول سر خو ما سيرو سي شبادر نکد دبي آپي دنيا الهف خست وسيامدو سالغ جهلنان دبشي بردا سيري قدع سيامت قوخنا شواب وهنا أبي ملمد قرد دركات ديجا جهلتي زورة سيامت قو يا إلهي مسوز دعبو غيني خرابي أزناكم يا إلهي أبيرو سيرم خرابي نكريه تو قناه ننبي سيارة بنا شلوا كيرا خو درخست وبكبري حساني چولا توش كير حيا قول قور دلي توش بو بالا خدا ناخرا قنده سليفانية دردكبه چولي سيست حيوانش قنده سليفانية دردكبه وقابان سري خوابتي خوي كدنا في حيواني مال شويتيو تمام في حيواني ترياوان شكل يك حيوان ترياوي هب نهج بلا دليوان شب نمينه إنسان وصفا كر بلا وصفا خب جيبك بحقي عدالة بك جقول كي حيا بدفا وقا وقاميش ويب ترياوان بكر وبكستش كوكا بنين جيكي وش خد شو سري دياري خوا قابان شخويش ياربو حيواني خطوب كرن حيوانك برشعبي كدنا ريقو ترياوي تنا قلت يا قيب حيوان كتير زاني هنكا وترياوي جيك كرنه وقولي مني صار كي يقول عذاب بيردي تبو نادن كد مراقة حقي خواه شوابو دا إيسانه ونرينه حيوان برشعبينه أوراي بيقدن كاد نري أوشي تنا بقتلقو حقي بيناجي شو أوراي بيقدن كاد يقدن دبي شعبي خوا قران كيجا حيوانات نرقو ترياوي بيفتنيه شعبي خود گرید به خود هایی تند خودمه رادش کبرال چوگا خود خود دیش بارینی جتی والله دبیز ند خویدمه افچوات کیجا حیوان نریگو تریاوان تند
دبي باخو بلند كرو كرها هو زمان بري تالان غزو تشيدبون دبي تمام عالم السليبانية بيفهاتن خير لا وقو تالان مچي شوابوي قو تالان ونچي مالا وخراب به بنبي تشقنا هالقندة ما تشيبوي تشبيرتي تشيبوي خد تعالى عبرتك فيش مكرية تمام حيواني ما تريوان وشياي بيجير قوتن قولا وقيت حيوان برازياني عالمي داني تريوان جيكرني جاتولد بيجي لا وقو ما سيسة حيوان كزيانا كي وكي تريا سيسة حيواني جيكر دبي قنديا قو ما تمامي وان تريوان جيبوي قو شخر بقرن والله متشقا جابي خو قران حيوانا قو ترياوي هب من ندي دكا اجاون شخر بقرن هركز بري خدا حيوانا خو حقا تنقو ترياوان تنية هركز ونشتو قرياي ساني بري نوكي انا كا وقيس بروفيسوري وقيس فكروا بيلم تنبو يعني علم تنبو إنسان بري كاوك بون صاف بون وما حقق القندة ما قناهك مزين بيرتيك شيبوي خد تعالى ويا عبرتك فيش مكرية ويش بي خلق سليباني هات المالا خو حتى نسبي ذكري خديو بيخنبر كرين وقرآن خندن وتوبة واستغفار خو كرين ورجوع بون وتشخر توبة نسوح كرين قو يا ربي تم عفو بك وطلب عفو كرني خدا تعالى عز وجل كرن حتى سبهر انا كتن قال برابر كي خطاك استراني هب امجي خير كي بك ان شاء الله خدا تعالى مع عفو بك لصرح حضرت محمد ومريد ذي وبابي ما جماعته حضرة الفاتحة مع السلام. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين يا رب العالمين. إن شاء الله وخير الفاتحة قناه استراني دا قرينه يا شوابك براي حجيب حمد هاد جبوز زارا رجاكر قلت جوان بندي وان داقر والله زماني مشي درباس بيز نه استراني من جبو خاطري همشريع خاني قزل تبا مقو هاي قسمتي مش قزل تبا هاتي بلا همال دنگي مقو داري بكن قسمتي مش قزل تبا دور خستم قضاء دنيا دروين كبه قد تعالى اخرته ايماني بده حكاية دو دريجة بندا سيامد وخجيت بندا هلناي امنا مازان النام حكاية تيوي سربيهات تيوي جي بيجن ونهم امي استران وستران بيجن ده هم امي حكاية تيوي جي بيجن السري ونايش مسيامد وي رجيجي شخور كدنا رزا قوشك تري هاگر جمال كشخور پرشاك نان دزي هك چوا كر ذكي خطير كر وراكد بو سبا قاوان جاردن حيواني خود درخص شولي كاني تاشتياي برنيروي علمي يشخر دخور در كيا بري فربون نو كانا كهر در شاندني بو كد خوي واب ظالم كدنا في حيواني ده انسان القندا چقا فقير بي ويشخر حيوان كي جبو خاطري تاسك دو سي مهي بهار زارو كي خر بكر حيوان كشير كدنا في حيواني حچه گا حشاگو نیوان جکر حچه چیلک استیل ماوان جکر و دبی هاد نگه خلقاوان خز گو لاو راب سر خمال نخرابه و تدخوید میر دبی شیار بگو سیامد لاو تجمرش کدر کد چه خول مشه گرام ببو چک دا مشیار کر لاو گو از بالا خود دمی گو ناخراتا گو درش سر دیارا و تین بینه نوالا قور آوان کرو خیره لی نری گو حقیقتا حیوان شوا برد درابن و وید قوری ناوانه لاو قدوه ترياوان وشياي قير رولد خير ديشي قو حيوان دقلقن سيامت جير قو كرو قو هابا اب چلكا هنس تيل ماوي تنه لابان لي نري نازك چلكا كي نري قستيل ماوي تنه باقتل قو فيا چلكا مالا فلان كسي وشخر دين كرنه وقراس تيل ماوي رفان دي بخدش قولوي محرومن سيامت قو با عبادي جي تيل ماوي تنه قابان لبيا نري حرقو يكيد نري سيامت بخده با عبادي جي تنه و دبی گاوان کرها هو و دین بو پوکو شاش بو نه یک و دو سه و ده عالم جعل بازدان هاد لاو گو خیر ایجاد چه قومی گو مالا و خراب ببینه به چه عمله و هیه و بخده گوستل چلکه وستل میوان و شیانه نعوذ بالله قرینك جبی حیوانتی هر کس بر حیوان خورنش و بحیوان خوردگری سیامد و سر دیار کی بلند باند کد به ها خلق سلیبانی ای ده انسان کی سوی به کس حجه دنگی و دبیسی جی کس جواب نادی
مسلمانك وك حجي محمد بلالي بانكر قو لا تخير قو چه زارزاراتي سي احمد درد ما بس ما چه خلق سليفاني دهم بو چه بتاعتيرو لا كرو لا قو ما هنگش هاتن بيد حفصالي حيا حفتي سالي خير قو خده مروش غزبا وبسترينه قولا قو غزبا ما ابدوه تريا حيواني ما وشيابو قو ايدو استلما حيواني ما وشياي لا قو قنه كسكي هلنين بوعدا خده بي قو دوهم ترياوان جاكر ايدو مستلما وان جاكريه ونقول كسكي هالنين ونبحثا كزما كسكي نكن ها لا يتاما قوفايا باركي جران كرو فايا نتشتي قلت الخ في بالي الخدك كرو قو بعدا خدي بيج مبيب كسكي وها نكري لا اوي شخصي دبيج خلق تليفون يرقو هلا قو بسكن سيامت تشكي دبيج دبي عالم سكني بان كرني لا قلت تشد بيج قو لا قناه كسكي ما كن استيخوا وزما كسكي نكن بخدي دوهم ترياوان جاكريين إلو مستلما حيواني وجاكريين لا وقتا قلت شكيوا هبا امي گوشت تبكن وكي درمالا وبدن كوچكا وبري خداني لا قو بسكن حقياك من وهي انا عالم هبر در حقيا جم حاكم كي انسانك عادل زانه لا ون حاكمه ما ون عارفه ما وزي حقيا خجور بيجم وحقيا والمخز باب ونحجي ون بين ما ازداك من برنقي ومشتركن ولا قو حقيا والمنخ شحقي والمنخ عالم يقول بيج بابا حقيا خو بيج چه حقيا تمر هي وانا سر بختي ومرن الدنيا عادتي يا قبحتي تبي عالم بيك هنيا قول لا وقول ما مرن قبحت اذا چه عادتي الدنيا يقول مرن قبحت دبي مرن عادتي وامري خديج ازليد دنيا نش بيخمبرا نش ملوكا كسكرنا من تخير سيامت چه سوال مدك يقول بك يقول دي بابي مشي مرن ما تقبحت كرن روجاوان هاتو بأمري خدين مرن حزار حبي وكمه البردس آب وعموجني خد مينه إيجا قو آبي مثالي دو زمه كارو عمل بمدك وعموجنا مجي مبرشيدك قو ازنيوه شباد غيد من السكاكا البردي وارا ردني مقشب چكي مفچه دبه وقيس خلق سليبانيت بر مدرون تين نيك مد بمالا خو پاريگنان ددمه ومدك خو نيك تنبيامل آبي مدك مادام كي شفقت ومرحمت بيسير نما ايمجي ابو سيفاج متي بوعد بحيا رحدو جانو جسده مهابش غيني خرابيا خلق سليبانيز ناكل ولا ونحجي ومتعب ومتير بنجي ونكار المسافر تبي علم لهب نارين قولا والله كيج ما بس شينا سيامد من ابها وافتبي اشقر در خستانا سيامد قو فكي مادام كي وحقي دامه وامجي والمال بابي من ناس دكن حكي مال بابي متبدله حيواني وجوره وحيواني خوب شكرين بردن بردر يا ابي هر کسی حیوان خوب چکر بو حساب کردن و بردان بردریوی دبی گندک و گندور گناب تمام گند اتفاق لگریدان و ملک سیامت جستندن هردو پای کردن و آپی وی دبی کد مقدوریه کی پر گران و سیامت منو تا تعمش گندر نهشت نک به شکتری درس کی دهل نه بخشا کی دهل نه مریشک کی دهل نه هیک کی یعنی تشته دسی بگه تعم کی ناهل دورا گند سلیبانی مختار گند گوتی ایگوی بگری نزا از چقی سمیه سر البی بدمه کی کاروی بگری دبی پهلیوان کی وهایجی انسان نکار دوراوی کبه چی پا دبی دستوی دیه کس نویل خو بس پیره جمویجی دبی وقتا گو قرآن کریم دخون گند نزی کی وان هیه شخص الجند وان البرملي جند وان قرآن دخون او سيامت درس كده بون حيا بهبر ختم كرين قال لك جاب حظ كن بون دس براكي هب او خورتي هانا الجند سليفانيش خرقيزك خستي درجيستي دروتي مالا خزوري خوا دبي مختار يكون شاندوي خورتي جو خورتو جو هلا جو تو سيامت دس براكن ودس براكي تا جو فلكاني سرم جو حيراس شابكم ولا ده بعدا خدي بتو سيامت تدس مالا ويد كستيوي تينت خدستي ما تبينه تو سیامد نین بوعدا خدا به درگیسیات الگنده متنیه امرگاوان کی خوش وان کی خود درگیسیات محکم اما زمان آمچی لاگو پیوید و دریج مک بوعدا خدا به حیات تو سیامد نین گوت به گنده ما امیت بکوجو تمام گند فاقله گریدا و قید درگیسیاویجی گل کی دلیوی بو جگندر کد اسمال کا خود رخص وقت به وبارانه پپوکل حال خود دگری دمشه ای وقتا خود تعالی جماعه بقدینه دنوال کر درباس بو براکی سیامد دستري وين نوال البرز نير بر تحت كشخر ونشتي بالا خدا براكي بهري بانكر ها فلان كز قوي لا قو بيسكي والبيت كي مشخر محبتي بك براكي هاد بابو لي نري قو شعب الخسور كرني شوا قرياي دبيس سيامت واي براو قول دنياي الساق بن براكو محقق حقارتك في القران التبويه والسيامت مال دنياي ساق وعد بقركي تجمر بيجي وصحيفه تبدس يا قارين
گوتش تو نسیامت چه احتراز کرد گو وعده خودی بی یا است بکوشم یا خود بکوشم یا گرک تبی حکایتش مر بیجم ای بریم گروه مشترس باجه چیش تر بیجم حال حکمتش بینایی دوی سیامت رو نشت وقت بی باران گریا یا الهی قومت گوقی اینجا خلق سلیبانی جنازه مزد بکن من زانی ببساقی از تکهم دستیوان دسمال خو خز استوی خو و سرکی و دادست براک خو گودرا ببگون بلا دسته درگیسیات شب نقطه و ایم هی دنیاش مر نبویی مال دوی براکی مینا گرا زوریا لاوش با خوده گو برا از و درگیسیا خطب دب قربانا تبنی بوی خوده دوی قدر مرنه که سیامت دوی سیامت گو وعدا خوده به تب دسمال نگرزه چی با دوی القحفه تقم بکم گو حد بچکم مجیتت گو هتر درکبه خوش بوت المنا خسیدانا المنا حکومیانا لا گو مقدره می ایرو گلو هات که بیرا گو ایرو تبه و گو تنجمر بیش دسمال خز دسته خوش مجبوری و دا پی خو آنی هین جماعتا مختار بلا نبویه و سیامت آنی هندره اوده سلام چاوله کدنه دا ایجاد تشته کی خسار العالم کریه مینا گل گنده سلیبانی قانتر بزی و دلیلی کدنا گند گو سیامت هاتی گرتن ورن حیبا خوشی هلینه حچه گو گوشک تریوی هاتبو چینین لیو حویان و درانا لیت قرد چینن و امی چوا بکن سیامت و امی چلو بکن و کوی اختیار حیاتی رو نشت به چه صفت کامی بکوشن سون هاوی قرال سوی هاوی گریدان کورتالک جیر کولان حیه بستویوی و آخا بروی دوساندن و گو حچه بیوی تفکیه حیه گو دوی حالیت بمره و امانا درک لخونه درک بمره هر و دلی ملیر حد نابه تمام گون ولو عجباندن و کورتالک جیر کولان و خستن وی حالی و حچه گو دروته و بعناب سری کبو تفید کیر بتدیتا حیوانه مشر جد کرو تدیتا داتل مدکر و هر کسیش خور کفیلت قوتینه سیامت بالا خدای آپی دستر مقابل بهری الحالي نري ونري كليا وق بيع باراني حزري هركي سیامت لي نري هاي هات گو دنا پیشیای دبی خوینا با آب دمک اب هوایه سیامت بانکر گو آب و گری فیده ناکه اگر کذبات سرمز شوت نیوه شوه ببری خوارین همه دو ببرال بر پیه منی راسته خیم پیه من راسته گو درکه ببسه ما گری آب و گری تشتی ناکه فقیل و نوری بلالی ویشی بنریا در باز بو و ما شب قار بو سیامت دورا خود نر جار که نری گو ببری آبی وی دستی وی دو هات یا ربی از نزانم گو افجی بی حیفا خوش مهلینه نزان نبیم خلاص کرد دبی هات بیش تقالی دستی ببل بردستی و خود دستی درکت گو هر آبو تو فقیل هر مالا خواه بری خدا مالا خواه و سیامت بردستی خو خبتی دودش کرته درکت خودیان چی پا دوی راهشتیه و بری خدا مالا مختار دبی چی پا دوی دری خس وقت توپک بتاقم مختار گو سیامت موزبا هاتم سر روحیتا مختار دریا خو پاشمیر کر و شباکر کر هوار گو هر کس تکم هم دریا خو دری خو پاشمیر بکن سیامت هات و راشن سلاحی خور هر کس تام سیپر کرد وگو دنیا وگو حکومت غریب بگری سروان تمام گود کتن دریا خو و چی سلاحی وان هبو راهشنه و محافظه خود کن سیامت گریا کس ندی گول امی بی عقلی کر موام خو حسان و سیامت اموت درکت شوله ایجا خرابیاوی دهقات زیده بو و براو دبیلی دنیا بو سر و بره زبستانی و سارو سرمه و حول چورا اداره کر بو سر زبستانی گوب خدا بی زبستانی از خل مسلمان کی بکرم خدمت کو هم بکرم باریک نانه خو بخم وقتا دنیا المبهره زدار جاد در کبن دنیای وصفه خو بکم او دوی قیاس خرابیه نکم از گناهکار بودم ستاراوینی گو هی کبن گلتا کید دستی کتیش خودش کفتا تید رازی گلتا خوابه سر پیه خو و برسيل ولاتي سرحدي احمد بق ومحمد بق هنا قال لك محكوم اشياخ الخديل وان دقرين محكومات حوين بري حركز محكومات حوان الفقرة ويدي قومينا كوتشر والدنيا محكوم تسروي التنية بري خدا ولاتي سرحدي چند رجا مشيا روكي نريقو شخص كي مينا وي جوردتي اباكي ببسك دو تجلي وتشاواج عردي هلتي وكابي تشكل عرد بنقزو العرديت كابو وتشاوا غزب جويدتي بيجي هاي براكو تشكتي قول من قولي خو الولاتي سرحدي كربو 2 ساله من قولي خو استنديه 2 ساله من كفلتي خو نديتي ازهر ما كفلتي خو بهانم تنن بدورما وان شواي سمارا خو سيامت گوها براو گوهي گنا گو مركي فقير گرگ مركي فقير والرحمه گو ان شاء الله لا گو بريت كتيبنا جميعنا شري ولاتي گرمي بري مكتي ولاتي سرحدي ولاتي سار وسرمي توي عبا خو بدم زي قلتا خو تدم
دبي سيامت نريقو أي أزدين ملاوزي تشابي عبا خوي نهبدن تبوي كمنا قلتي دمك تنادو قونا إيقو تنادو زيب زوريش تبستينا سيامت هوريكي توبي قروبري هوريك باقلي كسكي جينت بري لاقو وقتا تعبام زوري مستند قو روحي ملتا حلال قو براو حقانيا خودي استمي بهبرو بكن ام بكبرال هفخن كبري كيل كي كبر نميرانيه ام بناوي بليزن كي پشتا كي داني عرضي ام سري هفدو جيكن روجا قو ربي عالمي العرضا شامي حسابي عبد مخلوقي خوب هفدور ببيني قرق ويروجي دعو طلبا منو تف هفدور تنبه قلاب سوزا خودي به روجا قو ربي عالمي العرضا شامي حقيا خودينا عرضي حسابي عبد مخلوقي خوب هفدور ببيني دعو طلبا منو تف هفدور تنية تم كوشي روحي ملتا خوش حلال بهبر بناوي لي استمراو اوي جير قو تخو قرد قو اري ويجي قو تجي خو قرد قو اري هفدو برو آنين وسيامات دبي قوض جربي عالمي خستو بيا فقير وعبيت عرضي ورها الشلفة خو قزوي شرجك بيا جير قو لاوش بو خدي قو عبا مشتري وقولة 2 سالا جيباي الشغلي معاني ابجي اشتري لاو وتي من هكو جي از بكي مناو كفلتي خو از كفلتي خو ايجار جيبي بينم نري وق بيو باراني قريا سيامات ولي نري سيامات ودبي قريا ويجي اي فقير بيتر هادلا قو تاقر بكذبا مخست ولا قروشة تلمن حرام بي قواز بچولا كتمش بو فقيرتيه وزلوتيه قواز تعديلي وق خناكم لاو فقط ولات سرحدت بقل كي سرماي ناب عبارته بزي سرما بمرم تمايا ما اب ويانا قو حقرات مد مركي فقير تنيه قبنا قلتا خداي عبكا ويا سرفيه خو تشو ولات سرحده بكيجا ولات جها ملا احمد بق ومحمد بق هاد نريق الاودين تشل كلا شي وان هي حمي فلان لاي فلان حمي ايه محكومه مزنن الجموان كلا شي جوار كر دبي سلام كر حچي فتيلي سيامد نري يكي غوري هورك كسكي سلام اي خوشك بنا غران گو اپ محمد بق ومحمد بق كينه نري گو ام الله كرم برازي گو قي قاصد كده كابي شي الجمهور مش تخير برازي قولا مبيستي محكوم اشغال جمعة سترن خداز محكومة والمبوي تشلا صار وسرمية هما خدمتك وهذا زي بكم حتى خدا تعالى منكم بهار الجار بهرم ريا خدا يقولاو محكومة يقول بيت جمع هر محكوم بيه الدنيا تبدو بيت جمع لازم دبي قيزي احمد بق ومحمد بق كنيان لا قد اشخر لي بنا وعالم حسرتها دي تنامية يجال اب قرية هان بمقايلنا ب وشخر بنا بيت شكوتنا بيجي هان والحاصلي اشخر دوام كي وقتا كي نرقو خوارنا كلاشي احمد بق ومحمد بق تي بنا خوارنا قرمتي تي ناف كلاشا قو باريك خوارن بخو بدي ساقا بيت كفن دبي قرية حرام تدنرن دلي منابج خوارني لاو ويهر اشخر دبي لي نريدو حبنا وان دلميش دكن خدي قرو كي ازهم كلاكا وانا بركي بين سواري نام خو هاد كلاكا وان قو ابو قو اجني زامرن لا قهماشي كبتي خوارنا قرم بخون دبي يقور عندن قلت قري قولا دلي مشتد منه كدبه دلي قولي كلاشا لا الهندري حوشيل بندوان اجي عبدي خدي مجي عبدي خدينا وتمام اخو المتكن يكجب قوز فقير مسكيم يبقى خدي بالهندري حوشي ياوني مبوكو جنيازي وحرش الحبي تمام بكري دبي كلاش بيك هنيان لا قوهم عم ذكرتن دبي دلي مكسكي ساغنه المقش ابوكو جي تقولتنكو مشوار قو لحوشي شروال كي خواه كل حياة شوقي قريدا وشلبا كيري خزدسي وشبا دبي خزدس كي خواه والهندري حوشي درود بي وستيفوري دكو وقتا كي كلاش احمد بق ومحمد بق تاشتيا خو خوارم دركتن لين ريق وستيامت شاوا خو بلند كل عديد خو بات الله وقو عبايا هنكاش من نكو جي تاقو دام چل حبنا وياك شخار دمشن رف بالرفاش خار دمشن كرو قو مجور قوتيني قوتبو بهاوي حربي وكشتيني ورن ملاو بيبي بختي لين رين كنيا قوما تبدا بكوجي دبي حجومي وان كل اي عولي قوقي هاي تشيبا دبي هلاني وقحفي خص مجيه ويتحردقو هي بالبركت وخدشن كريا كيدو ايدو ودبي كرن هاهو ايقو الربيان وايقو هات كشتن احمد بق ومحمد بق لهاهو وان دبي شباكه بكرن بالا خداي بابو سيامت مينا قرق زوزانا قدا كبني قميان جيرين وشخر كريا كيميها البني خيمي بري راقتينه وسبحان حكمي خدي تشبه هليوانه وتشسفك وتشوف لك دوران سيري كلا شيوان قران دبي حدا هاتم دسي قرتن وبرقريان قوم قربانا تبن ما مزاني باتو ابعا قيته من تمام تي خستاتو لخانه ومن قدر قيمته وانشتر بكرا من زاني بوت اب شيري خدي قول ونشي نجبو خدين نسا
وإيجا بدلك شكليت كن يكي داتينن وش حر دقيزة خرقوتن حرق دقيزة وان هنوني خبخة ملين دورا سيامات هرم بيب ويبقى قايل نابن بوا قايل بيب نما تشكي مرد بيجي هكيان هروكي ما بكجو مال ملكي ما تبدو يشفر بيهلم إيجا قيزة وان خد خملينن خد زينن دورا ويدرمتين زيقو قالي زيجا چند رو بريم قوتنك جبر قوتبو سبحان الله لا قوت شكر يه صقيح كر ونكر قول هم الوان بنر نانر والحاصل احمد بقو محمد بقو لا هواكي نكم خدي بايا قوي روكيش بس قواي بس مش بيبو ما بكوج ملكو ماري مكتب يجيب شفر شيرا فكرنا متشوا بكن قيزه مجي قايل نابل باش بازرگان سالی کاب 6 ماهی بیش ماهی درگون دیوار در باز دبی گو امی بشین پیشاوی کروانی 105 کلاش پیر ایوی بکوجن مجی خلاص بی دبی هاتن جم سیامت و سر خبر عدد آماده خونه خوش کرن سیامت گو خیر احمد بگو محمد بگو مرق کوهی گولا تو دی کلاش ما گوش مرد چون پیشیا باش بازرگان سالی با جاری تانیم جا کلاش ما اشتر ساعت کس نماوید بالی مد بی خدي قسمتنا الخدي والباجا فيري نمازان نتشلوك يقول حيرا حقيا خدي هي مكلا شي وقوت عندنا من بوصفة وان شي قرق أزبكم قنام قياس تناكم قلنا حقيا خدي فيها كي جاري قوى بريهان كنجي بدربات بقوي سبي دربات قوني حسكي بدن مقول دنياي تاي حسكي تنبي أبدم القراني غيبي بتولا خنا أحمد بقو محمد بقو دبول الدنيا يدبي تاي يحس بتنبو أو داني شيلو مرتال رمك وسلاح كويش أخي بتشوفو تاخمك سلاح جداني يقو بكي السولا استندنا باجاري شواي مبعلمين بزوري عادت قنا قويسان كس قنا بزوري بكس مال خنا دمرو بكي ومفنت صار بو وتشوف اشياء كروان ورما خود شكون كاني ساعتك دو كروان هاد جدوراني باش بازرگان بار خداي فقير كي تشاوي ونشتيه بل سولو كله هبو يكي فقير وتشوف اشياء باش بازرگان صدقاكي صالح دان با غلام خاطر کو وقت ما سكني تو نه تهج بي فقير البيج كابي قيس قستين كار نخته بده كابي مير كستين كار خينه بده كابي تشيل غوري مصيبت اوي صدقاكي صالح بده غلام باش بازرگان هات گو فقیر لا گو درد تچی کانی رجا تچی گو باش بازرگان گو تیبنه بی دردی بی چی گورا دردی بی کم تشکی بدنه گو دردی متونه از نرجا کارم و از نپارسکم از غلام احمد بگو محمد بگم از حاتم با جاری جیر گو تنجی نه قانترات برد آده هاج مره بی والا بی باری زیر بی چی بی نه جواره یک مره ولو تعلیم دانه از حاتم با جاری جوت خوازم بيقول لا والله سبقي سالمة بخدمتها خف بكرواني رمي فقط من هذه إنساني باجاريش بكروان استنبيه لا قدبنا قو إيش ما بالمركب فقير تنهي قو قلتني زيدناك يا خو بيعزناك هرجير بيجي ذاتم باجاري دبي هاج باش بازرگار قو لا شخصي هاتين ذا بيبن هاد بيجي متشك جي فهم نكر لا قو حنقل تكريم وقتها متنه جير بيجي بنا بدردي وشي قو تشكي بدون بهذا جرقول لا قوم قيس عدل مركي فقير ناكم وتشن كريه والعرضه داني بوزي يجيكر قد هربلا باش بازرگان تباجاري نده وقتا كي فلتي بو زاري بري خدا باش بازرگان وتجاري نريك بوزي يجيكري بان صد كلا شيخ كر قو اجبو چو خدي بكر ود حد صد هاتي وكد ناوان بسواري يكي قبل خد دي هما دينات منك فنيلر كد دفتر الشبار وشي بعد بيل نافيه ويدخويا القحفي دخل بالا خداني كرن ونكرن شخص يقول قارب بفهلوانيه قو حربي بسيامة دور بكد ناوان بتنيه دبي حركة سوربياتا باش بازرگان سوار بو وبرا باش بازرگان دا ليه فتري قو سيامة دوي ديلا وقو ما كرواني من تمام اشتر نبس قو تقنيه فقير وفقري خلقين خصاص بيمن إيجاب من فقير وفقري خلقين كشتنو ويتتي خلاص بناه وهذا بيرو درا هاجي ها ببوكو أوجي بسر حقي يدكشت وهاد كروان تمام بقرا أباناجي نهاد بيقلو أو فقير كي هم تشاهوي هاد كشتن جاكي نري عرب كي الهز في خسوار بويه وكويتينه وكروان البيشيه وكروان الساق جوان راني الهب نرين وكروان نرين قلام كي خشان قو هل لاو
بسر جاده بنا بحنك خلي كرنا حقا قوتين خبر جاري قوتين هما تمام اشتري دبي غلام وانات وغريا قبنا خدي قلت الميتاد نر ويكي قد ربيج هنا دربي نابا وان قد يا وإيجاب شف وبرو هر دو جربون غلام ايقو قهوه جرتينه ايقو تاشي جرتينه نيسا دنيا دبي دم ودوران اللي بو سري بوهاري قو ابي احمد بقو محمد بقني عادي ما قد ياي دنيا بو سري بوهاري زش خوري جا دركبم بس ايشي مجمع نما يتخوازن هر يقول نابي دوباره ما بيت نابي كرنا سكني هات الدنيا يقرأ قف خدي از نكام دنيا بقرم نوالك هي جيكي وقت بغازة شنقلا ريش كبه قرق دوي نوالي الحركت دوي نوالي وخرابي كر حكي قزاد بروان ده يزاد شولاد رشيني سبيك شولاد بقسمتي خبخل وحكي قل باوچك قليب تشير اما كاري بخرابي ودنك بكت او نوالي سين حرام بطال بوها قريسان دهر وجاد ولكن دنو بفتري كسك نماي دوي نوالي ربي تشكفتكي كده وخرابية دكت یکی شمال بر پس خوی نری گو پیرک باری زاده دروی دیوت که دوی نوالر هر گو پیره دید فلان ریر هر گو مازد کر هرم لاو وما تنابي سيامد نبيستي لا گو سبيرم اختيار مزيد كر هرم ما خونا دلي ببيج حالي من ويتعدل ما بك از پیرک اختیار پیره گو والله گو کسکی برناده پیره گو لاو چارا مچنه زید کر هرم پیره گیها نوالا وی سمتاوی نری سيامد خبرا پیشیده گوها سيامد املا گوها پیره ولا ما هم مسكتم ذي بريب شنقاء أشخار قنم فارزك وبزول مشخار دول شكزات إدارة خديتي شيخ من قول بيري قول مقعداي شخص الشعب بيبك بقرك خرابية كي بيبك بيري بشوالي خو قرد بيت شيب آدفل ببوك يخصة قول نيرو مريو ودهرو مريو ودبيت شوال بكر ودارد دوا خد شركي والشولاد رشين بيت شبيك نوال عمورم خدي قسمتي وشان وشبيك علمي نجبر ولاد ليه بتحونو تي إذا جاب خدا كن نريقو كل مزاد بني زاد شواليت نمايو دبي خوريا وزوريا قولا خدا تعالى كلاشي جاي سيباني خلاتي قرقيترام سرتت بشينه أو حيوان ما فقير اشتهدينه سيامت قلت قلت شبيري قوم وهاقو قلت ما قرقيتراش بميرتري قولا والله قو أو شخف فديد كب إيوك مرد بشتاغله خوك إيوك مبكي قو أو كلاشي يا عشيري قران قو ما تشي تقولي فقير إيوك منه بيلي قول كويف شخصيته بيه قول جاي سيباني خلاتي مقابل بحراواني خاني لون داي وزير بقرق تران قول ميرا شيري خده اولا وما تشتغل تشيت درماني تشيت قري فقيري وقت منه قول بيلي بوعدا خده بقول زهر مشروي هقم او كوشت زيبا قرم تلكوب قرق استردسي خشركم واويز كوشت مزاتن رابط نيزي خلاص قول دهر لاو هقر جيقو وشوية دريت بروجي چوية تزانقز درواتكم سيامت صار ببري خدا جاء سيباني خلاتي بقناغ شبكة راكتيت خوناوي ده وجه خضر عليه الصلاة والسلام هات خوناوي ودسي قد سرسري ويبرو جيرقو سيامت تقرق ترام بأمري خده ونهبدو ناكوشن ونبي بن دسبراكي هب دنيا وآخرت ده وكشتران تجيب دسي عبدي خده تنه بدسي حيواني خده وبختي قزي خكيرش نك زواجات تجيب بدنيا تنه بأمري خده زواجات تنه قسمته وزواجية تنه سيامت سبي شيار بدسي خدا سري خو نريق پوري وشين هاتي سبحان الله خوني شبات شوانا نيسا بري خدا وقدا خو جهات جاي سيباني خلاتي سير وسير شبات سيباني فري بلند مندي تيگو ديتين هنا سير وجا سيام قرقتران قرياوي ندي روش كيد بروش كيد بفر مقابل غير بالا خدا يق لاليه سنير فستاني خوشخوا كري 4 سنكتان گهكي فستاني خو پيف گري دانه يعني كريو كوني هاويني والسر برفيت شرل كبلاق قدريش كريه وبدس كنان دخل والحاصل اللي نريقو بوعدا خديب قو قرقيتران هي الدنيا أب تنية أب سقيحي ولوش قرقيتران بيبه كيبه يا ربي قو هم أب نبي نبخدي قواتا مبينار سنوي وسبق مشيا نري قرقيتران بان كريه لا قوري قو زيادة نمش من البيشات تحقيق خبدان چبيك كيسر داني بلكي تيكر تحقينه لهاي خو مشيا وچبيك فرياد بيست يا قرقيتران فستاني خو الخوكر لا قو أسقر جتران كلاش سيفاني خلاتم بوعد بيا أفكيكن تشوف فينو ماشين تبينو يازت تشيناي تشجع سيامت قو قر جتران تي قو أقولا زرتو فورتانك بخدي أفسيرو جماع زلت تقرب إذا تم خصوصي شريته قر جتران قو قيرو كمتعداق كلي كلي قال كيسان ولو بري زمان بري تشين شري هردو تعطي شري مسلسل وسرچاوي مبرينا بهذا راش ندستي هردو قرقيتران قو بري ام شري خبتير وكبانا بكم
گو نا ولتی کو کبا نا کب سری کو چا گو بلکی تو زان برد نزانم بلکی ازانم تو نزان برد او نمیرانی ایگو امیسوار بمشی بم مرتال رما امی حربی بکن یا گو ابجی نمازو باسما بلکی امر خود دل هز که سوار نبود ایگو بریم امی بکبرال هفکن لو گو شوانی چولا بکبرال هفکن بریم گو کاتو تشکی بیجز نزانم گو تهاتی حربام چه شکلی یا گو بریم است میراش نوقه هب نابی از بیت خو گرت بی آتش مر بیت خو گرت از بی آ و امی بی یا الله و یا خدای کیج مکی آبید عدی لاو امی سری هفدو جیکن روزا گو رب عالمین عرض شامی حساب عبد مخلوق خو هفدور ببینه گرکی دعو طلبا منو تب هفدور سنب حضور رب عالمین فرقتران گو لا وعدا خدای به امر مگهای بیروجه میر کی وقت عقید کی وقت هنا از در اسنا هتم وعد بمشرط قبول کر عین وقت دیجی راش نوقه هب وهبدو برو آني وهبدو برو آني حتى ايواري امر خدي كي يقنعي الوان بو ايوار ستار كي قرقتراش كفتك كي هيات مش خد ستار عيرونشتن نبي حالو دردي هب برسين حكاياتها خو قلت مبالا خداني حكاياتها حدا مسقال زر فرقي كني حدوش بردست دي افي خرفان شولاكت حدا جدري خد جو خزيمه هبدو نكشتان بيبونا بري هبو استبرا مبهب هاتانا کی جانی گو از بیجم حیه گو امساق من بریم ویجمر بیت ترسیات دیتا ولجمر گو زفدی حد باش هبر نگو سبه در کتن جاردن جی میدانی و هفدو گرتن برو آنین حتی برنیرو و بسیامت قرقتران آبیت عردی وقت آبیت عردی دست خوابه شیل خو بسری ویجه که لبی قرقتران گویا پیری خونه یا سیدنا خضر پیری خونه کاتش مرگو تو سیامت و نبیم بری هب و سیامت کم بکوشی سیامت گو تا چی گو براکو ولا موهاجو مخون كله دي تبقوا بعدا خذي بعيني خوناته مجي دي تي بيرابون دس يا خدان هذا سيامجي جو والله الشبيه دندم قوام بنبريها مقواز بيجم تبيتش متر ساعه ويجي جو خذي واحد بقرا مجي ابو حردو بنبريها اذا براو الدنيا ما يجي بخراكن كا ليوان خرابيه دهري روزگی جاج خودی سیامت باند کی برای قرقه چاندلی ملدینه تیب خودی که خودی رسول خودی دحبینه لا برات راب لزخ بزبه بکو بلزینه تخب سر زیبانه خلاده گهینه مقابلی بحروانه خانه لوندا چار دربو کناره به دنیا چاوه خوب گرینه ده هلا فلك أعمال خراب سبيتش كي خني سيامت رانا بين لم الدنيا خايني أري خرقت رامري خداي سري زيباني خلاتي مقابلي بحراماني خاني لو دارو كارا دنيا شعبي خد قريني نقول لا براك سيام دوش ترازن خمسين عوير بالعالمين برودا نبي محمد بخمر العرض مدينة دبي سبيل سري زيباني خلادي مقابلي بحرواني خاني لون دار وكارا بدنيا شابي خش قاد قرين مقدنا تدبيجي فلكي الروكارا بدنيا وزنا بينم هيلو لو لوي أري لو براي وزيفالو دمي خذ دمي لبنك كورد ما جاي زيباني خلات لوك كوش خراسي كون رشي عربي لي بقرتنيك وجئ برا خذ درجو طالاني خسري بي خوباني دشيرين نزد ما زانم غريب ككون نخلقي بي ولاتيني قينا بودن منو كامل دارا بيدني ايش قران بيستني نما زانم كوفياني قلك كوين حسابي منو كامل قرنا بين هيلو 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 أري لو برا مبري خبدن باكونا هلا خلقي كيشا ولاتيني بلي
سیامد و قرقه ترانوری خدا نبان کنه هل بن کنه اولی خجه قیزکی 14 سالی بری بدو بحسن و جمال دبینین دبي سيامش قرقه تران قو بعدا خديت بأفقز قو بيدع وبي محربه قو بردانا ويش دستي متشنية معنى لي تشكر وبشور لك شان قو خبابي بختوي وبيشتغل هلا كاقيزة بمحر دبي ربيا قرقه ترانش بس سيامد ربيا خوابيت بختيك وز بختي تدخوا ما بايا اغي من وظالم ويم بكوجه خجي شير قو براي عزيز قو كسكي بختي كسكي كس نكشتي خوابيتي بختي ما تي بد خاطري مقيزه تي عفو بك سيامت فهم كل قيزه يجا سؤال جاكرن خجاجي زرت الوان كرن قو بلكي بلا خش ما بكن ودبي ورتاوان خرابو حكايتها خجاجي عشيره شكاكا نقيز قال لك بدو قال لك بسمامي لسروي دبي نخشي شيبوي شقا بسمامي هبط قو قالك مره به ونخشي ناو عشيره وان شيبوي حفري هنا خجيب خر الانين وقو مهرن مش خر جلي بن بري انسان كيم ناو عشيره خر جلي دبون جبو خاطر بلا جبو خو احمد ناو عشيره متشنه بتدي قلتن كيد به فلان كس وجبر دلو به شوبر مزريبه هاتن جاي سيباني خلات داني شبكه راكتن بو سبا خجر ابو خد فكره خونك دتي بريغو خير خامت خد فكره والله مش شبه دخونك دتي مدي دكلش جاي سيباني خلاتي هنا وتين مش خرد رافين دبن ومش امد كنت بي مرب الجينا شرانه كمرب خونه نشي نابنا مش خوش بي ولاتي هرن دبي بريد بقيصر حشبون ودنا نفسها ظالم شي الزوره وخامه ام حفتن ومبهيستي دكلش جاي سيباني خلاتي هنا شنا شاليب شوري بشي كتن ما دوحب وقتها كاربن تجمع بسين ديما كم هرن كيجا ولا تستارة الجمع تنية وبريم وانا اي خرابونين وانا اي كلشن وانا بشبرو اشقيان شقاقو قوتنا وينك سري بريد بي سام بري قالك سيدي حذكر سري سبير ابو حرحب شولي كتن سيدو نتشيلي اوجي ترسا خونا خدي فقيري الدولة خد نري حردو صاري كيف خوني ديتين واجوي دهاتن وخونا ويجريا خدا تعالى سلامتيا خير بين بيشا جميع أمتا محمد سيامت قو خجد لي مجدل رد لكي ذلو ديني أزبالي خذ ميجي ورا خذ لبنيكو قود ما جاي سيباني خلاتي وسيكوني رشي عربي شخرالي وقرتيني أزين زاني منقرب نخلقي في ولاديني ونابدنقي كل شيء سيباني خلاتي سيامد وقرقي تان بيستيني بلي أزين مازان بياني وهن بياني كلكي قوين قي حسابي مهد براش خرنا بينين خجات قوقل براد لي مجدلا ريد لكي ذلو ديني اللو برانو بالي خزنمي خبرا وجا خرزدا وجدين عماري ودنيني حقد بالا والنايزيد بالا وبيني دنيا درويش نبي محمد بابي فاطمي رناميني لو براو قلقي تكبر ربي عالمي باغي اشقاي جادر نادميني تكبر يا تجارش عبدي خرا نادميني قلي براو ربي عالمي روشكي تايا في دنيا بيني والعرض الشامي حق ياخذنا وحسابي عبدي ومخلوقي قبل درا بيني حقي بزنا كل وروجيج بزنا قلوج الحزور ربي عالمي ناميني إنو براي بس بيتك وريه بقول بتركينين هقروني برسيان وسؤالا ما دقن خدي زاني أميش خرا غريب إني خلقي في ولاتنا هيلو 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 برا أمي غريب نخلقي في ولاتني أمي عشيرا شكاكا جبر سلما بسما ما فرماليني لا برانو حقروني برسيانو سؤالا سواري مدكن شل بياي ما نحر ما سوار كرما ستواري لسر ما وينبي سامديني ولا برانو
سره بس بدركتنا أم نمازان تالاني كيجا عشيرة ذا كولي بوشمان مشخور المال خدا وقرين لمن أما لمن البيت يا خاينة هاي وي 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 حلو لابرانا من عبودن جاوش بيستينا ما نرجم دلي بوند سوية ثامي لبيدن ياسي وستارا وتنينا وي از خجمي خشقا حفرامي دوت ماما دوز بس ماما وزي شيرينا بردلي ذبا ومو يو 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 فايدة مي أخي أردمي سيامت قو خجب والي خدمي حذيباني حياة فدي الوجه تغتنيني شواذ بيتاني قرال وجه محد براد خيني دجل صاري ذهن حرما صار كرما ستاري سرماين بيسان دينا ام هر دو زاوية ثامي لدنيا يسي وستانا مدنيني قداني خذي لجاني مكتبة زرام بيس بيتش خراب ربيني اما بري خبتن بوزي سيباني خلاتي مقابلي بحرواني اللي بيعجل صاري درو نشتيني اگر دمرني جاني بلال بيت دمل بوزي سيباني خلاتي اما شرو قوقا كيدني ببدورا دينن ناوي شاخي دربي سوية داما دربي شل صاري خجين بجاوي خب بينا هيوي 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 وي وي اي فلك خاين هيوي وي أمي حبكي بقريعتا عيسى برواري من قريعتا بغداد مي بيجن بكرام مالا بابين خرابي بهار مد وقت خدا بهار کی رنگینه ولی خجه جنفلو قوانه بهار کیش خراوی دخملی ازبال دمي خد دمي خجي سياه مد مالا بابي خدا ود شاقا زماني خردون قيزاني اوي هردون خراد كملي ملي خجت رابا دستي خبت نابا دستي مملي خبت سربي ملي ازش خرا خجوكا خبر بينام ابي بري خبت سري جازي باني خلاتي من قابل بحرواني خاني لوندايا امش خرايا محبدو سيراني بكن سري وخوفاني دوي قري سيامة قرقتنا خجيت نبينا بري خدا نزل جاي سيباني خلاتي مقابل بحرواني خاني لوندا الهبيا سواري خجيج قرار نشتينا قرقتنا تقول لا لا لو براي سيامة دلي مجدلار دلكي دلو ديني أزي دعاك بك مشكلار ربي عالمي إلهي لجارين تج دعاك كي خرا بيج آمين بلكي ربي عالمي دعاك كي بجدينا أبي سرى جندي جن رجانا من يش خرا شروق وغاقي دنين ديتنا
خذش خير مالها خذير بلا ربي عالمي فاشاي عزتي سري بس بي چل صار جنگش که تقر گترانا بشينا لسر جايزي باني خلاصي مقابلي بحرواني خانه لون دايو امش خراش روق وغاقي دين دينن ولا براد وجا قدر ببراك خن الدنيا اخر شريق رقي ترانجي بجابي خبي بين لمين اما لمي فلك خاين ظالم هو يما سيامة بالله لا لا براي قرق دراز صندوق مسينا رب العالمين مقول نارا في الدنيا بقر ميركي من براي قرق دراز دارا في الدنيا وزنا بينيم ولا برا بالي خذ ميجان وجقردنا واقع كيمتني نبزرت وفوردت تباشك كل الدنيا يبدو براوني باقت بلا وزنا حزبيني أزيد عاقبك مجربي عالمي باشاي عزتي إلهي الجورين ندش دعاك خرابيش آمين بك ربي عالمي دعاتك قبول ربي عالمي بس دعام بجريني بلا ربي عالمي باشاي عزتي خداني رحمة قران سري بس برستم زال زيرجك قيتن سيام درابشينا أمل سري جازباني خلاد شروق وقاقدني بفدرادنين نوجا خيات در ببراك خن دنيا غرد شر سيام جيم شاوي خبب هيلو هيلو خجيك تقول لا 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 لو برانا بالي خذني من خبره وجدين وإيماني وتنين شاخ مربي بسلمان بجمتها نبي محمد بقرق دايم خيري بخوز حتى قربي عالمي خيري بسر مرياد بشيني قيو نزان عادة ربي عالمي وانين ربي عالمي باغي اشقاي جودرنا دومين تجاري تكبري اشتو عبد مخلوق خرانا دوميني مالا بابي نشويتو دنياش نبي محمد بابي فاطمة رناميني قال لي برا بالي خذني وقال لي تقول من ربي عالمي براقي قلام سر دابينه اقر قزا بابي خموني حدو شجنا ونزيق بلايا خفي بين المين قال لي برانا وخجيم خجيم وزي خشقة حضرامي دوت ماما دوت بس ماما وزي شرينا بدل ذي باباما لبالي خبز الشرقة فلكي سعود ويقبلها مخرابي ازي بالي خد دميت بشي جاوي برانو بس ماما نزي شبه سيرا دستي وهردي عمل لمين اخ لمين واستخوارم هيلو سي احمد قول لي خجب الزبيج وببلين قيناي بالا تزيب لسان وسؤالا وذكم تدقون غريب خلقي ام غريب خلقي بولادنا تدقوا جلسواري مهنا حرما زاري كرما سلساري لسرماي نبي ساندني ولا خجا دجمرا دقوا دسيوية تعمل دي والدنيا سيو ستارا وتنين هيلي وهيلي ولا هيلي خجي
بيام رب عالم باشای عزت یکی بتنه الهی لجارین بلا رب عالم تکبر یا محد برا سبب جرینه ولا خجمانت در به مذهب سویه داماجی بجاوه خوب بین لمن اما لمن فلک خاین هلی هاي عزيزان الدنيا دروين عبد خدر نادمي انا واخ ملكي يا ربي عالمي يا مراد ومقصدي من ودجي مبدورة بقدنا حكاياتها خجي وسيامت قالك دو درجة هيا قدر حلا خجي بينا ونافوي وبري باتفاقي بكبيه وبري خجيتين قرقيتران دكوجن والحاصلي مرفي وانتين حب بري خجي وروجي دكوجن حكايات قالك دو درجة هما أنا سيامات تحتي وركن دبنديه الناي تاجاوي حكمتها ويحب حكايات وان قالكي آجقلية أمي شاكش تاجاوي وقتاكي تحتي ورد ببيج خجي باز دهات نريقو سيامات تحتي وربويه وزارزاري ويش مجي دوماني سيامات نا تفصيلين دبي خجي دعا كرش بارو خجي تقولو سيامات نا وزيم سرسي باني خلاتي ذكدام أنا بلا بشوت من قوش قلاد الهم من وترى بس باني خري خالي أنا وخذش خير مالها خذيري بلا بسمل منو سيامتي من ربا جمتك جمت ناصر باقي غربي جمت ناصر باقي عرب شمالي بلا جمت بباي خبتا زري سيباني خلازي مقابل بحرواني خاني لونذا وبلا بسمل جمت بباي سيامت خبتا زري بخوفاني آخ لمي أما لمي فلك يا خاين ذهبي بلا جمدا في باي خبدا سري في خباني بلا لخصنا لمجيل دماني جورتا منو فريداري ببس بفتا آلي أزفالو دمي خب دمي أمان أماري فريداري بس جكي جا زناري جكي جا لاتي شري سيامت کو خجي دبلا سيبانه خلاده بشوتم کو سيبانه کے خري خالي خزش خير مالا قدر برا بسبل منو بجناتني زراب رابا جمدك جمد اسرابا کے غربي المرابا جمد اسرابا کے عرب شمالي بلا جمدا بباي خفض سر سيبان خلاد مقابل بحروان خانه لوندا برا جمدا بباي خفض سر بخوفاني برا لخصنا المجيل دومان بس بجار ثامن بجنادن إزراب دا آلي برا لخصنا بجنادن إزراب لحم وزدني كالي بوازي بيازي القردن دني خلاوي القدح جاوه دني رشي بلق الواسي وسيق الزيا برا لخصال بس كردني زور جحنا كريش كل عدل مرا بس بسر نار كيرو كتب دا آلي لمي آخ لمي
اللي خجت خذ رسول خذيت حبيني مقابل جابي سيامة خنا ساكن الحالة من وقفاس بأنك بالدلال بمالولي فاس باستخاري اللي خجي بري مرنام قد حي جابي رشي بلك جكله سبحاني مك خالي خجي من أمر رب العالمين كل عبد الله مقليك قران أزدم أزانم تيت بشي جابي سيامة خرازن دي خني كالي بازي بيازي دين مسركي جا خور دي خلقي ولا خجي تجكي جا خور دي خلقي البيدنيا تبب كواني ليدن اشخرات تبب فرمالي خجي تقول لا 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 سيامة من وفز بيجو بفلنا وقت هذا قاتت متجانو جاكري متحرينا وخذ هزان قوشت مدرشينا هستيد من اللو مقابل كي ربي عالم امراد مقصد دلي ما فبدرا في جدينا وربي عالم رجل دارا في الدنيا قيزان الله بمخين ما سبر ديقنا دعدل خب قيزان الله وقرابين دمن زاني موفل كمال خراب دسته مكالي فاشمان في بار نسره بخواباني شبدون بقتينو لا لا زيامة من نصيبان خلات بشوت سرق غزا زين بالي خلدم الأرض خوش نزقي عرنا عرشان وقران وتبايل شالا ولا أزمان ربي عالمي خوش نزقي قلنقان وطيرات السيباري ميرات بان قازا الزبالي خزم سيامة دار كامل شيبر آبا ويلا المستخار من مايل من سيامة مفوي شاق زمانه بوكان زابا أزي بالي خزم دم القرآن غيبي لسر جاي سيفاني خلاتي جاوي خد قرين ونا قرين حرد صاري خوي خد يا خنابي نسري خلم اسري دهجينه جمه سری دخواز اکیتان و شیران و کل شوی فلک دبی بگبای کانی زابا محقق خطا کسرانی هی گلی برا جبو خاطر جماعتی و همشریه خوا مأبن داگرتن إلى روح النبي وآله وأصحابه وإلى روح مشايخنا الكرام خصوصا سروح دواب مجمعة حاضرة الفاتحة مع الصلوات. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. حجيبان فاتحة خرابك خذ نتبع شيوان بد. هذا سيامة نقول خجي مالا بابين خراب سيفاني خلاد بشوت مقو سيفاني بكرنجي زبالي خبدي ابو هرامت خوختا خدايا ابو هاركي جنفلو قواني ابو هاركي صارو زون شينو زرو رق برنجي مالا بابين خرابي مقابل كربي عالمي مرادي مفهدنا بقدين وربي عالمي روزكي قيزان الله وافي منو تقينا ما سبرقنا دادل خف قيزان الله وخرابين من نزاني وافلك كمال خراب دستي منو خجو كام شفدو بقدين نام مكتي كلمه ميراث بنشتو كلي خجي مقلكي زحمت قلكي تنقي إلى خديت بالي قبضة جام قلقي زحمة قلقي تنقي مولا بابه نقنا فقد قالت نابن الزجاري حزرة عزرائيل ملك موت روحاني قاصد ربي عالمي كيفتني قدياني لقد جت سيامة ترتبط السريح قلب داري تدجيني مانك السيامة كل الشو
دمیر خاصو اگیتو کن ایرو میرانیات سیام دیل کمایه دبی امانت گیره به عالم الجم تهی زکا بدم زهرم دبی المدرنگ لمه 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 خجد گلو لولا سیام داناوه مخجه ناوه در سیام در سلیبه الجاي سيباني خلاده الخانه لو داد خدي ناموس غير داغرانه خدي تيرو كوانه زيبي مشتر نگاه باشه خند مخنیا گلی سار ده بره خند جای سیبانه خلاده مگر سیدا بزاکاوی مشتر نگاه بزاکاوی حیوان کی بسرار تجار سر الله تعالی نا بخالی اوی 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 مشتر نگاه دیتا اخترمانه بله که چه کافره کی بدبخت بیاد داشت بری دا مجربه ترجمه بی دین محمد بله نان قرقل خیچیا بخت متران دیر اخترمان آیالت مضوع برای خانه جامعه سری بیشن چکا گلوش بونا چه آوی کتنه پیسیره بخت چاکیه بله قربان وان اساس اسکیدن دوی زمانی دا ضعفی فلبیه هندکی و اسلامیه یا نصف حکومت آوید دستی اسلامیت دابیه والی و اسلامیه بله دجا والی علی جی هیا یاوری والیه روزه که والی ده معلوم ساعت کدبه 50 معلوم دایره پایدوست بن وقتا که والی راد بسرخوا علی چند تیوی هل دبرخت که به اواب نوا شهر داتیش خورا مثلا شمالا را ده معلوم چه لازم به نهاجی صوبایی آمیری مزن و سالن ایوار دستینیم خورا چنه مولا خور ابا قدره که نوا شهر وانه داد چه دین خودی یارب دید که آها ساکین دین خودی قیزک درباس بود نزانه قیز عجب و هوریه جه ایرمانیان جه مسلمانان چی از نه چی فکر کنم گو تو هاتی گو لو قدومی من ناگر اجبر برای کردم هر بیجی دا چکاییه من بخوازه نخواز دواره بنیره چه زوری وقتا زوری تسا عینو چیلو سگن ها گو خورتی دلو گو تخیره والله گو ولی پاشا حضرت لدی معلوم امر دایا من از مجبورم از هاتم چکا تو والیت خوازی یا نخوازی ایگو خورتی دلال های سرچاویم گو هر حفتک مده من تا والی برا دست کنج میرا تمیز چیه که قماشک تمیز آنا گوری خواه برا گیی مامجی چک و لازمه جخرخالا لنگی من حتی خزی ما بفلا من کنجی لسر بدنام زیر زیف عمارت شمرا چک و لازمه آنا گوری والیتیا خوب براش مرا بشینه روز هفتاتی واری ویداره از تو امی بری که من ایواری هر نمارا والی از یو والی من ایگو باشه در جهات کش والی را گو ای والی چو آتیمان هفتاد جار کنزه بری کرو گو خودی تشتک دامن بریزا دکان و نوا اصنافا کت والی پاشا حضرت لدی کرم که بیر نه والی ارسا فلان دجا قماشه که ان اکستره بگم که دو قات کنجه میراجی دا چی کرن گیی ما میره میجی معلوم دجا آنه گوری والیتیا خود دا چی کرن زیر زیب عمارت فلان هفته تمام بو سلام هم زیده درج نکن خسته نوا بخچه که گیره دا علی دا دست خود چول برداری میره مساکینی میره دری رکن ها گوتوهاتی بلی گوزاتم گود دکرم که سرچاوی من وقتا که هر دو چونه هندر دا میرم رابو عینه دانی او کنجی خو گیم خو کل خو کر زیر زیف عمارت خو آواز کو چی کر خدا بر عینه دا یاره بیتی بیش نو هوریا قطیایی هاتیه میرم خو گری دا گوت علی جی گو علی گو هر اوا حمام لخه گو هر حمام دا تمیز حمام را میش بدر که واره وقتا علی چو جو حمام کو درکه داد میرم گوت گو قربان فی قطع کنج میرال خو که گو میرم خانم والی حضرت لدی اواش خورا چه کیرش بونا نفسا خود تو درگیشتیاوی از چاکینال خو کم کریم گو تو مروی آقلی خوب دستری خدا گو پاکی کو شخصی کو براخی مکه و گره جو آنه گوریم بلا تو کری مروانی آفرین دجا علی رابو کو او کجل خو کرد میرم علی کو خدا نبر عینه یا ربی جمشی چاوشتی به سیوه که هر دوشت قد کرد والهم مبارک بهم دجا اوانا رابون علی گو میرم خانم دادی درنگ گو نگو حتی نبه ایوار تاری نکه و عردی گو امی هرن ایرمانی فلای المر راست بن سر محردی شیکن گو برا ایوار که سر ما کر هرن مولا والیدا وقتا ایوار که در سروان اوانا چونه دوی بعری میرم گو امی آها دوی بعری را هرن وقتا که چون میرم قایقچی دید گو قایقچی گو مبچه که ها سر بعری بگرنه وقتا که هر دل قایقی چیار بون
میرم دوه خو کتا گوی قایقچی گو تو مباویش دیر اخترمانی اچه مته گو تی زیرکی زر بدیم دا گوش دارا سه سنجولت دوامه وای اوغلا روشن او هرچو برا قایقچی هر دوام که علی دینا خدا حیرا ایشقا شهری وانید بر اندا علی گو میرم خانم گو که اوه چیه تو کدا چی تی کدا هری دجا آقچیک زخم بونه بحر دستا قایقا ملی علی گیر طولان گو پاتلام اولم یارم آره والله گو خدای متعالی کو از تو یارت میش کردن ام حرد لایقی هم گو ولی عمری 8 سال لو از قیس 15 سالی از هر ولی چاش ولی که كيف زاد گو خدای متعالی شهر من تا دا هفدا علی آنی کو خبا وجه بعرف فلان شو بگو هیچ پاتلما آدمور اقل توپلا کو از تبر ما جی کی وزا حتی نکو او تمام معونه به هر کس خورشی من دنو قربان افانا چون وقتا کل ایس کلی پیابون بکچی نوبتچی فلان شو بو هات نپیشید اما میرم به زمان آن سکتری داد معلوم قیزی کشیشی اونجا اوجی هر حال هوای وان بونه گو از هاتما دیتنا متران دا جاب دانا متران گو براورا وقتا کچو متران گو گو میرم تخیره گو حال حوال آها اوی تشکی مسلمان جامیری آهات دی آره دا چاوتی والیش 8 ساله شد معاویت دیر اختر مانه چاوت کی تو زانه گو میرم از انجیل عیسی و تورات و موسی گم حتی نکل من قرا فلی فلسطین اردیش ایرانی وانه از هر ناهلم دست والی وکه دجا کو حمول مچو قربا و تجا والی ودوت کجا چات که انسونی والیش برال ساعت بن هره ها کرو اوا اورسپیا نه هات ها نظام شو فلان حتی سبل رامبو تاسیق گو والا میرم علی هلداف ده دیر اخترمانی والی چکر تاغبور بیلوک اسکر زرقلی هلداف سر دیر اخترمانی دا کرد دجا معلوم والی سبیز بی درکت در مال دیره خدای که دور لیگرتی اویجی اسکر لسکر کنه و توب کرد فلا هاوینه شپرزه فلاجی قواتی نتا نبا قواتی دانن خوش چه هنکو تمام توبون حد و قارشی ساکنین اول سر اسکر خواهی سر اسکر خو والی یه بند اکش متران را بجا چکا گلو جیرا چد بیجا ده بی اسکر قضارات نگیتن خواهی والی دکر گازی گو متران بدین اختر والی دکردم لوازیر بشودنه لوازیر مزنه برخه منه بسرده ده آنیه تاغبور بیلوکه که اسکر زرخلی دورا دیره لتاگرتیه سر بنه لاوت داره دیره لمبکه علی میرمه بینه تسلیمی مکه چما تو نزانی از علی بکشم میرم یاگا نفسا امنه دلی آخان دلی البيئة المتراني موخي قالوا كديد كتشو شرعي الابي براني خونا فلا مسلماني ارمني على كشا بحرواني المثلي اتشمكاني جاتشما متران سوني تيل دا استنبولي فرمان سري وليش استنبولي ناف سلطاني امدراني حلال ولي دقو متران دقو ولي انا قليب ولي از بنجيل عيسى كما انا قليب بتوراة موسى كما انا قليب بدين النبي محمد او كما انا قليب از بخت دري اخرنا قليب ولا دار دري تفنا قليب بدرس علم ايرامي ناقرم نانم تسليم تنا قليب از درس میرمه بگرم گازی مله وکم با آوای شرح نبی محمد دسته میرمه بگرم علی نکاکی جان برا جان جماعت عزیز وقتا که حردی آها جواب هفته والی کل فیقی دا اسکر زرقلی دا معلوم قربان دین محمد فقط کافر ببخت ده وقتا که نامله فلا دوتات که که شورا داویشه خون دکشه بعرد و نولانی مثل چه مکانی قدر کلی دا والی دین خدای اسکر فلاش کینان اسکر کو فلاش کینان والی بسال فیقی دا اسکر ساکنی گو از بند کش متران را بیجم بلکی متران علی میرم تینه تسلیمی متکه هیک و مقرر وی نوانی اسکر کو ساکنی دسا والی متران را بیجم گلو چکا چد بیجم والی دیکر گازی گو متران دیر اختر بالی بشود الله الله دیر پچوکه برخی جات چاوی خوب پاک وکه
منه بسرته دا آنیا تاغبور اسکر زرقلی لاو یک بیلوکه تو را بردره دره لموک علی میرمه بینه تسلیمی مکه چما تنزانی از علی بکجم میرم دسا لاوش مرابو که متران گوالی انا گدیم بإنجيل عيسى أنا قايم بتوراة موسى أنا قايم بقرآن نبي محمد وأزنا قايم أزبخت دري خرامنا قايم دري لتبنا قايم علي ميرمي نايم تسليمي تناكم أذي قاضي ومالي وكم باوا شرع نبي محمد ميرمي العلي نكاقي دلي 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 آخر دلي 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 البيت المتراني مواخي جلوا كذي كيشو شرع أبي براني خونا في الله مسلماني إرمانيا تبي هبيد كش البحرواني المسلمي أتشمكاني جامتران تلدا بستانبول فرمان سر والیج استانبول ناف سلطان مدرانی جان كيك وذا جان قربان قدس آها جابا هفدان والی 2 سال فیقی دا از که شقتی ناوی دا و ساکر ادارت فلدانم ادارت فلدانم و متران زبری دین اخدای که علی میرم در کتن لسر بان دیری هر دو کوره وان دگرین دوی امبون سبب متران مدیر اخترمان دا خراب کرنه دا یه مجبرن همین مبکشن دجا متران کل میرم وگریا چکا یش میرم را بنده کی بیش آخی واخ متران لکر گازی گو میرم بدیر اخترمان دکردن برخام لاوی لاو دار گمکه برخی چما تنزانی متران دورا دیره وزیب خوده کم والی دورا دیره المگرد یا تشخو علی نترسه دجا تو دست علی بگره در کول سرمان دیره سیوسه دگمه لپیسیرا تنه تشبونا علیش پیسیرا خوبکه تو دست خوشبونا نفس علی حنکه گلو تلکیف الزوق خو علی میزکه اجا تزت شر من والي اتمي ازرك دلي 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 اخ دلي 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 البيئة المتراني مواخي قالوا خونا في المسلمات تبيها بيذكش البحرواني المسلي الشمكالي اجا كيدي تيم متران خدا سر تيلادا فرمان سر والیج استانبول ناف سلطان مدرانی مواخی اره دلم گلی اجدل عدینا متران خب رشادی بسر تلان تی السزارا ادگینا تلان سر تلان دستمو الارنگینا لنوا سلطان مدك شائل ختما ام دقرنا دبي كاسيدي ديا مسلمانك بداسي اختي كي ابقرا ابرابينا بسردنا اختر ماني ابخي اذرنا كجي بينا والد تابور اسكر زرقلي بسر مذابينا دبي تاي مسلماني بكجا وي اختي كي جاج مرابينا تمام بالقنا تلان مترال نوا اهدو ادگرینه فرمانا سر اولی کدشینه یلیدن تابول اسکر دیار بکری رادکه بسر و انیدا کدشینه لدورا در اختر مالی والی بتاوی دبیلو کسکری ازرقی و ادسرینه فرمانا سر والی بسیادا داتینه لنوا واني لوزي بخديكم بالدار اغاجنا اكداتنا دبي او مسلمان او اختيكي اجبونا عليها من مواخي صحت تعبان ان شاء الله تجابك Teşekkür ederim Sersavi Bahat İzhar Efendi. Sağ ol. La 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 خريبان بيرو حسب قربان ممو لا لا ممو دلي مليانة يسب قربانات مدلي مليانة
سر دلي مقدي جان نابا دلي مقدي مش دومانه مش خدايا تبكي حمضانه باجاره ما باجاره مخربيانه حيران سير بقي باجاره فرقرانه لما ميرال سرسر حجيانه شكرنا بباجاري فرقرانه وما الميرال سير بقي كواشن سر كواشانه جبونا روشا دنيا زنجير زير زي بيضا براتانه باجاره من سرشار محلانه هر محله قل سرشار حد جاميانه هر جامي قل سرشار حمنارانا شرفه منارا زير بزيد كردانه فجره زري دامي جمالي خدانه لولو مموز بقربانه دم سري دخوين بانقو سرانه بحري بلقى بحري علميانه بيسد حماله يهودي تيدا خدمة تيدا من يشبونا مميالانا واي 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 فلقي خبريانه لا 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 براد بباجاري هنا السابرانه ام حرسيشي وارشن ورتي مبخل خير مانا ربي الريم نبايا كمان بنا نبا مولادك لاوانا الى المهادي عيدو عيدة حجانا زيا درقوش البرفيسي لي اخوضانا شنا مالي بابانا خارجي شنا مالي خانانا بلدك لدسي خالد شنا دسي خانانا خالد شنا روية مدي خالجانا عبد شنا دسي بس بقى برازيانا برازي شنا دسي عبانا حرسي برابونا كوري كوري وانا بسرها باقريانا لولا برا المعادي عيدو عيدي حجانا كسنا دي تنام حرسي برانا واي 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 فلقي خايني خبديانا لا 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 براوز بقربانة تمام حرسي برابونا كوري كوري وانا سرهدا قريانا براي مزنا بيبي ميرالانا عمري بكدي سد دهانا براي وتنا بيبي مير عبد الرحمن عمري بكدي حبتي وحيشتانا براي تبري بشوقنا بيبي مير تاجدانا عمري بكدي شيس بنجانا ميرالا قاسي كده حظو برانا مدي حرسي قدرانا شانا دلي دبي حوزانا قلتينا بنا كوري كوري وانا بسرها باقريانا لولا براو دعيدادا دي كتقنا دي تنام حرسي برانا ام حرسيشي ورشن ربي نبايا ما يكي اولادك لاوانا يا زغا في باجار مسخرة مايا بيخوي بيخوضانا واي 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 فلقي خايني خبديانا ميرانا قاسي كرا مير عبد الرحمن مير تاجدانك ورابي كليدان لي خلدبي خزينان ودفينانا بلا بقر فقير وفقرانا بكرة بعالمي بدا خاطري مزايا الشاية مردا كانا كرما ميرانا حيرا بدا خاطري نابي مزايا نابي خو فقير وفقرانا بقير دم اولادك لاوانا باشاري مزايا خطيرانا من بيخوي بيخونانا لا برا ربي عليا او شقاسدي سرنا حيرا باسمك خودي خضر كالي نوداني فيا اسم قاسد الشبان روشا كده شاندي ميبانيا حرسي برانا شو ميبانيا ميرالانا تخمني قوى ميرالا سفر خبينا قلوانا قبان قوتنو قال هانا ربي علي قدرها تقيل سرق إذا شايف فريانا ابحر مدى قورة بحدو شابانة سقط ابحدو دستانة توبانة بحردو نقانة ربي عالمي بدا برزبا حملة قافر قرانة وقت ساعة ثانية تمام بدا اولادك لاوانا اوشر هيا بعد تمام برالا بتوب بدنيا شالو بالبلاقيرين دن بيشا هاو مال مراد بالا خب بدنيا بزرخاني انا ولا ليخل دفع دبريشا هيا دبرا تمام لبتوب بنالي وداني ميري مزن ميري شرين اسم قربان نالي وداني نمامي علانا واي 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 فلقي خايني خدياني واي يا خيا لا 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 لا
لالا برا رب علی قدر امیرانا گیره سر بزا شاه پریانه ناوه به حرمت زلیخانه کوله بحضو شما سقط بحضو تسا توبانه بحضو نگانه رب علی اجی سر خدا دایه برده به حرمت حمله فرقرانه وقت ساعته به تمام دایه اولاد گلاوانه بدر القرين دنگ بشان سبده شانونو بالبلا دي ديوان اميرانا دا باشر مخداش خطيرانا ما بيخوي بيخوضاني شفداي حيرا اولادك بلاوانا او شفنا بيويداننا ميري امزن از بقربان آدم ناوي ويداننا قالوا ميري شيرين ممي علانا او ما ميرا سيبقى حيرا ممي شنسلا سلطان سليمانه خد مزد بشوان روجان ما بمزد بساعتان ثانيان دقيقان لكان بإسلامي كتابه بدو زمانه شابه بالمخلوقات الدنيا نكجاج خيل الشيخ ملع عالم السيدان بابا من راب وشرا قصرقي قردان سلسل يشلو حش بحرانه بستشادي لقى وناولا كوشي بني بحرانه بستشادي لقى ودي لقى روجينا تمام ميرات شاق ضربانه بني بحرانه تختك جيرا قريبايا بستشار نقانه تمام عبودو زمنوت الجبر باشتين على الهبجقانه الدنيا دربي قيمته بفرقرانه نتاكري الزقربانه دمانه تفروطانه قرين شالوا بالبلانه كيف تقل بني ديوانه ممي علانه لفه مع سياب بقضى بيش البني بحرانه هاو ما ميلاده تمام صدف خاطر ممي علانه لبي باجاره مقول بيانا سيبرانه حرسيجي فقير نداره خطوره دكن هاو ما ميلاده قلوا طورا بيت بحري جيدر قد زبوز يرحو بدأ سكرابي حيواني قد بدأ سريك وشسوقاق وشارشانه جوان حسي براي مزن قاضي قد أبا لايقي فلان سجن جمانه براي تبري واتيق وأبا لايقي لابي سلطانه براي تبري بجو قلي برابان لايقي تكسانه وسانه قد يا ربي عالم دايا ميرالا أولادك بلاوانه أمي بزقنا بوز بقر بهر دري مير تاجدانه آبينا مي بجو جرانه قد هجيقي فرقرانه إلى ربي عالم رويه مدده كناندنه مي برابري بوز رحمه كره بحره بكشينه خرجه زرانه هاو ما ميلاده قد دزقنا بوز رحمه كره بحرانه حيرا بالا خبده بن دره مير تاجدانه لا برا از قربان آدم مدشين كذا بحيوانه هانه حيرا ولا مدي لك كذا باجاره مقربانه جارنا مال بره فجرانه تمام كذا العرض بنا بيش شار قطانه جبردنه بحيوانه هانه دبارة خبده مير تاجدانه كذي دره ديوانه فرقرانه قرب عالم دايا برايم اولادك لاوانه مش براج يا قرآن اقري احسان وكرمك فرقرانه زجارة بوته رحوة كل بحرة بكشيني برابر يبزيرانه إلو بسينا بحيوانه قد كشاده بري قسرة ممي علانه واي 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 فلك خايني خبده يانا لا برا اسم قربانه دمه خل مزد بشفان روجانه ممي نزد برساعت وثانيان ودقيقانه إراد من ركبه ممي علانه هاو ما ميرانه بشا خدايا دره ديوانه فرقرانه هنا سيحة بزي شاية بريانه خوشكا مزنابه اسمع خانه خوشكا ورتنابه قوله لا خوشكا تبره بشلنابه رحانه حتى جنسات سلطان سليمانه قابا دخول من اسمه من اجيب لخد كنا فوزي قبوكانه فرد دابره خدانه خاص ما تقلوا سرقانيا قولان سيبانه جخودا خد فوزي قبوكا كدنا باقانيا قولان سيبانه خوشكا بجيقا ذكر خوشكا مزن اسمه خانه قابا جربي عالمه بمراقيري حسان وكرمك فرقرانه خوشكا مزيقا ذيك خوشكا بجي قود اجمرها ببيجكا كرمها خالق ضبع عالمي اجمرها تشيه قولا تقا بدو يا دنياي هيا دايا محرتي خوشكانا باشي فاقي دايا جمو مبا محمد في خمير بتمامان
خوش كامزن قاعد ذكر باجي لسري من قضايا كان ربي عالمي بمرا احسان وكرمه نقيده بدبي اطرا زيد دايا ممي اعلان وزنا زيدان باشا باقي دايا قالوا ما حرزي خوش كان خوش كان بجقالا اجدبي بحرمتي الدين ما قوتن قال هانا تبالا خبري افعال ربي عالمي شاب جامعة كجيل خوكي فوسك وكان هدايا فوت حد خوش كان فردا سردار كان يا غلام سيبان حد خوش كان جامعة دركتن قوبا جي كابده ما فوت كان زلاشتر صوب خمسون دا ميري بسلمانه حياتنا دي نشانيا من بدوي عمامي اعلان وزنا زيدانه تواتو جار زادن تفوت كان خوش كامدي حدا مسكا ذكر خوش كابتشك قول رحانه لسريع من قضايا كان القضاء بدي نشاني دبدوي عمامي اعلانه تبالي بمرة نادي هبال بريخ والنادي مالي بابانه جي قال تشكي زورة حدا زيت شبني بجوابات دي وبابانه واي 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 فلكي خاينه درابه خبزيانه حرامدي خوش كابجو قاضي خوش كامد اسمع خانه اشترى سابق وبستون دميري بسلمان امنية اخرى بسلي خنا بيش ممي علانه حدا تبالا خبدي باشي فاقي حدا بيس بني فواسي كبو قضايا حد خوش كانه حرسي قاب همراش يجدد برش بوي خالق الرحمن دخون اسمه من اجبري خدانا باشاره مخول بيا إراداني نقلون سرجاغ وبنجر ممي علانه وي فلقه برقي مالا تشخده دا ميراد بده تبالا خبده خوش قامش بجو بالا خدا بده يا ممي علانه حيرا ولا بيشو شاشعته بحربته تمام دبو لا لا براش خباشي نادي سرحمد حالانه قاوة جاوه خباقر قوته خوش كامس قول ربيته كور بقى بحد شعبانه شقر بقى بحد بساته وفال بقى بحد نقانه حيانات نظام بدو يا من اعلانا وهاي جماعة ندى نشان ما حد خوش كانه واي اخواي واي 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 فلقي خاينه خبديانه دبی گاوا دانین سر جا و پنجره ممه آلان خوشکا بچوک بالا خدایی که بدویا ممه آوهای جحاد خوشک خورا گود گو عجبا زینه لایق ممه اما ایش شباهانه برای خونده باجار جزیره بوتا اما البدویا زینه ایشی بنیارن اگه کو زینه لایق ممه با اما خدای تعالی دا فیغار و زاری بکن بکی رب علامت قدینه مراز حربیه لا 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 برا برا خبر امدي حد خوش كابس بقى دخلنا اسمه من اجل شجدة برج بو خالق الرحمن حد قافوس خلق قربك ودانا باجار جزيرة بوطانه شبني به شباداني سرجاغ و پنجره زینا زیدانه باب زینه شرا قطرکی چکریه قلو بیجی چکنا به قطر فرقرانه حیرانا ولا بیچم و بنزره وی بنزره قطر ممی آلانه زینه حطاني خالا زرما مقاروت تازيه دواسايا لنا وجيبني من ياد بغا كد خويني وشمانه لا لا برا تبارا خبده خوشكا مزن ساكني قوده خوشكا بيجو رحانه تبارا خبده باجيه درما بقيده قشوانه او مالا بميراد باب زين جرا ترتقي كده دايه بيجو چار نگانه لا تمام عقود زمرو تيدا الهج بيانا قيمته والدنيا قالوا فرقرانا انا تكرينا بفرطانا لا لا برا تبارا خبده خوشكا بشو قاضي حد خوشكا مثلا قوة اميرو اشتاج بمش بو خالق الرحمن اما جود عربي دا بخاضي غيبه هند تابودا شاي بريانه
امزینه بگه وقفا مریانه دانه ناو تابوت شای پریانه امه دبره بی بده باجاره بخور باشه نی به شوال ممه بگه میوانه وای لالا برات بالا خوب ده مدی شجده برش بوی خالق رحمانه جواد عرفی دا خوستنه شغیب هردانه تابوت شای پریانه زینه گل وقفا مدیانه دانه حدا بمودانه لسرده بله و زینا زدانه دانه لسر ملی جواد عربی دا بره ویدار باجاره مخوبه تزل ممکر میوانه وای وی فلقه بکی مالا تخرابه اج خوده دا مدی خوشکا بچو گازی که حد خوشکا مزدک ووره میششده ببش بای خالق رحمه برا ربی ابقدین امراض حردیانه خوشکا مزدک گازی که گودی لیل رحانه لسره من قوا یکانه قوا شجده ببش بای خالق رحمانه ربی ابقدین امراض حردیانه حیرابله لشهر دیسا سونیا و پاشمانه دكناك إدارة خزته ديزا بچو خلازاك حرسه بهضا بري خدان خالق ربي عالم كرانا كرم شاي مردانه لو ربنا حرسه بهضا دزاريا مديدي لقا خوستنه جي خالق عالمه جكانا كرم جميل امينانا قربي تقديني امراض ممي عالان زنا زدانه حيابانا خبد ربي تلقى حسيقا قبول كده خوشكا مزن كده لا شاوي خود خس هنگو باجي دورة تزاقر بردانا مدلي حرديانا واي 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 فلقي قرديانا واي يا خي واي طبعا قال زيني آنيات المميكر المسافر وميوان حرس قيزا خدا سرجاق و پنجره بارا خدا شبه نيبه شبه مميكتي خوي حشيار نبو قيزا پچوك برجير بو مميش يتاق حشيار كر ممي قاوة چابه خو بكر بالا خدا يكي قيزا كي ليبيا مسافر بو خوش که من اوا دیوان همین اکاتل به داره چی بگره چابه من مخلوقات دنیا نکتی کتین ده بجه دیوان حرداشی بنظری هبن زینه دبه ناخر تو هاتی دیوان من حرفات و مال من دبه ناخر و مال من تبا مالاته دبه وش که تو غازی بکه برا جاریه تورن اگه جاریه تا هاتن من ریا مالا باب خوشاش کریه از هات دیوان ارگه جاریه تا ناتن از غازی که خلام من ورن و چاره دبه تو هاتی بله باشه دبه سر چاب او چل حب جاریه زینی هیا سرک یوان چل جاریه رحانه لا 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 رحانه ورا رحانه ده ورا ده زمانه خريصانه سرد صانه ده ورا باجي ده مليانه شباتي حفاية شبانه بناري روح بسلمانه قاد يالا خوش كاتب يا مسافر ميوانه حيرا ربع عالمه يا شاطئ سبه باجار جزيرة باطا ملده ويسابقه نابه باجاته ده لسه چار قرش ده پرانه بره بده پیشی دربازده جواد شیر و حرفی تو اصلانانه در خاج حوش عبز و هاگه چو کابرانه حیرات بده پیشی دربازده لسه کچه سوقاق و چاشانه شاش که دریا ماله ده و بابانه تو بره بله لسه جادانه بشا خوب ده بره بره خوب ده ماله ده و بابانه وای هاو فلقه مالا دبیراد شبینی و شبابکی دبالا خوب ده کانو بچه در دیوانا زینا دیدانه قینا دیتنه کدنه خوینی و شبانه اوا بسلمانه دیرال باجات بیا مسافر میوانه وای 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 فلقه خاینه خوب دیانه لی وای خیه وای
شاغر بارا خود ده که رحانه گازی کرد زینه گازی کرد گاوا رحانه هات ممیو شاغی گو خوش که من گازی کرد جاریه تنه هاتن ایجا از گازی که مگه غلام من هاتن اله ستو هاتی دیوانا من دبی لا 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 وانا عرفت اكل هذا مليانه شبادي يا حفا يا شبانه كان نوبشل دري ديوانا ممي الانا كور بمحد شبانه سقد بمحد دسة توبار بمحد ونقانه شبادي حفا يا شبا حرمتك عجل برايه تبي مسافر وميمانه حياته برا من بيشي درباز بقاش جوته حرفي دانه درباز بقاش قرينه شالو له بالبلاش لفه ماسيانه درباز بقاش شهينا بوزه رحمة كوريا بحرانه فقير يا دنيا قلق زوره فرس احمده تبابي جفيشه بيه حرمته شنقك زيرهانه حيرا بيه لسره كوچه سوقا كوچه شينانه ولا بيه لسر جادانه شبه ملده باجاره مخول بنا بدنگه مزادقه دين سر شار قرش دفرانه واي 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 اغلى واي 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 فلقي خاينه خب ديانه لي شاغل صد بشه دريبه ببالا خود عربات وعربات جرد بجد بيت كرم كر كرم كرد به خوشكا متدید ببر خوشكا مدبه ارگد دل تجبیاجی ساره بلکه تو دیسا تدا کتی شبه نشانه که من دیجی هیا از اویجی بد من نشانه تد بباش بدست زینه دگرد به باز رحمه کوره بحرا گاوا کدده نشان دبه تشکی اوهال باته هیا هست به اوهال دبه نخر دبه لیسه تو آتی دیوانم همه ده پیشیا خلاما دبن سر کچه سوقاقا دهلن زینه و چاقی دگری تجرا انزلی نرده سویله خن دبي حيلا ناموسا وحميانه اجي اسكي اتجيم كرنك جنن مش اشكريا ريا مالا بابي خو متقو قي خورتا اشقلي خستيا والعسل مخستيا خودش مرا خرابانيه هر جاغای قرابش داري خانه المناطق قرتني داري دكان المناطق قرتني استري مش في ناتي طاوي ناوي بابي مجي ناري كي پر عزيمه وحطانا لكنات يا رويه مبرا ايش من خوشكا خو من خو خمس سافر سر اسمه زراب مرمى مالا بله گوتم باشه هاتن جرا گوتم گو پکی هرم بینوال گاوا کزینه آنی هاتن دیوانا مهمه هر دو aynı کتابت خوینن کتابت جوردا برچه کره هر دو صدا مطالعه کرن مذاکره کرن مهمه هی بین چاواد علی دنیره گو من وعده الخدای دنیا نزوجم از گاوا بزوجم شخین جیبی حرمته از قیل تو کسی نخوز هر دو جیب جی کد نخوی كادنا خوي حرث قيد شاي فريال سر جاو پنجره ساكنين مالا خدنا حرب جرازان خوشكا پچوك هما برجير بو گستيلا زينه در خسكره تليا ممي فطراب زينه سره گستيلا مميش در خسكره تليا زينه فطراب مميش سره او تقرا جوتا عربي تا خوستن شغيبه هلدان تابوت الشاي مريا فريال زينه كل وقفا مريا دانين نابا تابوت بريدان جزيره بوتا عيني وضعيت دا دانين نابا يطا گاوا سبه زلال بو ممه رابو نمجا سبب دردا مسینه خوگی درکه در ماله هیوا خواهکو میرو چاری سره خلا مجره گو آقای می چل تقومی تا چه میرو نمجا سبب دردا ممه سکینه حیرا زینیا چه شبا چه عربی چه چه گواتا سره مگاوا تلیا خودنیره و اطراب زینه سر تلیه و دو گستیله دا دخویه ممه لوی داره بایل میشه جوام دانا میرالانگو ولا حال مسئله ممه اوهای میرالانگو گل شیر حرامه مرجور شعبي خو باكر بالرحمة ربي لجئ باكر بيك أولادك لاوا وما تسليمي واكير وإيش أمان تشاني سر مامي
گاوا چون ایست آما برشان سر چمه ممی آت سر هشی خود دارین سر یا تاقوی هیتا میرالا لبده توپو میرالا جوارا گو حیرا ممی چی ما استاد که ممی نخوش نینه گو والا میر ساق بگو ممی دوا زواجت که گو حیرا که مره دوا زواجت کیر مره بسر ناموز دارسته دوا زواجت که آیا فقیره که کره من زیده هیه مال متونه هیه از نکارم بزوجینم یوکسا خلقی زاخونه ده کره من برا بگره چاوه خو بگرینه ده امثال خدا جقیز شیخا و ملا عالم و سیدا اگه ویشی نخوازه قیز آغا و پاشا قیز کی گوتیه ازش کره خورا بخوازم گاما کتینه جرات بجند به حال حال مسئله بابت آوا بابت گوتیه که ارگه دوا زواجت که از کره خو بزوجین اباد الشيء جرات بشه جروس بيه بابا يقولت بجد بأنا جرات بجند بيه والله از بزوجم فقط زواجك از بزوجم نقي زي باجار مده خمنا خدا ديتيه ارگه که هر زینش مرا بخوازه بینه شوا باز کره بینه او جبابه منه گاوا کن نخوازه نینه برا خیره من ویش هده تونه ممید به بابه کاردله من لالا بابي قال اسمه قربانة دم حيرات اليمن يا تجبر على خاذبك دباشي بخوازة قيد الشيخ والسيد وعالمه اما لا يا القلات ورانا خوازي بخوازة قيد يا وفاشا يا محمد بابي قالوا لا خازم قيد الشيخ من العالم والسيد اخبي علماء يا ملازمين حراقي زي عالمان شيخان ملا لا اخا وفاشا يا إيرو حياة دجمرانا بيني خويا ذاك واستلاها يا حيراش مرانا بيش لا من هيا باشار منها آمينة بيخوي بيخوضانا حيرا ولا خيرا مشترات ناش من باك لأنك خير أولاد يا لاوا يا مدي حيرا بابي من قاسي كي قوم مدلي من يا لا تمدي خاطر نبي محمد پیغمبر آخر زمان يا لا ولا خبر باري خبك نكبل بيخب نقى الشبا لا امكالي كوري توبا الفقير وبلن قاسر ما إيرو نهيلنا بيخوي بيخوضا لبريء ديوارا يا لا بيخوض ربا جرق بخور بأش الله خلق رانا منها بيخوي بيخوضا لا بيخوض مشورة شاوي خذا قرية بالرحمة الربي ولا لشيء بقير يا بولادك إلا يا مامي هاي مرات بيرات ما يوفقين بلانقو اسنا هئلة
لهب يا الله تكسا يا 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 ناجح لا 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 عمري بقد يسد دهانه عمري ابيته ورتك دي حمته وحشتانه عمري ابيته ترى بجقد يشيس وبنجا يا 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 ناجح لا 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 دبدي خاطر النبي محمد بيغمبر اخر زمانه وسابق بلا بشر مخل بنا من بخوي بخدا يا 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 ناجا دي كان قتش سلمه من اخذ بيشه هرچی کسی کو دست ویدار دگره هرچی کسی کو کاره بریب شولینه همه برش مالا خراب ما دگره برش مالا خراب دورا باجاره مخور بیا و صادقه کی سی بشنا بلند که و دست تو کسی ناگشی کسی نکرستارا درباز بد بیجه خلام حسب ممید بی میگه حسبش القیده بخ درگوان دگره ده برداری دبی گاوا ممی هات کو درباز بو شاید تو نهی ممی جل بیجه خلام خود به تداره که حسب می ببینه خرجه که زیرات سر پشته بشیدینه از حطات شب امگه ده سپیه دیا خلقو حلال دکه و تیم خاطر خود خوازن از تو اردون دچ ممی دبی دایه دلی ملیا یا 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 أنا أزبق قربانة دمت وأنا بالحلال بقى مقيت السفيا يا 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 ولا لا يتصور تبيرو ترقى باجاري بخرقا ذيك بريء خلده ولا تخرب خلق بكبت نبونا مالك دنياي زورة داي دردك يا فرقرا يا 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 ليلي أنا زي خلاصك بزورة زيرا يا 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 ليلي داينا أو كدو مقو حلالة خويدانا عن يدي وبابا يا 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 مديتيانا مقازيك قونا ميلاد بدي خاطر ناوي محمد في خبر آخر زمان يا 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 لا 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 حمي كال كور توبال ما فقير وبلغان للبلد ديوارا يا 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 لا لا ما ماني لا توبال دجاوي خدا قريم رحمة ربي لجأ بقي يا مولادك لا يا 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 ديا ممد بمملا راب غازيب من غايا يا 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 زيد حيلا لا ولا دينا كشادنا دردت ودلاليات وبنا يا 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 زيد لا لا بخد تدلي ابي خو بابي خو عشرين ميناني جزر الرشات غايا يا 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 زيد لا من بشر مخربانا نهلا بفقير وبلغا يا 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 زيد حيلو لا تبني خاطري خديتك قوشت مخواريه أنا ذات تجهل سيام تشد خوا يا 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 حيلا لا وقت الخبرات دايك اخوانكي تقشى النبي البربي مرا يا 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 زيني قال أستاذ بيشن مامي رابو خاطري خوش دايكا خو خوش أيوا خواخ بچاوه هسر بدلش کستی
وبدلي كل كدر بمرخ كتسر الرئ ودربا سوار بالميرات اسبي نزعنا كونيجي بالخيدي خستنا هات بر درجة ما ساكني قوت درجوان قو دري بك قوت لاوي عالم بكي از قاوا دري بك بابت اسبي سري مجيت ك امجي فقير ده نفوسي من هي اجيش خورا هيك المساج بو اداره دنيا مخدای برداری اما تزان بونها باب مسری تجرب که گواره ولا اگواتک باب مسری تجرب که ولا براجینک رابو قامچی که آبت نافرانا حسبی سر سوره را گاب داویالی گاب داویالی گابا کو چو برای خدا چیا چو هواره غازیه خیرینه اشقل ممی خستیه دوسا حسری آبیدا سير كي خوني الشعباتين اخ بكيش كذبي حشو عقل وسوداء سريزا نموي بله خدا باجر چو قاوا كو دركت شراء كي بلند كتا پیشيه قاوا چو بالا خدای كي قال كي خوي رودانا قرقاش شعب بريار رشو بلاك دبو لابي تنك قاصد الشبان الرجاء بياي سيدك ساكن يا للسراري السلام عليكم جو وعليكم السلام ورحمة الله وبركاته وغربة جو خورت دلال خودش ترازي بگو بابي کار جو خورت دلال گرمه اجي نکارم برده هرم اجي کالم اختیارم كتمه قالوا تقاسك مبابجي تركي هست بخو وقدرك المدبي هاري برا خيرات ياته وبابي تبقى شدبه گو خود اشارات درده که از که دنالب کلا که از کتمه خطو بنرن کیفا خو لزوقا خو جه درباز بو دشرمش بگو حرا ازلاوی آلان بگیمه جباب مرا یقشمش نابه ولا ازي بقرم ابي قال هاني بابش متركي خاط البر قال ساكني جو بابي قال ورا كلام جو ورا سيار به جو هلا بيابه جو كلام بيابه قال بيابه جو جال لقي هس بيخبنره قال بي اس بين هري بالا خداي كي قيد حسنه گوشت بريات شيال سر حسي ساكنيه طاقه الحسيد وخونو اداب جنگی حسبیت ممول و داره رونش آخ کرج کذا بهش بونانگی حسبی گریا اما دادم خوجای خود جرا گو نگری مندیلا خوشیب کلگی حسبی آلام گو سوار بگو و سوار بگو مشتره گو چاوی خوبه که تاو چار چاوی خوبه که گاوا داره چو جرا گو فلان قد لها تشتها بگو تید آوه که داری قدرک چو گو چاوی خوبه که گاوا چاوی خوبه که بالا خودال بر شت جزیره و خوجای خضر لبری ونداب گاوا ونداب بو هیوا خواخ کو اما خوجای خضر بو مسونی اخوبت اخو و چواره سری من و چواره سری من و چواره بریا من مجیرا نگو ما دلی مدا گاوا چو لبر شت جزیره ساکن بالا خدای که آب ته مینان فرات لحق قلبیه زارینه زیوینه قیرینه بکوی عوانه هیه هم رملدار میره هم روسپی دیوانه میره گرتن و بردان داین و سندن باجار جزیره بوتا تمام بدست بکوه رملا خوابید بالا خدای که مموت فلان ساعت راتی گو تقیزا خونا به قیزاویش زینیه گو تو رابع ایرو چقا فراغ مهیه به هر ببشت جزیره لوی داره بشو مموت فلان ساعت راتی چاقه که ها زیرا بشه به ممو لباجار مخور بیا ساعت 12 شبه شونده منو تم گوستیل تلیا به همو دنیا دنگش کرد که سوزته ارگه ممو تو بری جخود تو بری گاوا که تو نبری تو جبار خورا درباز بکه ویالی عجله وی بخدایه فقط حسینی وی ازم از نعلم
ممو رح شیرین خلاص بکن ممو شاقه که هات لدوشت جزیره ساکنه و بالا خدای که جزیر بقاشیر تی خویان مال آبه خست کل آبه خست هیل آبه وی هنداب تبی هسپی بسر هم دا قالبان بر خوجه خضر همت حاضر به لبتونه بسلمان او مل ببه مسافر خوگه ها دیو دزگین هسپی گرد نام آبه دا گو ممو مشتره گود تید آبه کی دهری گو دوی سبرا مجاوه در غازی سونیا خوشی پرس بکم چکا آخری هم چوالیتی در خست قراغ آبه گو ممو تچیای بلند دیتیا او فتلی سرملی خود چیان هری خوجه خضر بری ونداب قبل بری ونداب بو ممو نر ویسات بین دبه گوار حاصل خودش مرا خراب وانیه نه در خزه ورطا هر دو آبا نت کاره هر رویالی نت کاره هر رویالی بالا خدای حرمت تکلویالی آبه فراقات شو گو از گازی بکمه شکاله دلاب هیه قد کی در باز بود ممو دبه باجی دلی ملیا یا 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 جانه وی باجی حیلا ما خرابه گلو ممو کور ببر حردو چعبا یا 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 جانه سقط ببر حردو دسته توفال ببر حردو نگانه جبوينا بوزي رحوة كري بحرا يا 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 زمانك بري مراتنقو سلام ددا آغا وفاشا يا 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 إيرا قيدي نقوي برياد بري ملاكت يا أهوزار فقير بيه كت يا سري رعو دربا يا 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 باجی خبر بابو بابی رو پیشی مزره منه ایسانه خریب کوره نزا یا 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 حیلا ولا ایسانه بی مملکت رقا قدر خریبا نزا یا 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 تو بالخاطر ناوی محمد پیغمبر عرض و عصیماش بونا بیا بابیه باجی کاتش برا بیشی دلاب و گیشی جیبی میراته شده و کیشا یا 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 جانه چند ساعت بشه زینت به ممو الباجار مخور بی امرو تا ساعت 12 شبه شونده مگوستی لطریافه بودن دگش کرد کات سوزته ممو نرده شوری خود قایب که خدای تعالی او شخص زمان دابش دوی هسپی دبی شوری خود قایب نکد تو میری اول زینا زیدان نینه اول زینا بکوی عوانه خیزی بالا خوده که هست پیرا مشول بو ایدی خیرا و ممو بهبرا نمو اسکی جرا گو ممو ارگه تو زینه بهری مشی پیرا تیخی جاری بهری اول سوزه قرآن دشتر دلاف بشم قاوا كنت نبي من أبا والله تست سالور بمشترى نبي ما مو شاغي صوت در بي خوش كامل صوت قرآن با كن من زينه بر أبا تجي جارية زين دلاب ددا نشان دبي اگه شيرا اگه جورا ليقا دبي برارا وره ما مو قاوا كنت چه دبي ممو اس قيزا باكوية عوانما بابي من هم رمضار ميره هم روسبي ديوانا ميره داین استندنا باشار مخور بیا گرتون برداد چک دست بابه من تشبه در باش و در دیوانا میز والله العظیم بابه من ارگه خدا تعالی قدرات تمام کریبه بابه من حسینه تیه یالنس تو دیرک باش و در قرار فرزد چاقه استاد بیجه مما بشبو قامشات ابو زرح وكري بحرا يا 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 لولا برا ولا شيء كتب حيوانها يا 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 يا
برای خدا باجار جدیرا بوتاش بردنگ بوز رحمه کره بحره لسکت یدی باجار گرا یا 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 حراب و شیقین جامع جام نمار بره پنجره باجار جزیره بوتا تمام لعرضه کتبونه 24 قطعه یا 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 لبه وانا قلشی هات السر شنا یا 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 بقول لا برادر قبامي بقول بباب بحض شابا سقف بحض دستا توفال بباب بحض وانقا يا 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 وانا يا ولا مرقي زي خناده ميران قوا مربا يا ميرا مرقي زي خضرا بدا ميناني خورتكي قاد يدري قناة هاجدا يا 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 Gala Mehmet Sedere Karataş'a peyat ve bütün milleti bajarı Cizira botar serseri Memo toplu. Bedeviya Memo minane alatrika ne bir şevek o şevhet bide zileş kerbe Memo nekhoşa ah dikeş kezebe dinale meva yatak eda jisibe hatta var hesra duvarine heyvaq dike jehesire abi devsa hesire abi khun haraş şabati Gazi dike de bebra rahawal her tatile ki hava kanya kuru seva bine ez bokum iştara fadil da kes baştım Gavako rahati tatile hede kevederi mali bala khudek ve havale qirine zarine bir roja haşri jkhortaki dere bege bas kan bebra min avachiye ki ab çimlete dere qaratajan topiye Debe hala wala merve kate dere qaratajan şerad beşil memoy alan Anıza memoye ne memoye. Ruhavi çağıcı xorte dere begarad bejed ve Ibrahim'e. Tu merak eser milli xo. Az evi mervi bibinem. Debe bra Ramustan miştara var defer. Xorte dere bega ruhan ratiye ser milli xo. Dinava ve alalet da ruhan gava memud bine. Bra Ramustan ruhan ju xorte dere begara her defer. Cariye ki zine dibine ku xorte ki dere bega çurri ruhane hemen cevap edesini. Deve gava haber edkeve de müşuliyete de tüm carad beji Rahan sereke ve çil cariye. İro nizam mırtıvek bu, devreşek bu, dizek bu veya ta fakirek bu. Atu dere kare taştan. Horteki dere beger Rahan rakır eser milli xo. Dinava bütüne aleme da Ramusan Erhan eşeratı dehpera. Helal olsun. Zine uçağı gazekir gobra celatçı var eser Erhan elek. رحانه گو خانما من خونه مرتاح حلال به گو تو دیلی اشی فاده خوب ده گو بله تو چی بده گو تو ایوار حیان سبی آخ دکیش که زباته خونه راش دش کربه ممی مشیش بویوی کسرک تو پیده نالی جمرا گو تو خورده که دره بگه جمرا گو ممی حتیه دره قره تاجدان مگو مرا کسر ملی خو از مزگینیا ممی بلما خانما خوب را راموسان مشتره وره ده پرا اما تو سر ملیت خیجی حلال بشتن Gava usta goş taraf xode da şifa ki kede bedena zine jinava yatağı rab. Mir vi çağı sakir ku memoatiye sitya xuşka zine jina qara tajdan. Qasida şanda mala mir go bira qara tajdan sekine wara mebane meat. Qaside düdya şan qara tajdan diksen ab. Qaside sisiya qara tajdan xuç. Sitiya xuç. Çünkü qara tajdan. Me du qasid şan da peyte qayterata nekir. Qaside sisiya ila ezatın. Mevane mehatiye li serpişte esne deri mali sekine. Kat şu manay. Bakor rabla xwabid bala xuday ke memuatiye. Bakor rabu go mire mecli divanane ferakat kir. Sebep go yav çıma. Hayır go. خير لبي مملكتي منما حيا رابو من نادي كود ديوانا براي خدا جنب بشينا بي ميري خو بيش رابو هره ميباني موتي بكور رابو
به پاسیا قاپوت خو گرد وش دیوان در کرد چکان برای قره تاجدانه زوای ستیای که زینه جدانه چکان زینه درگیستیه ستیا دبلولا بکورا بدلی دلیا یا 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 بکو ماخرا بسه بکوان فساد یا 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 هاتیا مارا به میوانه که وسا یا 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 حیانی نده ایزنا تو میرو قره تاجداره و تمام جرونانه ده حضورا بیوانه منه ها یا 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 چکان او چاقی همه رابو گاوا ستیای ابا خبره گو هرساویش بکوها چکان دبلولا بکو محجل بدستهمنی نادیا از گاوا دست غباره جن سر کورسه مسینه خنجر اجی کلکا خود چکان بکشی نادیا اوه کاکا ملت دیوارا میتما بقلی نادیا للدنيا دراوي حياة مع عجل بدسها منها منو تما قلش دسها بداية بس ما فساد ياخذ ديوانه جامع هذا حيرة الدنيا بتركي قناة جنگا برادت شبالا خود مالكت ميرات بي لبر ممو ساكنية إنه دبي الجراش را بيجي بيابه وش خورا حما مات بيه ساكنية ميروي شاغي دشينه همان ممود بمالخ 13 شب میر لسر چوکا لقارشی ممورو نشته برا مشول دبه بشب و روش ستیا روش اکی دبیجه قرد آجد به حیرا بسلمانی اوهانینه اوان مربا هات بیله زنگول داره مالامه والا نکر و باردق چای منه خواد سر پاریا نان منش کنه اوای رو چنده دیوانا برای مداش خورا چه مشول بونه بونه هر خلقش من تشت باش نباشه میبانه میبینه برا او جنانه که من بخوام جی سوری که جه پرس بگش کفش کوی قنات اجن گاوه شو گوتا میر گو مستاده تبازی میبانه خوبر ده 13 شب میر لسر چوکا لقارشی ممو سکینه پیرا مشول به دلی رحب نبید گوتا چکا قنات اجن گو خود مالا و میراد که آخر و نیشتمش خدا شبه که تیر مشول هنده برجه گو برایم تو جنی تو پری گو اب تو چی کسی تشته آنمیش نابو گو قردش اجی مخلوقاتم انسانم تشکوی گو از لاوی آلان بگیمه از خدا باشار مخور بیامه یالان از مساعکی لیک و معشوقه که من هیت بی باشار ودا از لپی بی معشوقه خواهتمه از هون خود قنات اجن گو قردش از برا بیشور کن ارگه معشوقات ستیا به ستیا جنا منه دیا یک اولادکیه سبیت ستیای ببیر قنات اجن امر دا سر باجار جزیره بوتا گو حچی کسی که قیزاوی 13 خود تمام کریه جنا بگیره حتانی قیزا ور حاصل حتی یا شوان 30 گرته به برا خب خملین بر دیوارا ممورا در باز دایری ممو سیوه خوش داری قیزا کی خز باید جنا کی خز بتونه جن باجار جزیره بوتا خو خملاند و ستیا و زینه و رحان اوشک 14 جارا زینه خملاند 14 جارا کدن گو اوا نرنده اوا رنده اوا باشنینه اوا باشه حتی فجره ها
دفعه که هوار یکی گازی لیقز استیبک دی دست ممودا ممو خدا بر پنجره بتون قیزی بود که باشار جزیره بوتاد برا درباز بود ممو آبرا خونه دا تو کسی حیرا گو چی ما گولا ما است رحان و زینه مانه یکو براو جوله گاما که رحان و زینه بدسته هفته گرتن بای سرا لعدخه پور زر بستر دبو لیواد آوالدگارینه که دو بر دیوانا ممو را درباز بو ممو سیبا خود سری را لیخست رامي گاوا کلی خست جواب دانه چکان گو والله ممو سیبا خود سر درگیستی تخست گو هینا بگو بین چکان به چکان بینی قبل دسته خب آویش بقمه و خنجره بکشینی از این گوره بابه قره تاجدن و میوانه ویجی کوکا باشاره جزیره بوتا اصحابا ملت نایله تمام بعد قلیجی از قرار تاجدار به طبی ممال دورا سولا سینه بگریجی مماد به شکل ملیا یا جانه حرا بس انك با فورتا ولافا يا جانه در كلام ميدان ابرام ملت باجار جزيرة بودال منو تسير بك كاكي ما برخاكي برا يا جانه حدا ولا الباجار نقول بها بابي من امينات اجبر ناخذ سعيسى لبرسري هسبا يا نادي ازاد ما يروح حلال وقصدي مال ميراه وشوى لايك من ابني كمنا كشنا يا نادي جواب دانا قلت تاجنگو ولا حال مسألة شكران اهوايه قرار تاجا رابو هات قرار تاجا برای مزنه جرا گول لاو مشنا خوش جرا سوزدا ارگا معشوقا ویشینا مبیا ورک میشی جیه من جنا خوب دای اواشی قیزه درگیزیاته ما گوتیه اره واجی گوتیه تمام هیت شکل پیاسه تونه گاوا کتو مدشکین ایشی توزا گناهتا سوزدای گو بله گو گاوا تا سوزداش خوابت برای منی مزنه دو سباب منی اوه میشی گردن زینه بری کن که ایرو پیدا به نظر خوشکتی از لیدن ایرن حلال بش ممور گاوا مستا گوتن قرار تاجن گو برا رحان و زینه بده تیابده بگن هر نخواست باقچه ممور دیتن آوی اما چون نخواست باقچه کلبک دفرن قبقبه که گوزله آوه چه مکانیا دکشن با ازرا لیدخه پلی گلاد هجینه مرد نازنا که کا زینه کی جانه کا رحان کی جانه کا گلو چیچه کی جانه ممو چو مماد به یا شخص زیارت البی هم به گلی کو قاضی دوره اشی منصرات السلام عليكم يا كشكوزة يا ريج زينات بحلا يا شخص زيارة المكان يا شايا قوليكو قاصد نوا خاص برسنا يشمونه حلا نبچارا ميرات خاشخا يا شايا ويتش باشاره دخول بحطاري باشاره جزيرة بوطا بسرچاوه من بابه مرادي بتبي سما هسبه ولاره آلابا يا شايا
حيادر ناموس صوت حلال بشترى سد جار وحزار جاج ترى يا شايا Avana derede tevdana desti evde tokatlamış bu. Var hasıl haftaki man el-baheb. Gava man el-baheb dü. Rojeki mir gazi kiri gobra memo vere divan. Bir şöyle divan icra got go memo goha. Go memo ahir tuşi bu ehlebi memleket. Memo go adete mevem seri sbet şine neçira khazala hatta ne nibro em nibro tel. Gene tuşi uymuş cemaata mevdi. Tabi bu. Ama Rabu seri sbet şine neçire o du hafta behemra devam dikin şin. Çıka cara kuharın ne hes peşiyat be memo çene suar qasi memorat kan suar. Memo neçire jbek tava dedi. Memo rojeki jboy ditina zine دبجا قرات ازن به زیروسا راحتسزم البه قوات راحتسزي تني ممول مال دمینه غازی زینت کتینه دیوان امیر حد و هر کتنه خبردانه عشق روان خستیه قط نزانه که مرن هیه اولا چونه نشیره بکو قوار رملا خداوه جبالا خوده هو زینه و مما خو گهاندن هی شاست گو میره من گو نبه دکو گو میره من چید گرم گو کار خزالت گرم گو واتا کم کار خزالت گرم کار خزالت باید خاص بخشه مدام گو هینا با گو بلی گو هم بگرم دکو رملا خو آبید بالا خدای کو زینه ممو خو جان نهلده دکو گو میره من گو هونش به داره باشون حتی داره دیوانه حرقات دقام دیوانه درود نه یک وقت به حسب من ودن به بلگیرا من ودن معینا من عیبه یا به سر دو هفته اون بعضا حسابات کن دیوانه دا اوانا شوی داره داشون دبیش ایرو پیدا حسبا کی درکت برای ودن دی بحث حسب خونه کی ممو بالا خوده که اوانا تف داره دیوانه پیدا بود که دی سینه کدا خلاص ممو هم او چاغرات دا کوتی خو بلند که جپارا سینه خبنه کوتی خو رودنه میرل پیشی به کل پی گاوا کو میر جی درد هات امامون کار رابه بکو میره درا سلام بگلی دیوانه يا كما ما تنزل نقران بواجبه يا ردايا بكود بمريم ويا بمن ويا میره مرا عالم شهادت شرمنه کل که مموده دلامیل مارا دمیراتا دبارا خوابد یا رب عالم شهادت ارگه تجمیلانا کی که دید که مربک داده کی دارونه لحلا به دجوت قادره Gama ustad beje mirdi be ya başı koduna vermiş oldu ben. Beter kendi be gaziker bir bırak kahve kim gelir. Kahveci çay kahve gerine Karatacı ama kahveci deste kahveci listine Gala kahve gerine mirjerat beje Karatacı'dan abkas melet sekin el bedeli tuşuma kahve gerine de be miriyemen kebam cemaata tarat لوماز خوابید گردی گاوا کو قاوه بر به ممو تینته ممو گوجی زینت بنه کورکی خورا درد خه دزن نشان قرات فاجدا او چاق قرات اجان هماد بجه چکان به تو قاوه بگیره حتی
شکان قاوه دیگری نقره تاجنات شکاوا گودی شش تکارت بجد به حال و مسئله زینه و ممو بو اف دبی ترابه درکه به در مالت قیر بکی دیوان ملت دیوان تمام در که در بجد تشکیله و تیخ هوار تیخ قیری بجه قره تاجنات متکوشه الکی داره خب بگین متازی تبکوش ستیا قوات خاقی رقیب جواب دنه میر دبی ولی حال مسئله ستیا اوها دبی قره تاجنات سجنا خود کشه ستیا جی خوشکا میره با کوچ آقید بشه میر دبی حالات بی تل دره و آنا ننهره دبی اما بی اسلاما وانه آوه دبی آف درنگ آنیه قره تاجنات بون آوه نمیشاوی تخیر بیاد به هرس بیه توقع تکابیتیه به اسلامت بیه و ستیانی نه جانا کدنه آگر بری قطر قناغ خودی ده که تیر دبی زی روسی بی قره تاجنا مینان چه مکانید بین دیوان راد حالیا جواب دنه میر دبی حال مسئله اوا قره تاجنا قطر خوشاوتا بینای خود قطر خوشاوتا با کودی سر بی ناخد دبی زارو کن خورا دارک مارک توب کرین ادبی آگر بردانه دارک ادبی آگر اوسا بلند راد بی تشکی اوسا تونه حالات بی ولا کوری یوتری هست بی یوتر تدا شوتی او چاق میر راد بی گاوا کور راد بی جماعت هف براد بی بکو دسته کی خود ده وی رخدری یکی ده وی رخدری بی میریم پشخو بگره میریم پشخو بگره گاوا پشخو بگره نمو پعینه کی ارتا پشتا بکو دالت خد بکو سردب که خواره زینه درابه گاوا زینه درابه میر آلی که پستان زینه بینه میر گاوا پستان زینه بینه پستان خوشکا خوناست کرد به حمد خودش چوش کرد خوشکا مبو نشنا مبو ناو شنا میرشی زینه ناو خوشکاویشی زینه ناو قیزا بکوشی زینه او چاق جواب دشینه با قره تاجدان ببراوره میر قره تاجدان راد بشد به قره تاجدان بی اما 13 ساله من دیدکیا باجار روشکا توپ نکریه باجار روشکا جی موشامه هر توپ جد ببینه ورش خورا پی قصر قناقی خود تعمیر که ایل باش قرار تاجر بمیر دبیاد ببیر از هرم از برا بشور گاوا کو از هرم تشت ولا سری ممو از تو bütün ملت باجار جزیره بودا تمام قلیم باشه کاروان قرار تاجر که بعد چه میر گازی محمود کرد به از بتومی شرط درخواست بلیز گاوا استاد بشه محمود به سر شاو اما شرط درخواست بلیز محمود 6 درصد سر هم جمیر دبه بکو بالا خودی که محمود جمیر دبه همه راد بد میری مت شوا قبول نکن لی دبه اونی جی خبر دکش محمود راد به بکو راد بری محمود ده پنجره بشتا میر ده پنجره بکو همه خودگینه زینه دبه مسکینه هم ده برابه میر و محمود به شرط درخواست لیستن ولا دبه میر به ممو نکاره ممو 6 درجه بریه اما جارا حبتای جید به تدخواست دبه تو را با خوب خملی نستری خود پاجره درینه برا ممو چاف بدهته ورا حیجانه به جاره جی برا جانا سر جانا گاوا کتی ممو سری خود بلند که زینه خود خملا دی حتان قفز پاجره درانیه گاوا کت چاف ده زینه میر حب جارا سر همچه مبود میر دبه بکو دبه امی ممو چاوا عطاب کن دبه امی بابن زندان دارین دبه بسکنه امی بری نام دلکتی خوش افرا بش میر دبه لالا بکو به ممو نام دلکتی ها زینه که زیده امثال وطنی خوشکا مرسه میرسه دیره زنجیر بجی مماد بلالا میرناوه درکت یا معیشا
مش من يسيسي حقوا لي الأورطة حرد من لا يا حيلا ولا بكي أذكر بمحضر شعبانة أما يا الباجارة مخور بيا أزاتم باجارة جزيرة بوطا يا مير جارة قدند بجن ممو نابد الكتيا مزينة خيرسا مموتي مموت بميري مالا نابد الكتيا مزينة او زينات البيشي زيادة يا امثالي ويتنين خوش كامل سفدني زنجير بجينة ارقى ميلي من دجمين انا كيف اقرى سري خد باجرة برانيال من ميزاد كاتب بينا حاجي كاسك ودسة من زينة شردو بقاتنا لو الدنيا بكي مارق نبي قابا میر بید گلا بالا خوده حقیقت خوش کوی چرا بکن بکن محمود به میبامن زندان داریم دمه داون زندان داریم زینه را به سر ساتر داتینه سر دری ساتر دو قاتخ دبن ama çarşıya lağımcıya dibine dinete orta kasra xo zendana memur lağım kiriye memur tedamine berqa ekşe bikoy بکنم نه خدا بشه بالا خوده هو زینه بیزا خو جهان دیمه دبن میریم قاشو ممو عطاب خلاص بيت ده حال مثلا اواد بزينه تشا ساطل تجازر تسال ساطل يجي زندان مموت لغم کریه مینان برخا یک شبی مموت دا خوید هینا بد بیاری وان دیگه دار باب روی زندان ببینی دارین زندان کو ستیا آخ دکه اوف دکش کذب خونه رشت بالا خود کاروان اکلو تی چوب پیشی چوب با کاروان کی در گو کاروان یمنه دچه کی در گو چه بازار روشکا گو برای من اجینه کی جنبیمه از مکتوبه که برمیسی بدمته تو داره بده قلت فاجدم اگر تو جوی در دگریای هاتی دبزی دبستی ادبه دکات راموسانه که دیدم ادبه باش راموسانه که دیدم ایرک مکتوبه دمیست ادبه قلت فاجدم درما ممو زینه بو اف ارگت تخو گهانده خود تخو جهانده تخو نجانده من مکتوبه نویس اشتر آشان اوا ارگل باته ساق بگره وله از بی مرویت محمود اندر زندان دا آخد که ایرو 27 روز نارو آب نکشده زینش کربوی دیند به ها تا خو جهان کارما با شراب ببره خدا بازار روش کاغا و دچه که اوی مکتوب آن دست قرط آجدن دو خوینه به بجه باشه قردش تو ایوار نان خود سریس به شیخ بود قرط آجدن خودگینه فرونجیه ده به کاروان باشی یمنه بلان ساعت داته ده به اون اوی گرید بابنه آردیا فرون hemen evi mektubu hezide hennade o acil durumu sadıke o suardı be yallah karvan berretkha karvan gava berretkha memoramla xudalı jedbe miriye misbe bir çağı qarı tajdandır edbem çabuk kendi be harabe jezine bir haraş qora memud deride 27 roja memud bene zindane da axt keşkezevi zine rada xud xamlin etşe سر زندانه زینه دبل آرام موازات مددری نجم از عشیره باب خود دوران دیگه تبگری نجم حفصالت دلبت بره خمینان برخواه یک شبی خواهی بکن حيلا ولا قلب باشارة جزيرة بطارة دفاشة داينم هو ما خرابة تمام شورية تبشبين از سبرات لي رزيل بتردين ممود بيأزيني وليت النواتي من دري
تتزاد الروح شريش مبستي ما مواد درسين داني دال خد خبيتي بيست شارجي اماني كبشنا ما موجه دود فليتي حلا ولد دروب خود بوزي بمادا برجه ببودا سرطة فاسين على دنيا أخبر أمري خذي بجياني دهدر زندان ضامريا وفات كريا داية دوفي دنيا زينة دبي يا شخص زيارة البندر يا شوقو شمال خدای پیسیری مربنه حیران لبا بشکو یا لالا ربی از بقرباناتم حیران مرن مای تفده سیتیا تمام با بریت مل بین ایلیت را یا خدای تعالی حقیقت زینش دینه قابتينات مرزالي حضر كلا قابدو تشيبين قناة تاجناتي قناة تاجناتي ستيا راش قريدة تشيب بيشي بحال مسألة مموجي مريا زيني جملي قناة تاجنات صوت خواريا بيت كبه هما جيني او جميري جزارو كي بقرا حتى مزنو بچوكا دبرا كوكا باشاره جزيرة بوتا تيناتي تشدوي اوه بالا خوده بيره كي هريت شو دبه هاي ملعوم دبه تو ساعت كي استنى كوشم تو چي او تشي كيلو دبه ولا زهريت شوم شوا هريت دبه زهريا سبيد شوم قراش بده هريا سبي قراش بده ele دبه كي دي تيك مري ساغ بده وچ اوه دشمش دبه حقا شو دبه تاقا بكو نديت ولا بكو بني ويكند دال بشه بكو درد خطينه دبه وره مكوكا بازار جزيره بوتان ولا رون الدوساميز ام شرح مسلمان تو بكن ام دي زايتو المسن حكمات اخو هيات اخو قرمش قال اكو بكو دغرتي ناستر مرزل حاجه دبه مرزل زينه بك بعد که بالا خود زينه نتبه دبه جاي ممو بك قال ممو بك بالا خود حرب حطاني گريداني تعزينه دست اندستي هبره بكو دبه ار كروم البي دنيا ناي زينه خو بگينه ممو زينه بلا عرضه ديسا خو جهان ممو وی چاقی قناه تاجه شویک داوجه سری بکوشید که چلکه که خون آوان دفره ارتا مرزل حربیان من ندیه دبه استاد دبه دری اما کلاما ملول خلاص بود توی سر چهواناتی خیرک شید تماشاوان ایشا گودر عزیز جکرم خورا ببین اندام روپلامه ویدیو ما عجبینین اول بنیم ویدیو میشی آگاهی خوب بنویسنین اجبر آلیکارو تیکلی و مالا و آبا زمان الدنيا هبو فيصل باشا الباجار هذه من بابي مر او هنا زارو بو دبي مالو ملكي بر دبر زلام كي جو باشتي يا ما قلتي اغتي فكره وقتها دمر اولاد كي شينا يدمع عشيره جهد دا اولاد دي زريتاوي ولو يعني سولو اني هبو الدنيا بري بله دبي فيصل باشا خورت كتي كمال زواجي عشيره ويرو كجرغو فيصل باشا جو ها جو برا تبريت تو تسمامته تو مرلته تننه وبابته باشتي الباجار هذه من كريه لازم تشخر بالزواج خد تعالى زريت كي بدت تواني بزواج ناب خو فكري قد ونجي شعبي خو بقرينن وازي شعبي خو بقرينن قيزك بابا قمرش بفدينا كي بقارب مسألة كفانتيا مبكي ميفاني مقلقتين وإشي موزيتا مزان الزلام كيرو باشام أمثال مثل ميفاني ميكي وحبكي قيزك بابا وحبكي لياقي مبي ونجمر ببي دبي عشيرة وشعبي خو قران هقرا ويش خد قيزك بابا دي هق عشيرة ويجير ديتن دبي نافي وين نازك جمالي بحكم خديت بحسن جماله وي غريب وفيصل باشا زلام كي باشاي وخورت زلام كي اوجي حسن جماله ويجي تمام او بيركا خب حسكرين كي جاب حزدكن الدنيا تشكي بر غريب دبي شش ما هي وان قديان روش كي دسي وان شاف ند بقولش لك حفظ راب دركه دبي روش كي سر قصر قناغي خدرو تي غلام الجموينه قول حسرتك البيت دنيا تنب مربا خزي او حسرتها مجيبها تاجي وبس غلام يجرقو فيصل باشا قوني في باجاري هذه من ملكتي
وإيرو تماما ملت باجار عادية من أمر خدي من دستيد كوقت حسرتها تهب مثلا كدرة تهب أكيتنا كمرقة تشي ولا مرقة ما أبغى حشا معينا من فعل حسبكي فعلاق وقلكي أنج بدأت مكتا من باب تأثير معينا أخوك وفايا حسرتك مزن بمرما زمان بري وسائد فلان تنبون معين قلكي قيمتي بحكم قدش خروانيت بجند بأورا بنيا باجاري عادية من كدلين ريقو سوارك جدورانيف لهس بي نريد بير سرجانتا با غلامي خكر قولا خبرت بيشيا في سواري وقتا هس بي نير تجربه بيج فيصل باشا قلتي جرك اف سواري هاني رو بي بانتيامه توي برند جرك توي بين غلامي وقتا خبردا بيش الهس بي نري لي نري قو سمي هس بي وي دبي وقت تشتابو لي نريد بي يعني تشكي بر غريبو قصارو قوه قولا قو فيصل باشا سر قصر خناقي خدتي قوتي خياي افسار غريب خياي جرك فيا بميفاني مت ويبرنت براب دكنر يقول اهلا وسهلا اجي قرم جاميركي وك حزرام بحوينا والحاصل اني هات وقت فيصل باشا شاف هسبي كد بي اقل السودات سري بيتنما لين نريقو هسبي تشكي بتر عجائب با غلامي خكر قولا قوزي حرواني عرب ازهل كشين سواري وي هسبي جيب قوتن حرواني عرب ازهل كشين مقدرة سيا ازي عزت كرامي جير بكم ازبي برا نادم وانجي العليته ولا خاني جهه كتاي ايمي يدينن وأسرت النائشين من وقتها كي إيمي خخار بردن سر معيني حتى سبي أمي بسبرن علي خذي دبي غلامي هسبي إيم كرن فياج القاتي سيا قراقري باجاري هدية من الوان حيان شخور دبيفن دبي هسبي إيم خوار وآفا خوار وبرا سر معيني دان حشا وقتها برا سر معيني دان دبي شيحينيش هسبات حرواني عرب دبي متراكش عردي بلندبو جو أمودا من ربي عالمي وهسبي منه جو هسبي محوار قلي قومي جو هسبي مشاحية دبي فيصل باشا دس خداني سرشو قوي قولاس فيصل باشا من حتى سبيه ده غلام ناب هسبي مد نوبتشينه وخدمته هسبي مد كن قلت شبه هسبي تحت سبيه قفار حمل شينا هسبي ده تفدينا كنت قال هسبي قد كدما هسبي تهما برداي وخصبر فديه كرناش قهر والحاصل ساعتك دوي دي شو نريد يسال شحينا هسبي هات ديس رابو فيصل باشا والله قاف هسبي منها بلا حفظ الشيحه ما حقق فلتي هسبي نهات الجموي ديس دس خداني سرجو قاي كرناش قرابه لا وقتها تشبه هسبي تهاد قمال ملكي من تمام جتر كرناش قهر السنة وانا ايش محيرها كسي جاري هسبي ويش حياي كرناش قهر والحاصل جماعتها وان جماعة حياة دس سبي بلابو دبي حرواني عرب فاوتاج كلها هسبي خناش شيار وندخل دي دبي شباقي اللي خز لنا خسر ابو سرخ خقيره دا خبر ذاته ولا خان اللي نريقو هيلو هسبي توبه كري لسر معينيه وذكي فشتاوي بزلقي تشاوى حي سري ترك عرضه وحشا يكتب كي خويني داوج دبي اسلامي عرب عقل خدا سردار رما خو ولا قوبيا نجبو خدي محوان دبو الفكراوي سبا هسبي مبو وزمان برج قي هسبي كو حشا شون سر معينا دماغ حرب ما تكرم قال لك يبيز دور شتنهات فقط ولاتي غريبيه وقد ولاتي غريبيه كذا لهسبي خسار بو در كبهر فيصل باشا دكلاكو بنجرار لي نريقو واي ميفاني صار بو يهرقو بخدي ابنبو ببختيك مزم بيركر وبيخاطر جي هندري قدام الراب ويا نبو قدر الدنيا از خبرت بيشي هيك المساء زيد القشياكي بدمي خبردا بيشياو يعني گویا ميفاني عزيز سجاري كسك بيخاطر قدام را نبو كس بيت اشتيج قدام النشي كا درد تشي تدك بيت اشتيج مالا مهر ودبي حلواني عرب هما دبي ركبي يسروي كر ورم افيت سينغاوي وبيشتا يخز ديواري خسري قولا حواندنا تيش ما حوان نجبو خديبو سبب بخد ببختيه وتحسبين بردا يصير معيني يقول حالي حسبين بنر روش كلمه بقى ومتجمنه من الدنيا برنا زما كان روكي خلاص انجا خستبك وجم حيد لي برحل هير نابه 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 ذا الناب لا لا بلا جاغا شفق لا يدخل مالا غذي شاكو شمالي قبل هذيك الجار تربو كنار الدنيا حرواني عرب جندري وذابي سلبا شراب وخبر ذات ولخاني اللحالي هزا قمر ناري خذازان سقاوي زلقي ببشتاي حيسي ذاركين عردية أري هزا قمر ذابي شبكي خوين لا لا
بلا حروان عرب سلام کی باقل سعد کے خدا و سردار میرادار میں ادوے بلا سب قدان بلا بکبل اولاد غریب و غربت و خدا زاند میرا فیصل باشا محوادی نجبا خاطر خودش با خاطر حسب قمر با خاطر دار بے بختیه لبلد به حسب خوشدان دی زور و بره خوب داخل باشه خوب دقوجه فلکیه فیصل باشا کلک و پنجرال خیال و بالي خدای حروانی عرب دکی به خاطر بشندر یوده الا بلا فيصل باشا خبردار اندر حاجه باند کی میوان غریب لا دل ودبي سجاري دل دبي برا انانيا ذهب جب عالم يكب ثني امر فيصل باشا گاي بروجه اره تجار میوان به خاطر نبو شندر او ذلا لا بلا حروان عربان ذكي فيصل باشا لا هاي بماي ذمالا مخراك الكرات النوى بشوتان طاقر بردائخ هذا إرادكم ناكم كله كدرا حسب قمر شدلي مثار ناي لا لا بلا لا فيصل باشا دلي مثفي سجاري دل دفي اشترى صندوق كراب حسينا بخذيتي شمح وادي نجبو خاطري خذي بلاش بخاطري حسب قمر بخاطري داري ببختي إلى حسب قمر برداي سرمعين يسخيل أخذ محالي حسب قمر زكي زلقي ببشتي بلا دفي حسب قمر داركين عردي حسب قمر دابي شبكي خوين لا لا باشا ذنابي خاي الا فيصل باشا دلهم دبي سجاري دل دبي دوست دشمنه مفر الركارة في الدنيا مقل لا خلقه كشن بقوة دار بعالمه بقوة دابشته حسب قمر مراد عاشوت بن عرديه بلا خذ ازان علاج بلا منار تجار كله كثر حسب قمر بناكم الحياة دابي دنيا دست خدا في ميراد دار ميدابي سنگا فيصل باشا بشتاي خصي ديواري خصيه دبي لازم بابا سره تشري قديه ارد خذ ازان التجار بناكم كلها حسب قمر الدنيا لا لا يا نابه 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 يا ذا الناب لا لا خاي بلا فيصل باشا باندك حروان عرب لا ظلم ذبي سجاري ذل ذبي أزاكت مغتر بعالم أزاكت مغتر مرشيخ وبلا هاي مثل نجوى مسلا هاني يقي خلام وخدمت قارا حسب قمر بردان آلية دولة خاني كروسر معيني وبلا أساس قرار فيصل باشا بالبرب عالم يكي مثني أزيده روجا حسب قمر بدسيخ وخذي بكم لا بمويجي حبابي بقني بعبابي جاي قدايخ وزراجة سجاري أزوات عبد مجابا كانيا باشاري وادي أمني أزي حسب قمر دين مسردر بابري لا مالي مفرد مالي من هيل بخلقي أرد باشاري أحدي أمني بأخذنا إلى الأرض أخذي لا لا أيضا نابلا لا بلا حروان عربان ذكي فيصل باشا لا دلي بذبي سجارات الذبي خذ زانة تشاري والسنكي ميراتار من سنكات درناخين موزي سريتي لو بابي مرشيني قتلي بلا باشا وحدي من ابي سميع فيلم الارض خذي از اراده خلاص كم عذاب الدنيا لا لا فيصل باشا ذبلا حروان عرب ذبي سجارات ذبي كراس كتم بخذي ربي عالمي بخذي ميري شيخ وبلا زود قرار ياخذ فيصل باشا بالبرب عالم حسب قمر بين مسردر بابريخ انا لازم عينا خبز انت تفازك يا ويخ انا قرات ما خلاص نكش عذاب الدنيا لا لا يا نابه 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 نابه
نابه نابه باشا ذلولو خاي الله بلا فيصل باشا ذكرناك حرواني عرمي لا دار مهدر ناخين الزنقا فيصل باشا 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 وادي من فيصل باشا وادنا واد سي حرواني عرب قال لك كتي داري ملوزيه وبلا جاري نازك انا جمال بلا خداي علي اودي ذبا نازك انا جمال دلي ذبي هاي ذات نجباي فلك يجتمو ثوراني دنيا بلا تقول لك وفنجر الحالي خيال وبالي خبز حالي فيصل باشا نواد سي حرواني عرب من حذيف بن بريكتي جداري ملوذي داري زلوذي وبلا جا خانا زكينا جمالي تقول لك وفنجر الخيال وبالي خداي حالي فيصل باشا نواد سي حرواني عرب ذبي خذي زان حزري من عذابي بارانا ذركين عردي وبلا ذبي خنا زكينا جمالي خبر ذاي هندري حوشي ذبي خذا ساقي كزما حرواني عرب منا في جولاتي زنيد بلا بحرواني عرب زي كتم مخذي ربي عالمي إيراد كتم مخذي من شيء الله برازاد وقرار خذ الجاني مكتب زي حسبت وخذي بكم بينم سردر بابري زي معيني بدم تتبازكي ويا خاي أرى لا حروانات نازكينا جمال أبو كاشش مير ورشوف ذكار بنقرين مالا في لا الله حرواني عرب رجاب لك على جمسنا ما قل لك يقرانا فيصل باشا إرابة خاطر محرمية بلا وقتك وحرواني عرب خيال وبالي خذاي بالو بجنة نازكينا جمالي خذزان بجنا بخاتون إزراب من الشفا خوسي ومها بحارة جمدا سراباي عرب شمالي لخينا اسلاب وكلابه بكلابه اقرد سراب دران هرمنا حبر زي قرد سراب منا شوشانا قي جاوي رشمنا حبر كاغذي وقتا جاوي حرواني عربال وبجنة نازكينا جمالي كتي ميرا دار مدر خسي سنگا فيصل باشا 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 وحدي من ابري خداي وغري بلا وجا فيصل باشا نازكينا جمال دانك لك حرواني عرب كلك جبر راسي ذبي بلا فيفاني ما إيرو بخاطران بشندري أودي دنا بحرواني عرب منا بشولاد زنيه وتسا خذا بجبل نازكينا جمال دابي سربش داس بقمر دولا حسب بحريه أنا حرواني عرب رباندي برماجا فيصل باشا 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 وثي من اللوخ بلا فيصل باشا لذخين الدفع حواري بحواندي حزار وحبس السواري جنگ إزيرو سجوا كتن حوارو إمدادي بحرواني عرب ذقرين الجاردر بكوشي دنيا وبلا حرواني عرب خوكي عندي بحر كتنا بحسبي دولا حسبي بحري خوافيتي هندري بحري براكو خوخل عسكرين هندري بحري وفيصل باشا باندك قلي خلام وخدمت كار الله دلي بدبي حسب حرواني عرب كرة دولا حسبي بحري بقرن بري خوف ماجاري وحدي مني أرهب يا فيصل باشا ما ربي عالمي كيف ثنزك معينا لوخ أيضا نبلا لوخ يا نابي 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 وكل برا تجار وتجار الدنيا نام وكل دارنا مسنا بلا هاي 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 راكو ديريكي ونخرسس خيان يك جواج مرنا توين ما خراب لا والله حسنة تنيشين فيصل باشابان إلو عبر خاكر قولا هسبي ميريك بحرية ام سيرو 3 سال بيوي كفنجي وقتها خو بجيني بحري خو بابي هندري بحري خو خلاص كامل شاخ خلاص دبقر مالا خو ما مدام ربي عالمي وزكي معيني هك جانيا كاني الهسبي هات زلبينا موسى خو بقرم شاف طرف كناري خذ زيرو كده بكي مه هسبي ام حزار صار هر نجيم بيني كارن هسبي ميريك خورت وشرق مكمبرناب وقريا مالا خو ويسان بري قال لك يصبر لي مصبر خذك شان صاله وقد ياخذ تعالى معينك دا جانيك دا معينا ويلي نريق عين هسبي حرواني عرب
اثرت انا ايشين ميرك زنگين بو ومعينا خو خدي كر وجانيا خو خدي كر 3 سال خدي كر دبي حسب جيدر كد قول دنيا انام دا دبي حسب خوجي علما سواربوني باشوي تعليم كر علما وروج كل دفع حواري خسيل وعربيان وخف حوان دبيلو عربيان يجي قها فيصل باشا قلت بر ما بدك كده ما بابي بحري قوم دمري خد دمري باشا ياخذ سكني لا قلت انك ما هي زي شو وريش يقول خير شو درد يقول لا ما درد من ايرو درد من ايرو 3 سال دبي ايش الحواله تيرا الكندالات فكره ودكم كله كدر ناموس وغيرتها خشبيره كريه الا اب 3 سال ما البنده جانيا خوب ايرو جاي صاربوني وجاي حد خو كازي ايرا شو معنى ازي بدمي تشيقوا هاي زلام كي زنقين مزوسيتي خلوه بكم لا ازل بين موسى خو بقرم حتى حفظ صالح وديقوا حفظ صالح مقديا قلبي صالح حشتا ومعك ودو سيج صالح حشتا تشوف ونزانبوا ازنسا غمال وملك تمام خير وخيرات بدل ودريا خدي في خنبر مال حق في سبيل الله بدل بلا تشكي من بلا حق نر ابجبو خدي وفي خنبر اب وسيت عملوا وشخر معقول كي خويد باشا كي خويد راكن عمود اخوش خدي وجمك كسمي دبيلو عربياني وقتنا ب امي سواري نقاندي ايغو حرب جران كرنا قدري حزار بنس سوار بحوين وامي تبدا هرم قول كده ما سالق وسلوقي بيركات هلانيه وسلمه تماما دغرا ناموسا تظهر يا امي خلاص كنا لا اقول هيك ودا سال بقر مزنبي نمسالق وسلوق كجلن حزار سوار ملكو بقر وكما بحوين وكما يدرب ما حرواني عربت حزار سوار خناني بو هاد بيركا من ربان بتنا اخوات بوعدا خدي بزتني هر يا وسلم جهري يا بيركا خو بقر هذا حيفا ناموسا خادي والحاصل ذبي له عبر كرنا كرجنا قد يشير خد تعذكر عبد سر بشتا سيني حسب سون خار قوش بين بدقر وناقر وبناقر نزي خباي سر شيء خاص ذي خبكم دتلاش خباي مادي والحاصل له عربيان يكرنا كر شارم وكرت ندي تنبانا بقريان وجي كسر يا اخو بري خدا غري فاشي خدا فلك دكا يجاوي سالق وسلوق حرواني عرب كده هي رنابه نابه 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 يا اخي اذا ناب لا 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 بلاد بفيصل باشا صار ببرا خداي ولا تغريب وغربة خذ زانة تقر وشار درب وكوشة دنيا البينا مصغيرة دنيا يا أخي إلا بلاد بحفظ علي وقدانا تقر وشار درب وكوشة دنيا سالق وسلاق كلانيش حرواني عرب جحوث ابن فريد بيقول ذي صالح حشاق وعبدي باشار مسلي يا أخي بلا خيال بالا خداي ذبي حسبي كل خيال خداي نالي خوفتي سمي خدا بيجي يكجب كي خوينا ذبي حرب باز خداي زان فيصل باشا بري خداي باش نال بندي مسلي الا بلا خداي باش نال بندي مسلي جاقا باش نال بندي مسلي الاسباب فيصل باشا دنر ذبي كسر كلاني ذبي كزلا بابي خما فسبي عن دولا حسبي قمر دولا حسبي حرواني عرب دولا حسبي بحري خاي دبي وقتا جو باش نالبند موسلي حسب فيصل باشا نال كر چقيس نال اني لنهار دبي بر خد واني هدي جو هاي جو غزلا بابي خم افس بايا دولا حسب حرواني عرب دولا حسب بحري دبي وچ اخ نال جكيلو اني وبزمار حقي اني حسب نال كر فيصل باشا دنگ شويه وبايا كر بزمار فز جو خو خد سالق وسلوق للدنيا هبل جنبي بيتاري وتنا بالدنيا سالق وسلوق حرواني عرب جمل هست بي نالكر گویا برای دلال گوهی گولال وی باشار اسکس کی ناس ناکم تو منا حوینی شب میبانت یا خودی باش نالبنده مسئله دبی زلام که قنج بود زلام قنج خودی زلام قنج دنیا پر گوی اهلا و سهلا سر سرم و سر تعبه دبی حق مشتری دورا ها بوجی گوگلی برا گو شغل حرام بو فشتی میبانه مچم بول خسران بنر دبی ازهر بمیبانه خود بره خدا مالی گلک عزت اکرامش میبانه خود فیصل باشار کرد نزانه فیصل باشایی دبي إبار شيبانين برخوا دبي فيصل باشا شيب نخوا باش نالبند مسلي قو ميباني عزيز كادر ديتا چي چرت شيب نخوا قول ازاتي من مالا تا نجبو ميبان تي درد كيما هي تبرينا مدرما مكازي شيبات بخم تبرينا مدرما ناكولا شيباتنا هي رنابه نابه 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 خاي
الذناب لا لا البندة مسلم عندك ميفاني عزيز العدلي بذبي سجاري ذبي كلهم حجرات تجيد المالامير وناخشي باشفية وفيصل باشا عندك باشنا البندة مسلم ذلي بذبي ساتر مالات النسبة قادرة ميفان ديا شفكي دردي مقران ساتر مدنجم ثيرو خذيزانا مبالا خذيزان وقتات دردي مدرمانك سجاري المالات ناقم شفا شفي كلو كدري ذلي مقران خذيزان كلام ربي عالمين نسرت عبدي خذيه وبلا باشنا البندة مسلة ذبي ميباني عزيز كاني دردة تشي دردة خوش مربيش البيدرية وفيصل باشا ذبي باشنا البندة مسلة خذيزان تشمر بيش السلوق والسلوق حرواني عربي الكيدرية باشنا البندة مسلة ذبي وقبيباني عزيز ذبي كاني كلو كدرة تشي برسيان وسؤالات تشي كرة الحرواني عرب برسحو دكي بني برية بلا فيصل باشا ذبي باشنا البندة مسلة إنانيا ذا في عالمي حفظ علي مقديانا أجل شاردر بكنار الدنيا إذا قرم في حرواني عرب البني بحوذي بني برية بلا باشنا البندة مسلة ذبي مفاني قريب دلي ذبي سجاري ذبي إكاني كلو كثرة ذلي خوش بالبيش قروش ما تذكر البي حرواني عربي رول الأرض خذيه عرب فيصل باشا ذبي باشنا البندة مسلة ذبي سجاري ذبي روشك حرواني عرب هاتي مالا بمفان ديا خذيه عرب منو حرواني عرب مفدرا ثاني داري محباني داري قريباني حفظالي مقديانا ذبي حرواني عرب ذكره أرمانة باش بخاطره محبانيا دنياش بخاطره قريبانيا لا لا خاي وقتا فیصل پاشوانی گفت نابی باش نالبنده موسیل اسلام کی طبیب فهم کر به کی لاوی کی سبا چل پیگیر کرد تنه بری بهستی حوالاوی بله يا رباش البندة مسلة ذبي نابي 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 وخ مفاني عزيز نابلا قرقت نفج مع زبان مسلم کی نزانس کارم شتر سند خمنامه خود افکارات دل به حروان عرب نجوا خاطر قریبانی محبانی دنیای وهكذا لا بابا قمت فيصل باشا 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 وادي من كرو افكار قوت تقرا حفصالي تقديانا انا سبا نازكنا جمالنا موزوقنا ذات يا لا لا وبلا هاي مجاي حرواني عرب خذيزان من في اولاد زنا اروج الباشا وحدي من المالا فيصل باشا وي ميباني خذيخ وحفظ علي قديان الرماني بيركات نازك نا جمال ما دام المالا وي ميباني خذيز نصيحت كشترا بيجم بخاطر خذيخ الا بلا خذيزان قوت مجالات تنب حرواني عرب وسرد شك باشاري وادي من بسرميان به الارض خذيخ ارسل سبش ملا مصار ببرا قبض باشاري وادي من لا بلا خذيزان فنوح الى حرواني عرب فرن تجاري تب حرواني عرب نقار بك حلو سيفاري جنكي وفيصل باشا صندوق الله باشا البندة مسل اشترى صندوق محسنا في خذي حتى تسالق السلوق حرواني عرب جملنا بيجز المالات ناقم شفا شفية عرب باشا البندة مسل ادبا فيصل باشا كرمك بقل شفا شفية عرب حرواني عرب قنا قاسة حتى البنيا باشا ري بغضي ما ناخذ يا خزرا سبيل فربا حريلو خاي دبي وقت واني قرابو بهذا الشيء خارج وبري انسانتي وشرفها وقال لك عزت اكرام فيصل باشا الاسلام كي تدي خوياي دبيش خرا كتل وقتا شبق اللي خز لنا خز باشنا البندي مسيل اسلام كي بيتار كفلتا خشيار كرجيرغو اب ميفان مسبا ناموس وغيرتا دنيا هاتي المال بوي ميفان وبعد خذي باز جبير هرمي سري خجي دغرا ناموس سايد بدم ويامي حيفاي هلي
ازرابم دركبم جي بازارش خال هسب كي بكرم قل دنيا ايتاي وتنم حق ميبان مشيار بو تقول لك عزت كلام شير بك وبرا درنكب حتى ازبي دبي كيسه خبر كيسه منتجه زير كل خبر دا بازار موصلي ولي نري ناس كر بيتار بره حسب ناس ذكر نري حسب دفروتني دي يقول تمام يبي تبرا خطاي وتنم کا كم زيادة بشد دبي حسب كري واني الهندري حوشي قري دا وتوني تجا ام كل سري فكر والكشا قاتل جورين اوي فيصل باشا بهبل تاشتي خوار وقتا قو دركت الهندري حوشي فيصل باشا لي نريقو حسبك الهندري حوشي قريداي لي نريد خاف كريقو خدي مع زبان المكري سبب يردمان نحل بكي موعد بربي خداي شخصي متي بس نحن بتعب دي خدي البينا مسام بقر بهبل باشاري مسيلي دركت وقتا خاطر جي خص باش طالبند مسيلي قو فيصل باشا قدرهم بيبي دريش نكي خوش بوت المال ام نبا ميبان بوعدا خدي تب حربه زور اي بيجي او بيبك ويتا بشمتين فن كي ويتا بك ويتا حيف عملتتي وبشاري هذه من بسرميا بمين وافقرات وشنا تجبو خاطر ناموس وغيرت الدنيا وتير بو ميبان من بواحد بياي سلم يجيب ترهر ويا يا امين ناموس تخلص انا فيصل باشا باشنا البنده مسلنا بالله بلا عنانيا ذهب الجبع عالمي مساز وقرار دايل برفع عالمي اكيب ثنج نفسار حجاني مبي بكسك بينا قرل بينا مسوغي لتعمل عرضا خذي وبلا حرواني عرب روش كيل مالا مبوي ميباني خذي او ابتنا روحي خبيرا كامرا باندي ازيج تنا روحي خبقرل بينا مسوغي لتا دنيا وبلا ذكنا قباشنا البنذي مسلح بي فيصل باشا بناقر فيصل باشا خبابهم سجني خدني أخوكم تدلاش بابهم عرضي لا خاي أمبلا باشنا البنده مسلح باندك فيصل باشا بمهاي العظم على مخلاق سنة بس بثمالا مشوطا تآكل بردايخ أرأينا يادا بشني لسيك بثنا تجاري كلو كثرا فيصل باشا أرأي نازك جمال أجد لي بدر نايلا نباشنا البنده مسلح دبي فيصل باشا دلي بدفي سجاري دلبي جاكت مخدي خذي ملك رب عالم ناموس وغيرته بدت أفقرات البي ناموس وغيرته دنيا حق بقرد الدري هي ناب إذا ناب لا بلا فيصل باشا خاطر دخوازش باشنا البنده مسلح بري خداي آخر باشا خداي فلكي روشكي روشي خداي خوابتي باشاري بخدي خاي ساعت خواست برم بري خدا سوكو شارشي حسب خواجه تولخانه دبيش ايه تولخانه چير قد دو حبزير دان دسي قولا مقصدك مني جران رويك مني قولا يتب خاطري خديك تباش لحسبين بخدي إذا دو حبزير وقتا تكم دس شخص كده حرب تبك إنك كسك جبخت وجدان محروم تني حتى نسبي البر هسبي رانكت وهسبي خديك وشو تلي سبي هاد قلت هسبي مبدلي مخدي كريك ولا برا خدي زاند لا قوشت زيرا كي دنجي وكابنا بإم في ولا تقوت ليش إم هي تبدا هسبي مو مقصدك مني جراني زيرك دادسي دبي شو كاني من تشتشكي قل دنيا هوجي بهاتر هسبي ردي ثاني حيا قريب وهسبي خو إم كت إذا نو 6 ساعات جرماني يا مرنة ويا استقلالش قولاتها ترك بله لهسبي خو صار بو وقصرة سبيل كوي سطح بيجير وقصرة حرواني عربية وأبدي كتسر رياوي بري خدا قصرة سبيل قصرة حرواني كان بخدا تعالى أغراي شاب خين حتى خدا تعالى مقصدها يصير خيري بخدا تعالى ريا راس دروي خينه آمين آمين هير نابي
قال لي برا تجار في الدنيا كله كثر ناموس وغيرة دنيا شبيرنا فيصل باشا بري خداي قزرة سبي قزرة حرواني عرب الفري بحري بلا خيال بلا خداي كانيا كيلك لك قزرة حرواني عرب الفري بري خداي بكانيا خداي زان نريقو حرم كيش قزرة سبي شاب شبكري بري خداي سركانيا يا خي بلا باخذ زان فيصل باشا باندك القيادة دلادلي بدفي سجاري دلدفي لا ما مخزي قربان تموز دباقي دبد من دازك جابا بكانيا يا الا قلي براتنا بنازك انا جمال بري خداي سركانيا دازك ابدا فيصل باشا باشا وادي من فيصل باشا باندك القيادة دلادلي بدفي أرد جاج بسر جا خباب جاز خراب نرم لا ثقي زيلي بلا نازك انا جمال باندك صار غريب لا دلي مدفي سجاري دلدفي قيهاي تنش باي فلكش دمو دوران دنيا قروقي تنزانا بقصراكي لا بايا قزرة حرواني عرب منا حذيبنا بريئي أزبتنكي حايلا بانكم حرواني عرب سرى دبابي بشيري قد جنازة دبابي فيه كاني ياخ أرادي زانا قنا مزار وقت دواسي يثام بين البرد وارخ الكيلو لا ناموس حرواني عرب شكس كرنا برداي أسخد زانا جارجب بسر وجه خوش درابا جمسر دبابي كاني لا بلا جاقا نازك انا جمال باقوت ناج فيصل باشا ردبي فيصل باشا نازك انا جمال باندك نازك انا جمال دلم دبي برا قراني بجاوه دباوه دفيل قيت ناس ناك فيصل باشا باشا روادي امني خزلم بوجاق ودورا دنيا ازل باشا روادي امني دقندار باشا دي ارادش فيصل باشا دك خاتون يلي بلا راجك حرواني عرب المالام ابوي ميفاني خذي سر سبل مقلبان دي داري ببغتي دربات دي دابتي قدرا سبي بري بحري وحفظ على فيصل باشا دقر خذي زانا شار درب وكناري دنيا يا ارى البنا مزغير ذا دنيا نازك ددست خوب ددست فيصل باشا دبابه سبشت حسب مبري خوب باشا وحدي مني وفنادم الدوران اولياء زيبكم داري باشد يدش فيصل باشا بك خاتون يا لا ساعات خوش به برا وقتا نازك انا جمال الفيصل باشا نري وزلامي حلالي دردكي جيران دبي وبي وباراني حسري هركين عدي خليني نسري كسي أهلا نازك أنا جمال دبي فيصل باشا هاي بمهايتنا ما مشوذا بس بذاكر بردائخ أزادكم لكم كلو كثرة فيصل باشا مجدلي مثرنا له فيصل باشا دلي مدبي زجاري دلدبي نبيتو كيف نكشناي عقلتنا كيتم دوراني دنيا حفظالي مقديان حرواني عرب من رفاضي ما بيدي قصرا سبيل بري بحري بلا سلام جابونش حرواني عرب جبي شولادي زني أزيب شري بري خبذن باشاري وحدي من يشتر بكم داري خاتنيا يا أخي أري خذ أزان السلسال عمري محب سلام رانا بشعر ذيلو فيصل باشا قودار بكشترا بيشم يقوتنو بذي خشك حرواني عرب هي جرد بزينب خاتوني قلكيش مخشك درو فاكتر بحقاني اخذي يا أخي أزبر خبثم قزرا سبي فري بحري زينب خاتون اشترا بشين مشرد بكاني يا أخي دي زينب خاتون برفين فري خبث باشاري وادي أمني واشتر بكداري خاتون يا أخي أنا برا قراري خذ الجاني مكتب سيروس شوازي بشير مفتقد ومربع زيلو بلا
سراس شبه حسب تجدول حسب حروان عرب حسب بحر خباب بشار وادي مني فيصل باشا ينانيا ذهب اشرب عالم الروي ملنان قال تراب بشار وادي مني تخيلوا بالي قبض خدا زاند حسب خاتون من عطاب بارانا دركن حرد يد نازك ناجمال بري خداي قصر زفيل بري بحري بلا جاخا نازكينا جمالك دي درنجاك في زي خشكنا ديامة دي عردي حسرة خاتنا من عطامة برانا ذاركن عردي لولوخ بلا حرواني عرب ذبه نازكينا جمال ذلي بذبه كلو كثرات تجي حسرة من عطامة برانا ذاركن عردي بلا نازكينا جمال ذبه لا حرواني عرب ذلي بذبه سجاري دل ذبه لا ذمنا بجولاد زنيد راجك المال فيصل باشا بوي مبالي خذ اقراد لي قلبان دي داري ببغدي حفصالي مقديان دمر باندي ما بيدي وقصر زبي بري بحرين اجبا خاطر داري شندي اجبا خاطر جارت يا زينب خاتوني حفصالي مقديان روجك زينب خاتوني بري خنداي زرقاني اره حروانه عرباند که زینب خاتون راش کزه آبه بره خوبت سرکانیه زینب خاتون راشی کزه آبه چارچبا خوابت سرسره خبره خدای سرکانیه خیل و باله خدای اره سوارک سکنی سرده بکانیه لا فیصل باشا باند که خیزا دلات دلی بذبه سجاره دل دبه ایران نوام خسی کرمات دموزو دباخه دبه دمداز کی جاما بکانیه هلا بلا زينب خاتنا داسقابه زايدة فيصل باشا باشا وادي من فيصل باشا دبي قزا ذلاتلي مثبي سجار يدل دبي بلا دجار جفسر وجه خبابه جزاش خراب نرف لوجه ثقي زيلي زينب خاتنا دبي صار غريب لا دلي مثبي سجار يدل دبي خدزان كروهاي تنجباي فلقيش دمو دوران الدنيا قيد نزانه بقزراز في قزراكيه لاف قزراز في قرطة برايم حرواني علمنا حدى بن بريا كراز ذكي حيلا بانك محرواني عرب وسر دبابه بشير قد جندكو جنازه دبابه بيا كانيه اره لا دزا كنا مزار وقت دوا بمن البردوار خال كيلو لا صار عمنا مكاي بروجه كسكش من قوتني فقوتنا حانا اقرا قينا مصغيرة تامشترا بردايا زي وجه خوشترا بردم سرده بيكانيه الله بلا فيصل باشا دبي قيزا دلال دريج نقوتنو برسي مادام تخشك حرواني عربينا حوذي ابن بريا بلا سي قراري مشيها بالبرب عالمية ازرا من سرده بيكانيه دبري بين بلا حروان بمكبه مبهدرا دنيشن وقوقاكي دنيا جاخه میرانیا برای تبچاوه خوب بینم رو کارا به دنیا و جاخه زینب خاتونه باند که سارو دلیم دویه لا گودار بکش درا بیجم یا گوتنو فیفه حگر تو فیصل باشای تو خلاص الارض خدای مساز و قرازای برب عالمیه حگر راج که فیصل باشا به عرض از بر حرم داره رباندنه ارج با خاطر ناموساد نیلو لا حقنا فيصل باشا زبدك بانكم حرواني عرب سرت سرت بكانيا بابي بشيري قدلي شغني فيصل باشا تو كز نكارو خشقا حرواني عرب ربينا كروب داري كوتك بداري زوري افكوت نجد وبابي ترسيد الحياة دابي دنيا قادج مرابي دكي تلاوي كيه بلا فيصل باشا باندك زينب خاتون دلي مثبي سجارة دل دبي خدزان حرواني عرب منا في جولاد زين روج قل مالا فيصل باشا بوي ميباني خدز رزبيل مخلفان دي داري ببختيه وحتى لمقديان الازمان الحرواني عرب قرم ربي عالم البرنقيم ايراج مرشان دي عردي خلاصات تنجنابات الزي فيصل باشا باشا باشاري وحدي مني ازاد دبابي سربشنا حسب دبر بينام شقدي لقا قصنا سبي فري بحري لي وهك
قال حرواني عرب مالكي شيء خبردش قصر أما بفدراتين شركي بحلال يا خذيه أنا وجا خذ شر منه حروان بجاوي خب بين الروكرات دنيا زينب خاتون يا نبي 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 فاشادنا بلولا خاي خاي وقتا گوز فیصل پاشا زینب خاتون دست خواه دستی گوز 17 سالی مل بندت مقدروش که به اردش بو خاطره کی اجي افدع السروج مسافي بو ازبي مشتركه باكيك بلا زينب خاتون باندك فيصل باشا دلهم ذبي سجار دل ذبي ازيرا بفيصل باشا بمزار ربان دل بري خفض باشا رقواتي يمن كروتي بكدار باشا دي ازج باشا خرابكم خاتون نيلا بلا فيصل باشا دست خدا به جبلنا خدا زار زينب خاتون دا وزر بشتاز بقدر نفس ساعت کے مشان گیان مرگ کے فیصل باشا به عباس به خبردای چهره خدا زانم زینب خاتون ارد که و سیران دنیا اون بلا زینب خاتون ارد به فیصل باشا دل مدبه از بزانم تو مرگی دست خود جای بلا خدا جیزان تجاری قواتات ناگی حرب حروان عرب مینا بی جولاد زنیه و ترسام جه ترس شرکی باب سرت خدا زان الارض مرگ سرت باب ارده ارم راد منو دبین الارض خذيلو أذكرت مخدة بخدة خدة صار بمش خرابري خبز نغري باجي خبز فلكي بالكيم كيم راد مقصد الدنيا وفزل باشا سند خذ زينب خاتون حسينا وخذي حفظالي مقديان أذكر مجار دربو كنار الدنيا أرج منو حروان عرب وأخونا يكي الأرض ومرقى برجع ذيلي هذا النابل خاتون غاي الا بلا نازك انا جمال باند كذب حروان عرب لا ظلم ذبي سجارات الذبي هايت الاشباه فلك يجدم دوران الدنيا بخد صار زينب خاتون رواج سرد بكانيه بلا حروان عرب باند كذب نازك انا جمال ظلم ذبي تواس قمر بردش دوله خانيه عرق بايا صالحان عجله بقدياج نكرا الدنيا هذا سر باب مجري قد لا بقرن زينب خاتون ناموس الدنيا بلا نازك نار جمال خبر داي دولة خانه باندك حروان عرب لا خود زانها خوش كاته بوش بمسلحانه ما نفشار دي مفتاقد عمر بذلو وترى شباب نازك ناز جمال حروان عرب ذكر المفتاقد عمر بذلو شارع زينب خاد نازك يدبي خود زانها اري حسب فيصل باشا دولا حسب حروان عرب حسب بحرية اوينها قوافدي باشار وحدي من بلا رجا شارع باندك حروان عرب لا خد زان باخوش كاتب شارت بو مفتقيد ومربتيه حروان عرب صارد ود بيان نازك ناز جمال خمان خو گرز لا باب خمز بي صالحانا در خمل ركارا دنيا از زري باب بشير قد بغرين ناموس غيرت دنيا زينب خاتونيه بلا جاقا حروان عرب صار بني ساعته خبر دايش قصراس في البر بحرية أرى خيالا خداي صارك سكني الورد مرقب زينب خاتون اردك كيم وسيرانات نيلو بلا سلام عرب عقل سعد خداي سردار ميراتار مئد بك لا باب خمس صارحانا فيصل باشا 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 وحدي منيه إيران سراجي قديان خوش كامر باندي البنت من خديزان الأرض بمرقي حروان عربان كذب سار الله لا
دلي مدبي سجارة دلدبي مكتوبة قامناك كرة الحياة دنيا سروجة قديان درباندي خوش كام زينب خاتوني لا تبي يا ابوي لور تابع مركب زينب خاتون اردك كيف سيرانا دنيا إسرائيل كودار بكذا شراب جميع قطنو بيبي لا هكرت فيصل باشا زينب خاتون خوش حلال بالنبزار حجاني فيصل باشا باشاري وحدي من لا زينب خاتون بباشاري وحدي من كروش درب كدار خاتون يتبي شواخ أنا مش حرواني عرب هلاني حيوانا موسوقي لذا دنيا باشا أنا نابي حروان ودنا بلولو مخندو لوي الله بلا فيصل باشا باندقي حرواني عرب لا دلي مدبي سجاري دلدبي قهدار بك عجيش ترى بيجم يقوتنو بيبي لا حفص علي مقديان ازقر مشار درب كنار دنيا نجبا خاطره رواندنا خوشگات زينب خاتون نجبا خاطره ایران نام زوقیرتا نازک جماله لا حرواني عرب دروج قال ملام ابو ميفاني خذي مشترك لك عزة جرامات دنيا سرس بمخبر داي انظري حوشيت المقلبان دي داري ببختي وحفظ علي مقديان ترفان دي نازك ناس جمالي كلو كثرا ناموسو دنيا شكبيرنا بتجال الحياة دابي دنيا لا درج نقواتنو برسي حق دميركي شي صار ببري خب دور تاميركي مشاركي بحضرات دين المحلال دي خذي لا حرواني عرب روجا قرب عالمي حقيقة العرض شامي دين عرضي أنا قرق ورجا دعوة لبا منو تبحث دنات الحزور عربي عالم ميلو لا حرواني عرب كشتنا منو تأيران سبا خاطره تشكي سبا خاطره نامو صغيرة دادني حرواني عرب دكناك خلازا خناك جدسة فيصل باشا باشاري وحدي من يدبي حردو خشميرا خبردان هندري ميرقية الله بلاد بس حطاني بنو حفظو بنو عن البناء ميدان حربية هذا بلاد بشخص كل شريفان حقش مراد ديد بقير استمع زالي زري دركتي سروف كارا بيدني يجبر بو خدزان نجي حمدان ياقر بردان بوشو بلاخي جولي وسبي حطاني بنو حفظو بنو عن الورطة في مرقد كناك يكي نافج عردي بل حرواني عرب زلام كي باقي الخيال خذاك وفز حسب فيصل باشا جام خدزان وهلا حسب زيد بكل ورطة مرقية بلا حرواني عربان ذكي فيصل باشا دلي مثل في سجارات دلي خذ زانس خيالا خذ دمي كروت مرقي بدسي خجية وتخيالا خذ دسبي حضاني برا حدو حمداني مكرو حضاني بشوك هذا جيكن ورطة في مرقي حقي ملبان حيوانات النب حقانيا خذية وحقر دمرقي شامي حسبي خبردن شريمي شيرو مردال ورمي خبابيشن عردية أنا عزو فيصل باشا راح جنفدو داري ناوي داري قولا شيلو الله كيف اشتاك هذين عرضي الأرض بمركة مسرف دبابة برشري قذي رجار بالعالم الأرض شامي حق ياخذين عرضي إجاوة شاخذة ودلبا منو تثنى بحقا ياخذي لو بلا وجاقه فيصل باشا سلامك يساب خدا فيصل بشتا حسب زينب خاتون خيرنا وسكن العرش خذي خاي أراد بفيصل باشا نابي باشا مناد نابلو فيصل باشا قال لك يحب خبينا دام الجوانيات ذي وخينا يبالا دروجاك وحرواني عرب ناموس وغير دار ببختي باش حوشات جود خذ زانش باشاري وحدي مني بلا فكرات لي حرواني عرب دار ببختي خيال وبالي خبز يا كروبيا نابي سربشتا حسبي عوير كيفي سرد بكسر دبابي برشري قدي ما لا يروح حيفام الحال عمره ذي لولو
بلا فیصل باشا خیال و بالا خدای حروان عرب یا نام سربشتاز بی بقراد الاداره بی بغتی فیصل باشا دبی لا نبو حوشا منی باشار وحدی منی عرات علم بكداره بی بغتی ایلو فیصل باشا سوار ببره خدا حروان عرب سے ساعتا هفدو برو آنی لورتا بی مرگی حسب فیصل باشا جان زیده دکل حسب حروان عرب لحسب بحری بلاد فیصل باشا قوته تخوازش ربي عالمي يقابت نسر حروان عرب ضابي برشيري قتلي أراقل برا فيصل باشا وشبه حدي ميفان نازك ناس مالي بلا سر سر حرز الله حروان عرب ضابي برشيري قتلي غزين بخاتني نازك جمال بخرلاني بري خدا غري باشي خدا بلكي بلا سر شوال باشاري مسل المالا باشار بده مسل بوي ميوانا خديه وبلا بده فيصل باشا بري خداي باشاري وادي من جاي مراد مقصد الدنيا اره نابه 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 اره رام كل دارنا مسد نبلولو سیویل تشتکی خانه سی پنج سالیار شویه اولادی میتونه مرفیانی کاد به یا ربی سبی از بمرم گل وای وای مالی من سنتنت آمد دست کی را بمینه دیه دشنجاوی هر امه وسا حالی میتونه یا قابی تجریت نای حسابه روزا کی پید حسه الهام رب عالیه کلفت آوی پیشتی سی پنج ساله تزه جراب حمله آقای من دمینه تلوتا حمله جنگی دا آیوی گلو جنگ حمله خدایینه کنیان قیزه دیه دا معلومه زمان در باس بو نه جنگی قدیه جنگی حمله خدانی مزگینی چیه مزگینی دا علی زد بگیه تو چید که اشترا لاوک بودیه اما مرفیانی که وسا سبن میشو نه تا حسابه آقای من برک پز خاطریا خودی دا تصدق دا خود بلا دا زمان در باس بو لاو زنگینه لاو پرموده حتا خواهی کرنه برو مهارا گیشت حت روزه گده قدیا ناوی گده دارینه حسین بگ ناوی لاوی بگا بگه آقای من هر سال گده قدیا لپشتی بوینا گده کسکک جیرابو ناوی کسکی دارینه فاطمه نمالومه زمانی که حد اولاد هنه یوی مرفی هنه کانه وسا شاد به حد حساب آنایی نمالومه آقای من اما مرفیانی که دناو پنبودا هر زارو که خوخوی کرد ناوی گده دانی حسین بگ ناوی کسکی فاطمه خانمه به هر دار ازار شاد به مالی وی سنتنت آوی برچاوی ورانای سادرجا هر زارو کی وینه سال در واس بو محفوتی روش قدیا 14 سال گده تمام بو گو از الله خوب زوجینم ملکی بابی یاشلی هیا انیسی گو از برفی بابی خو یاشلی بشیورم کای وای گلو از کلی خواهش مرکت شاب زوجینم دیه رابوش چو جمعی مرفی یاشلی جم مرفی بابی خواهش پرسی آبو از بابی لای خو شاکیم زوجینم هلدا گوتی گو کره من گو وقتا کلاوی تا یک چنی و بوکا تیش یک و رجا مشته و گوه نده داده و ده شیده و هنه قره کاشتی اینجا دیشتی سرما ساشتی آقای من گوه نده مارکا یالمز اصالت لازمه سیار دبیم کمه دنیای هر در ما ملوکیم اصالت گرچکایی بین همه هیچ علماسه اوی زمانی که تا کدی تنبون دنیا رو که ویاش خورا کدی او کسی تا خواهی که اوی جی گوتن اوی مروی که رگوی خواست یار حقیبا زیره آوی تا ترکیه کرده اطراف علازق ملتی سیرت بلیس دیاربکر گریا کو گریا راستی کشکی که باشه که چاوی بگره نه مهاوی سر بشتا حسبه قدیا بری خدا دیاربکر تکبر وره آقای من درب ها در کرده تگی قریز آقای ما خدای سر ملی راست میزه که تکونه گلده آوه که دانیه کونسه 24 دیدگانه میلا پلوتا آوی نسان رشت که لدر مالی هیا بلکی 5 و 6 میه زایی کچی که مینا باشو که کمتر قیز بکاوا آقای من کتیه ناوامی پزی هانیکا
متهوی شیوان گاوانا و دبی افزی انتم میجان دان کل کروس کل بی دست برداشت مالی بخ بردا بنیا مالی ساترا خوالده مشیا سراوی چاوی علی زندگی واتا کو کسک بری والا هی گوازی هرم ساقی کسکی بکن که کسکش کیه لا جو تا دری کن در که دری مالا دری آوی جم کسکی بالا خدای کسکی سر چاوی آچده ساترا خواد تجاوب کیا دستی خواد شو جه پرسی قیزا متکت هم کی گوز قیزا احمد آقای میده عرب آمد تاکی گو آقای من گو بابی تلمارا بلی چند سواری باشقش کچکی کن کچکم آقل و هم اصالت و دشمش و گو خوده کن اما مرفی آنیکا مینا مشتری قیزا سری خواهی کرا در خواه daha جواب آوی ندا اما که چون مالا خواه ساترا خوالده بالکل مشیا علی زد بگیر سری هست پیدا دا پی سلام خانم قیزا احمد آقای میری عربا کت هنگوری چادرا پیدا که علی زد بگدر مال سکینی احمد آقای میری عربا سر دوشکی رونشته و بالا خدای مروکی شخصی و تمیز حسبی و تمیز در مال سکینی امر دا پیشکارم مالا گرام بی پیشکار نابه بسر حسبا بی گرتن بی بی ودای آتی تولایا بگلدان اصلا دوشکی آقای من قهوه مسافر زمان بری دایم قیز بکاد کلاد آقای من بیابی مرفیانه که بالا خدای سلام خانمی لسر داری پاوت قهوه که داو شیرین کلان دیا لسر فینجان فیفوری هلدار بری خدا حضور بار خواه دانی پیشی علی زد بگی علی زد بگی زمانه که فینجان میزه که دردی خارنا قهوه نهرانه سلام خانمی تو دانی که بسکی تو نخونه هیا ربی آریا جی حس کریه و صحبه چه کریه میناوی الکتریکی پارلامیشته به آقای من قهوه خوخار سلام خانم زمری دمالومه چای یمک عزت اکرام صحبت محبت حتی ایوار سلمان اکالهات ایوار علی زد بگی دست بکز یه پرسی کو آقای من توشکو هاتی تیکولا هری حتی نها متر براکا نیتوی احمد آقای میره عربا لگو تیکو قربان دبا ما عربا حط رو جمج میوان نا پرسن یا نستا پرسی اشترا بیجم گاز احمد آقای میره عربا من اما کسی کامل هایی کاش ترا خدمت بینه اف کسی مال را باکره بود لعربستان داواشی و زاد چی بود لبالا خواهد بی از بنا برمی پیشین اوی پاشین اشکنجا که بگینمت من ایسی مانا خیلی خودش قدر نکر بود من مانا خواهی کریه در کتن بی ملمکتی پیدا ازی بر ملمکت سرحالی هره و ایگو تجورا حتی برا کس در چاوی مراتی گو رجا که مشتهیه علی صادق خوشترا بدم گو نام من علی زد بگه ایرو بگی دیاربکر ازم گلتون بردان دیاربکر تمام دستی میدانه معلومه لاکی من هیا اما ما حکم قضیه سر پشت حسبی خدمت دنیا دیگرم کلای خواب زوجینم رب عالیه قدر نکریه از حتما داری ملاته تشتر نه قلبیتا تو بیجی اما مرفیانی که دعوا کریه زوزان نمید که و یا دعوا خراج کی نمید که استغفر سال جرجا مشتره و دیابی کسی که بقول خود حدیث پیغمبر بدی لایم احمد آقای میره عرب دشمش و حیران حقیقت چی گفتن ابی مرفیانی که از ابی کسی که حتی کنگیم گارید درابی عالیه چی قدر کرمو یا نزگو قرانه کسی که همه باید گو بخوازه حتی بخوازی بخوازه نمالوم ابی مرفیانی که قرانه کسی که گفت گوستاد زیر علی زد بگی قطعیان تنگی خونه کر امر دا پیشکارا سر بشتا حسبی حقیب و زیرا بکرن لبر چوب علی زد بگی دانین علی زد بگی در حقیب داستاد زیر خوشی منی دانین سر چوب احمد آقای میری عرب قران سلام خانم قیز احمد آقای میری عرب دانی فاتحه خان سلام خانم قیز احمد آقای میری عرب بقول خود حدیث پیغمبر دان الله علی زد بگی دیار بکری او شب گازی بکا خواه کل که خدا روشتان حتی سر سبی رامو این آخوا خواست گوزی هرد گوت احمد آقای می عرب و قربان گو از دشیر فقط رجا کامشت اواتی کنگی که بکا مبدی هدلا گوتی آقا شوره گو دخونی خلقی نه المستی خدا حتی یادم وانا بکا خواست شرکه بره
اما مرفعانی که چو آقای مزگیری دا ملت خواه اتباع خواه گره خواه قیزا خواه ملال خواه زوجان دیه دا اینجا معلومه اولا شام و شایرک دانین آقای مبو گرمین یا داغ زرلی در مالا علی زد بگی گنجان لی داو کل که هفت روز ویزلامی قدیا دا معلومه امی زلامی رامو دو حبر بود دست زرنه هزده بتر ست شاری و بر خدا تگی قریز آقای در ما احمد آقای میر عربا سلام خانم قریز احمد آقای میر عربا سیار کل آقای مبر خدا دیار بکری برکر بر خدا دیار بکری برکر سلام خانم آنی هات در مالی پیاکین دیگر آلای هات آقای من گرمین یادا بزرنیه قرچین یا نالی حسبانه شخور هر کس کردیه که بشایی دعوت هم در مالی پیامو زمان در باس بو آقای من سلام خانم کده بیسا پرده روی در باس بون ما بورین سال قدیان 7 سال سلام خانم قدیان بیسا پرده نه اولاده نه تولاده در معلومه روزه که در بحر علی زد و گویه ویسر مالیه آیوه یا ربی او دو محله را بو که 2 سال 3 سال پیش مالین هر یکی 2-3 هزار ون هره او چه مزاری بو کامتنه دیه دشنجاوی هر اول در بحر چون آقا خواست باقسی دلی بحالی بشویتیه یا شوی گشکینه آقای مقابل تجیه چو بالا خدای بلبل دخونه چوی که هلین چه کریه دارا پار 1-5 سال بیاد دو دیا چقا پارس سیبه بیاد چارا زیدایا هر تستی هیا دلی بحالی بشویتی حال خورا گریه سلام خانم واتری علی زربک چیه نوا بره پیز چیه اویجی زمیلک تجی کنش روشتیه سرچاله وکی علی سگای عاصقه زنده هلداینه حتی نوا خاص باقچه شنجانا خستر برگه گلا کل مالا باوی سلام خانمی نکوه 7 سال پیشتا پرده دا قبلیه بردیه مرو سلام خانمی دلهره حش عقل سر مرو نامینه مگر یا بالا خدا سلام خانمی حیا ربی جوی حرمت شماتا اولادک جی بداوی شاوی آقای گفت خودش شاه بازین آقا زیر پرسم کهلا اولادتا شماتا ندیه ده معلومه مردی بری تم عاشق مونه علی زندگی دست آمیتا چقا داره ساز خوشدار دهانی هات کال امرهرن آسل میشی تلامو و ایج بوکه چه بپرسه لا ديار بكره إلى ميا لا بالخير ذواب الشوذة فيرا بشاوي لا علي زرق يفعل بشاي صالح بشنا فرضا لا بالخير تنادى ذا بشاوي سلام خانم بالا خاطر که بله اما مرفیانی که 7 سال پیشتا پرده دا بله خدای نشان خزوی خونه دا در کتی نو خاص باشه علی زد و پیشی سکینه جی پرسکه در گوشتا کانه دل به حرمت شوتی انه چی گوازه بوکتانی جورته هلدم از جواب آبی ندم اما یارم مال یاشی و گشکی نوی در بکی در خد نخواشکی آخلا میشکه کار شیرک سلام خانم جواب علی زد بگی دا بوکتانی ارته هلده کالا مهره بو کسی جواب خزوی خبره
بكيم نفتري دلاي هذه البتة بكيم نفتري دلاي بريال البكي الكمال يدي صالتي الأقلاي لا يصالح صال الباشي تدابر بلي مال شودي لأن أخونا سر بلقي يقول وي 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 زمانه کبو که هم کلمانه که گوتا علی زربگ مرکی اصلی آنامیش نبو ikinci kıtaç bu ki parsi kahveci bece سلام خانمي بنا شود ديار بكنا شود لامي زنگيني موريا تاخذ زغر دنيا موري مقلك ياوي لا بلغيت من رئيس الحصالة شري مجوري الرحمة خذي لا جيري درويش البرمليت وي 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 آقایمین زمان هفکری مانیکا جه پرسی کالا من ارین سلام خانمی ikinci kıtacığa bakar bir خود چه بده شهد ديار بكر شهد والميدان الليات ويا البكي العصالة الأخلي سنم خالي تعدي ودخل مغسرات بيجي بكي درقشان برمليت كاري لكن جاءوا قاد شنا من هاي الصلاة ولي ويل تبكرها لا دوا شوينا لا وبالا بالي لا تبكرها دوا تراك يا جمال وي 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 ده معلومه علی زربک آقای مدیس آرامش نبو کابو که چی گوته و چنجی قطعه پرسی کاراوی چی که پرسه سلام خالمي وزوغاك يا فرزانقني لدى شاجر بكي سخورا كان بني صلاة بعد مغسرات ما بالصالح تبستني لا وزير كما دنيا يجلا يقرأ حبيب واشقى بني وي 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 لا دنيا يجلا يقرأ حبيب واشقى بني وي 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 يا أخوي ده معلومة السلام خانم دري بحالي وشاوتي حيرانقو دري من نبسي من أزم بشتفاده ده حبصار ساكن ممكز بين حصانية أما كان بيازج لا يخورا دو حبي باشقا بينم كاو چه دعوة كان من هرو وچه بجا لا دبي لو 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 بابو ديار بكر إلى وياي تزنقني موريا تاخذ زغر الدنيا موريا تقلك ياوي الهرية مال شود والصالح عبد حبيب جسيني لا إخوة بني سبج طالي شيء صار سيبك لا وي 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 يا أخوي وي وي زمانو مخانمه زمانی که سلام خانمه او سون قطع دادست علی زربگ دریب حالی شودی حیل منه حیل علمنه کرو دنیای دا ازمم یک اولادک اوشی او نخواشی پیراهیه برا عود بر داری رونه بگیری سلام خانمه هستره چاوی خواه پاقش کرد من خوله ملار رسه 7 ساله بیشتر فرده را ببینم در کردم میجا بخزوی خورا خبردم یا ربی جزای من چه بود بلاو کنده خورا خسر بلگه گولا دوی اصنایی ده حسین بگش خورابیه تانا پیجمای شوی
مندیل اوی سر ملانا حتی نو خواست بخشت سرچاوی خوابشو بالا خدای که باوی ویشن اوی هر دو کلام دو بیجن نهایت حتی سر نخوشی حسین بگی حسین نخوش دیگه گوت علی زد بگی ام گنجی هانی که خدای نینا سر کبرا آن خدا زحمت وسا لری گنجی هانی که زور حتیارا بی ناتا حسابا زبری علی مالی سرچاوی خود نشوش کنجی خود کرد آقای من حسب خواه کشان ساز خوابیت ملی خواه لدر مالی سار بو بره کت گوتت یا خواه گوتای از هوا چوب حتی سلام خورن تو مال دابا پیش باب من از ناید مالی و ملمکت و طلم حرام بید کتا چی و هرتو ناچی آقای من المرفی هانی که کتا چی چو برو هی هره ایوان سردهات بلا خدای لای و نهات ساکنی روشترا پاشین بیسا نهات بوتا علی زرد بگی گولاوی تشو نهات جنن گولاوی من چیه مالا دوسته کی میوره دا معلوم است چند روکت دورته آقای من چند روکت دورته بلا خدای بره نهات اما مرفی آنی که تابش نبون هی عربی از اون دار دنیای دا اولادک اوی سر خدا کتا چل چیا چو کاوی چابه دره بحالی بشاودی علی زرد بگی رابط دو حال گرده آقای مدبه بول ترده وانکا گوشیار ممکنه دنیای بلکه مستالق کشده های مهلدک دو حال بول آقای مکنه دنیای اطراف ملتی عوض غسرت ابلیس دیاربکر گریان کو گریان تو کسی صالح نده حسین ورا درواز پید یک کستونه عوض را میانه که گری زبرین خاطن گودنا علی زرد بگی تو چرکی ملاوی تا ندید اول حال خورا بگیرید سلام خانم پرده جورته هلدا آقای من بندک دا پشت خواه رشک دا سری خواه کتا نام مالی علی زرد بگیر چوینا حسین جبیر کریه برا اونا بخابتن علاقه خوش حسین برین همیش که خبرن همیش حسین بپرسن حسین سر بشتا حسین سیاره سازی ملادانه لچوله الجم ریویات جم شمانا ایدارا خواه کریه حتی در کتا شهر بغدای برا خدای بغداد شهره که گرانه داخلی نوا شهر بو لای زنگینانه آقای خرجق تونه تنه تونه کاری کم سکنن کنام بخور کم اوله نهایت حسب خود درخست فروتانه لعراس فروت کاری حسب محکی دارا خواه کرد محاوی قدی آقای من کنجی سر خود درخست فروت در روال کاری کنجی خواهی دارا کرد دمالوم آقای من اما سلام علیکا خرج خواهی خلاص بو خود نین سر کسی ملمکت خریبه رامو تبر بینه کلده از ایشتی مدیه آقای مکت میدان ایشتیا دایجا دینا خوابلی که حالا حسین چی بکشینه مروکی منانی آبی در کرده پیشی قربان تو نابی عملی من آی های برچو اورو حتی ایواری بردا خانانه که آقای مگرما بغدای لاوی زنگین و دستی قلم عاجز بود کارتیه تنابون وصل خابته نوع حسابا کارتیه قانان آبید کوله خواه سر مری و آوید حتی ایواری حتی جی خواست بین ساچو مهد ایشه مرفی دوام کرد دمانو من های زیده کرد مهوی قدی آقای من کتا نو عراسه چیش هبدشه على طریقا دکشینه خانما در بخد دیوان دارتینه قلم گره در سوای دکه آقای من توی ایشه کوه سر حسین خونه دا پاش حسین زمانه که میزه کر 60 سالی ویل بغدای دخبته گوپس قربتی جمرا کر نای چه هده از هرم کاری باوی خواه پیرادی خواه خواهی کن آقای من هوا مرفی هانی که مکتوب خواه میزه کر حساب خواه نیری 60 ساله جاکن دشمش بو گوچه هبه او سلام خانم کمیدیتی حتی خبره که جمعه نداشت مال در ناکه و همان جبقال کاغذ کانی سر ماسی قلم خوالده مکتوبک به ناوی حسنای خود نویسی ساین اموجه حسین اداویتا 60 سال از جمع دخبتا حسنا کی زم تلاش در کتیه چه ایستکاری دکارا بکه آقای من اما مرفی آنی که آن در نخواشی که گفت چو امر خود سرامنر با سالغی دیدارم در مکتوب هانی آبی تا پوسته پول که یابانجی دیدا آدرس باب خواستن نویسی آبی تا پوسته مکتوب در کده دیاربکری
آقای من پوستجی هلدا دخلصا قناق علیزت بگیر دانستر ماسی علیزت بگیر میتوب میزکر بله اما میتوب هنکا جباق بای حاتیه گو میتوب حسینه دوی مکتوب وکیل بالا خدای تیان ویسی استایی ناموجه حسین نامتا هستاگی باش در کتبو چی امر خودی آرخداش زانی جیسو ویل منی از بومدار دنیا یک اولادک اوی چی امر خودی آرخداش جناوی کروی قیزاوی مالاوی کده بیری کاوی چاوه حال منی چی بگل وای وای اوانا شینه که حساب سر مکتوبی را کرن گناه حتی حد حسابه وای برخیمت دیار بکری تو بری کردی تبری خدا بغدای آی وای تو نخواش کردی که آرا سرداته که دست خدا من سریته که کده من نربستاته گلو که تو کفن کری آقای من آهوزار آوان در کت آسیمان هفته در معلوم آجیا جگر گرانه دایکاوی تامیش نبو پشتی میتوب حسین در و کت آورته وفات کرد با عجی چو امری خودی دایک حسین من آقای محترم خودت یاردم بکی آقای من در معلوم اما مرفعانه که سلام خانم آخ ساله راشی حسین مگه گره دانه بندک دا پیش تا خال دو سا حسین کتی نو مالی مرجی اوه پوکسی اوه خاصی جی اوه روزا که گوتا علی زربه که گو باو یونا تجی مال خواتو ایش بجرجی هست اشترا وحده میرابه بسوز ناموسه مال مولا بیجه تو قیزا منی از بال خورد که من بیجه بنخیر از قیزا تاینم از قیزا علی زربه من ناوی میرا دنیا علم حرام با کسی که امراش یک سپید بند نکید ما پیش تا خود ما تا خبرتن جمعش تا یک شما استره یکی کفن کرد علی زربک باز که همیاوی بفریا یا ربی چوش کرد هم اصالتش بکام راهیه هلا گوته قیزا من گو طبع علی پادشاه حتی طریقی بنا که یکی ناگره که هلا صبر بکه قیزا خاطر مرفا را نابلاو که خودش چه علم وکیلیه در معلوم است از اما زمانی که درباس بود سال مرنا حسین قدیه علی زربک دشمش بود گوش اقربای من جملاتی من جلا ابراهیم کستو نیه دوستا که هل چنالی ناوی قرمان آقایه قرمان آقا دایما کشتن هیچتر آمده بولمشته به گوله بر زاوا زافن ازی بشینم قرمان آقا بینه ورم بکا قابل ملاوه کیوی الله کی ورا سر مال من که و دوست حسین هیچ جور ماست سلام خانم اجمال در لخم خدای نه نسری کسی آقای متخم برای که شفای قرمان آقا چنالی آنیات مال اخوان اب حدیث اکو مجورا گوتیه اینی اب حدیثه تکلیف قرمان آقا که جورا گوت جورا گوت آقای متا معلوم از زمانی که قرمان آقا اب کلمه هانی کابی سرده گوته گو آقای من از کلی خواه قربان بره پیتر که وقتا کتو بیجی قبول نکن دگو کینگی تیلاق بشینی ای آقای من کسی مرجنا را پیان نکرنه هیچ ما سفته کشکی بریم حضیب حضرتی به هر من مالا خواه برا حبته کل مالی به از کلی خواه بکاته جنا خواه وسیار کرد بین وزن در مالا تا پیا کرد از لای خواه قربان بره پیتر کن بشتا خوابل متهر علی زربک ممنون با آقای من نه تا حسابا قرار خودانی امچینگه بهرین گروه 15 ور سلام خانم اسیار که بهره اما مرفی هم زبری لچین آردیه تا معلومش دل خواه پکان ملای خواه دیاربک زوجان در دیه دوست زنگین آزار چه بین ای گوازه هرم ای گوازه هرم برا تبدیل دعوت ببینیم همش کی خبر دن همش حسین خبر دن حسین بغدای تاریخ مکتوب آقا میزه کرد بالا خدای 6 ساله هاتیه ساله کجی مکتوب شانیه گو چه خبر ها سلام خانم جمال در کرد انیسی از هرم کاری باقی خواه پیرادی خواه خواهی که حساب خودید شقد میدان شخورا هست پاکستان کنجی خواه کرد سال خوابی تا نام عمل خواه آقای مل بغدای سیار بود برای خدا دیاربکر برای کرد
بریکه درکت دیرکا چیای مازی 15 قدیال ریتی قهرمان آقا جی اورو رابیه 250 سیار دعواتی 10 سیار جوی گندی 5 جوی گندی 15 جوی داره 40 جوی 8 داره ها 250 سیار دعواتی پاک کتیه دبت دفت زرنه آقای مستحب بربو هلدا بری خدا دیاربکر بی هر سلام خارمی بینواره زارارما ملکی مازن آغل باشیه دشمش و حیران گو اما دعوتا قیز امریک نه دعوتا بوک امریکا باجر دیاربکر باجره که قرابارخه لای علی زن بگی مریه راشی ویستری پیدا که وانه از 250 سیاری بقیمه نام دیاربکر کایجا حال منه چرا بگلو آقای من دشمش و بره را عراقل در خست هدلا گوتا سیارا گلی سیارا گو لبره فرا ده چاوی دار میشه زخم دوی چنده فیا من گوتا گرمه کی منه هست بخواه رجا مشتاوه لیل نوا دیاربکر شهر دیاربکر حزنیه لای علی زد بگی مریه رشی وستر پیدا که دیاربکریانه خبرات چیل با دعوت دعوانه تاون هری ایش اکثر من درکت اواکان آبه هم پیامن دبیه مکی من هست بخواه از جنا خواه مهرم حضنیتی رو که سیال که مین ابرال بیداری املکی ما خواه مهر حتم چینا چناردی قلمان آقا رامو جنا خواه هلدا هست بگه ایده کلدا بری خدا محلات دیاربکر داری مولا علی زد بگی به دست سلام خانمی گرد راش حضنی دستر بشتا هست بسیار کرد مخشای بشوا گریدا جدار حوشه وقتا کدور خست علی زد بگ هی وقت لمنی بما ترزه حسین میریه حتی آنها سلام خانم دمال نبو خمام نبو بلگو سلام خانم هیه بسه اما گریه آقای من او قیز اخلاق سرهم دا گریه اهل محله تو کسی به شین و به گری نماز جاریه و اندرکت عرشه اوی سلام خانم سیار کرد که کدی حیلا که مردین قابل سیارا برزیر که بره پراده چاوی آقای من نوا سیارا لبر سیار داره که پیا کرد خرس برو کله که کتن یکو چاوی کرد یکو بسکی ویچه کرد قول زیرا آوید نا پیسید خبلا ولی کرد خیلی عالیه شد آوید نا سر سلام خانمی لکه حیل منانگی سیار کرد بو گرمینی دف زرنی بو قرچینی ناله حسبا حل سیارا چه کردی حیلا که سلام خانم سیار کرد جبل پراته شامی در خستن بر بشنالی برن چون خدای دینا سر کسی آقای من همیش که خبردن همیش حسین خبردن 15 روی حسین ریت گرمین دفعه دفت جربه که در کت شو حسین در کت از سر دیلکار چیه مازی برا خدایی که دنگ دفعه تسل بو هی مرا مکتو پاییز در وقت دعوت ملمکت شرقیه آجو تا گره پیشی خواه کاز میرم هم دعوت کال لاد چه مرا خدای 250 سیار دعوت بوکه که آل یشیر سه حبرو کره که کتنه گرمین یا دف زرگانه چه جربه که درخستن بر چین آلیه برن چون حسین چه فکر گو حیل منی حیلال منی فرق مرا تخراب گلو اما کجا سلمه و هر مرا کجا حسین خراب کرد زمانه که باره من دعوت که آهاز مراجع کرد آقای من معلومه زمانه که دعوت سلام خانم حسین کده بیا حسین گفت خدا از جوان مروا پرسید که اما بو کهانه جو که دیاربکر درخستن نوش کرا بره حسین اصل میشی تیرا بو سر بشتا حسبه که حالا من هرم گوشی سیارا جو دعوت چه پرسه
لازيد كذي مدير كاشاي ما زيد لي مرات الظهر بيهوي اللهري وما الشوج ودرديد لي مقلك كل هذا لي متجيها وزي صالك كي جوابك وخلقياتا تباري مغلوقي بدسي بيهوي العوني جمل راس بين كاري بكا وجهك يا وي وي آقای من حسین هم دگری هم دبیجه بالا خدای جوان سیارا کسی جواب ندا هنک سیارا آنامیش بود هنک که آنامیش نبود حسین ikinci قطعه asılmış bu که hala وشه پرسه در کت سری چی؟ اولا بریا قهرمان آقا قاگیان حسین شرال حسین رمان حسین حسین همان نوانده ساکینه ایوی چی بکه قهرمان آقا گازی که کلو لنخل حتی هسته اولا دور ساکینه قهرمان آقا خاگیان ده عاشق تخیره قربان تریانی یا ببری در سازک دار سیقا تلوی تپایی ساکینی لو بخشید خازی از برمته خارجی خیلی خازی از برمته تو نه هم در باس بین آقای مده به قصول میزه نکم خطا که گران نکریه مستوزک نکریه ادر کلمه سری چیه زمانه که باب مدعوته که آهاج مرا کل کرده بیرامن ادر کلمه سری چیه مدعوته و میزه کل کرده بیرامن می جواب پرسی میگو بکاواش کیه خود خیلی مبارک که بکاواش چما همت کجنی او خطا بچیه بیسی قاسی از مروه که عاشقم جدار بر که اول کچکارات بیشم ادر کلمه سری چیه دل مشاوتی میجی دو خطا جواب پرسی چما همت کجن ایلا سهولم گو وقتا تو عاشق بی عاشق حقیقی رب عالیه پیدا زانین کچ چیه گره تا بزام یا بکامش که چیز مت پرسی حسین را قناعت چه بکرو دبه واسنم خانم به آقای میرسه مثاله که از بیجم او بکا که از بیجم او به ولعی شخواه او نیه بجی لو کشتنا ملوه حلال به بکشه فیکی بیجه کاری آقای می بیجه سیاره برام نکشه کار از بیجم او سیاره هانیکات ده بزرنه شمر آنونه تمام سکین نک تبی بوکی با سیر دکن که سیاره جوری کشتن نکشتن حسین دنا وان سیاره هاندا سکینی بسر پشت هست اصل میشی تیرا بو کار عمل یارد سالخه بو که بده او نینه لسري شغال باغا دردي دلي مقرانا كل دلي مقلك نذبتي ضاوي لا صالحي بكيش ورا بدي من السماء على باقي احمد وي وي لا معلوم آقای من زمانی که گو نسبا میره عرب قیزا احمد آقا سلام خانم لول آنامیش بکره کیا ناوی مزانه خیلی منی ساز حسین اما چه بهارده که حسینش بره آخیش بغدای رابا وره قیم کنه اما برا دیو حال دا بگیری سیار تف سکینه قرمان آقا گوته گو پکی تناس کرد ناوی بکامه بیجه نشانه بکامه بیجه که نشانه بکامه چیه های آقای من ای حال سلام حسین تبه سلام خانمه پیشتا پرده دا ماه نزانه کات نشانه سلام خانمه چنه آقای من دست پیکر کلامه نشانه بی چیه
عذاب كذب ذيك شاي ماضي سري قران قاذوي لا يصالح صالح وذيك دماء شدي بالغازي درسي مقرمي سدي لا تمري وصاذوي ألا ولا صالح بكي جورا بدي من السوامي على باقي أحمد لا خالق رسلت راسي جودي خلال بالمغازي وي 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 آخ وي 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 ده معلوم زمانی که اول قطعانی کشورا گو علی زدگی گازی کرد سلام خانمی گو مالا بابی میکرده او معرفی نشانم بزن با والله او حسینه اما تغمین نکن حسینش بغدایش برین عربی را باورده میریه خانمان را گازی بربیا کرد گلی بربیا مزد انکانی ال نشان عاشق بیجل بکام حیاتونه گازی کنی آی های تمام خورک صورت راستیه دو حب خال بن چنا بکنه آقای من هزاگوتی گو پگی تپی درخست بیجا کانامی بکامه چیه آقای من نبیجا سیارا برام نکوشن از ایجا نامی بکی بیجم تماما قرآت جسر را چه بو بلی سلام خانمه اما بابی بیتایه بابی سلام خانمه دا نزانه حسین آسر میشی تلابو بدر شویدی که حالا بیجا نامی سلام خانمه بیجا سنساني ضوتي عزيز كذب خشاي ماضي سري شغال باغاي لوالي جميع مراد غير براسه تمامي وزبي وقدموي لا تدري من قرانك ولا ادري مقالبه فلاني فلا تعوري الانسان يمسح ذلك يمكن لا ولي صالح بكيش وراء بدي من السماء من عربها ألا قيزة أحمد أغا نامي والسلام خانمها وي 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 آخ وي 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 أغا من حسين زماني القطع هنيك خلاص كل ده معلومة سلام خانمی کل مالا بابی میکردی لیاوا حسین کرو محتانی جو تهلدا آقایم خیلی سرسری خواه بید جهاز پیدا پای عرضه بو مینا کاره که خزانه کرده تگیر چیه حسین دیه او حبراز شو حسین بلا خدای بو که ترکات سوز شاری کر بر پیت حسین دی بیجه حسین جیرا مرین هاتا پنج پرا دنیا بر چاوی اینا خویا برا آنها مبکشن اویجی حسپیرا خواهی تا عرضه سلام دیا پیبرجیر بر سلام خانمی رویا اما اتاکی چی هر سالمیش کرن آقای من دایا حرد قیریا وان درکت آسیمان هفته جیرا پایلمیش میکردن عرضه دوسوز پنجی سیاره دعوت شیر و هات قهرمان آقا تایی هر سر سیاره و جورده هات اولا سر حسین سلام خانم سکینین معرفتی مینات الدا گو آقای من دعوت تراش حتی سر تبع چاکی دعوت بو گروه معرفتی خدا حسی دو کلام بکا مشتم ایجا پیسکی راجی خواه چیه مارا تنکه در معلوم خرمان آقا ملکی آقر باشی آرخراش کب سکنن کان ایشین içerisinde iş var. Müsaade kın kahva kiye kane amel ha biniyor. Dasmal abi eldan serçave Hüseyin Bey'den serçave selam hanım'dan Hüseyin Bey'e selam hanım'e hatta sarh şeyh var. Ders şeyh var sazı xagaran merveki sazı Hüseyin da dersda. Hüseyin asılmış telavu kahve civan şara çiyar varmış ve çim xazı.
آقای من گرک جمان شرک و کرو به وقتی آقای دیاربکر برید های دبه ماشیناوی به یا نشانیاوی به یا اخصا سردایاوی به اما گرتنه دارم من افزرامی آنه که هنده دگری بده بیجه هر حال در دلی بیده تشته که کسی جوابی ندا آقای من حسین بگه ikinci قطعی دست بکر آستر میشی تلا و کهرا ikinci قطعه جمان چه بیجه شاعر ضواتها عزيز كذا مديك شاعر مازيد الإمرات أبضارك ذرعي كاسيدي ديانا الحال صالة الوراتي خريبي الصالة خيشتاك وقرأي اللي جاكو بالأجيل داشتي ميزك أخذ بدرسي ناموسا مرد قراج خراب راوي لا قوة من عتاد سبين شارع دعوتي أزب وراء لا شارع لسنا مسيد أيضا قراء شيء الشرع وي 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 آخ وي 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 نمارم آقای من زمانی که و کلمانی که سنگ تا جواب ونادا آقای من قرمان آقا پیامو لبر حسین هر گوتی اولم تکی گواز لای علی زد بگی حسینم اولم دت مری بوی مکتوب مرنا تاتو سالکه و شنا تیا بابی تدبر امیر ایگو قربان خود عجل نانی باز گیری آتم وای اولم تو سر چاوی مراتی حالاوی علی زد بگی قفر قامتنه الحمدلله شوشکل کتهاتی اف درد هانکاری منالی لا ولا باب تجنات داو لا من لا خردم ساته ببرم دانیا مالاته تو سر چاوی آپی خوراتی دجا تو سیار و خوابی که نه باب تنها بعجی از السلام خانم سیار کم لا و سوز ناموسی بینم لمالاته پیاکم نمانم آقای من سوز برای تفسوز مونه حسین بگی زمان کپی حسیا برای قرمان آقا سوز داری کوی سلام خانمی گیری بینه اوکل حسب خواستیار بو خاطر خوش دعوتیا خواست دست آبی خواست تواب کرد آقای مسیار بو سر بشتر حسبه کرد ساز خوالله دمالم برای خدا دیاربکر پیشی از سر دعوت داشو کارا مهرم کداره آقای من حسین حبکی سیارش دعوت دور کرد مروکی دردیوی هبه زب نیم ساعتش بیرد کرد سا چقاب که و توپله میگیرن نایش بیر کرن نهایت کتا بیره دیسا حیران از هر مماله او پرده او یاتاق او تاس او حمام او سلام از حسین کاگل و آی وای حالمه چابه هر سال دیشون دا دیسا پیشتا پرده دا ام دست سلام خانمه بگیرم جمال درخل که خلق چه بیجم آی وای گلو از چه بیجم کتبی حسین دلی بحالی شودی لسر منی راسی چپی بگریا لحتگی چیه میذکر برا خدای چای دیرکا مازی بلنده آقای مکانیک لحتگی چی هشینده که هنوای ترلی چیچک تیدا هیا بلبل دخونل من منیک دفرن کس کسور آما کانیر کشه برگی درال هجه در حسین محال حسین شودی هی وقت ربی عالیه دل مراجع احسان بکره دنیا ندا اجی جای جار بیا شامی شما چید بو گلو ترکانی سری بیچیای اوی احسان بیکانی را بکی اوقاس بدل چیکی قای احسانات مرا تنوان نه عبد تمام تاج مراجع احسان بکره هیچ الماسا
عجیب سلام خانم شاب و ماوی چابیا ای عربی کده بیره بله آقای من کده بیا بی زلامی هانه که بله گفتنا مزنا فل کتبانن جبره دا رب عالیه معرفه کی درکه و سر چیاکی بلند ایدخات ساق جناب عالیه نیاز بکه دعا چی به رب عالیه نیاز های قبول بکه ادر که مسئله بیچه قرشی بیکانی سکنم جناب عالیه نیاز بکن دعا کار بم بلکی رب عالیه نیاز دلم قبول بکه یام برا مجهز پیدا بخم لازم به دنیا خانینه یعنی زمانی که مجهز پیدا نخم برا درمان کش درد مرا بشینه از وگرم جرا ایجار مینا خاطر سنم خانم شابم تیر سنم خانم را پشت پرده آرونم اولاد اکیل من سنم خانم ببینم لو چاته براوره اف گنج هانه که آقای مبره هست میخوازمران در کت سر شیع درکا مازی لقارشی کانی سکنی کم خواه بلن کر پیسی را خواه کر ساز خوازمران نصر پیسی را خواه آسل میشی تلا موسر بشتا حسبه کارا منهره وش رب عالیش چه نیاز بکه و چه بخوازه ترى بينت الرحمانية السلام السر قلباني الدنيا مشكلات نظاني ببيسي جمال عليك دبا تقل عبدي خشان قاسي دراني تايوبي خمال كل ما خلاص كي يوسف خماس بن عبر دخلت يا يوسف خماس بيد عشرة سعد يا دي قرداني وي لا ولا خذا يا صاحب سوا لجعل الشمس وشعرات خلق يدا تمام مخلوقك يا شباب وزاري تمل دنيا تبدا استخدانيه لهذه سبيع المالي بيشم بوازاتهم خرب الله فراسنا خانماني لا ترزع مجوي ترسي يا حصالي شو ناز بدرسي سلامي بين جمالي دركم لا خلقي بجاب لا علي زربقي بدرسي يا ناموس اخوك يا جمال دراني وي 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 يا اخوي وي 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 معلوم آقای من زمان کام برنجی قطعه گو در خدای هسپیوی گوی که خدانی یک برن کریا آقا کانی نکیش یا بلگی دران هجیم بلبلا نخان ململیک نفریان تابل سری چی علی گنجی هانی که سید کن دینامیشت کن خوازر علی گنجی هان ببی دنگی بلن ببی ساز هانی ایجارجی بگو تا مطر دنگی دینامیشت کن حسین ikinci وای چه خوازه آقای حسین حاصل میشی تلاویه حسر خونه شواتن دیگری آهوزار که ikinci دعوت سلام خانم اشپاراتی حسین من نخاشی خبلده خودی نین سر کسی آقای من دروکی زحمته مرد سر جیب سکنه ناموس خانه و خلقی را ببینه که چقدر زوره چقدر زحمته ناموس مسئله قولای این آقای من حسین حاصل میشی تلاو که علامه نرین و اجرا به عالیه چه بخوازه
لا درد لي مقرانة على الدنيا برايك سابناوي كاسيدي ديانا روح صالة الولاد خريبة بمنا إلى صالة خيشنا بقرا خبز الشيء داشتي ميزكاي أخر بدرسينا مصامر بقرا مصاخوانا ما نسبين شاري خلقي لا بمناوي الرابي على السريع بالشعي أما اللازم كان جاء خالنا إلا جاء مياس فينا بخا قسمة بدنيا إراكا ألا بعض يسيب مسكينة بلا جنازة من ذا بريبا قرمنا ضا جنازة من ببنا ألا بيجابك السينا والب المليا بلا تقرار بكا خكيري بزبرنا الذي يعظم مستوى السريع بشائي يا قسمة بالدنيا إراك يا حضرتي ألا قال خزع الهواء بشنا وي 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 آخ وي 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 آقای من در معلومه اما مرفعانه که زمان کن سر چی ببی حسابی گازی را به حالیت که دگری هستر خونه شبادات دنگ دعوت سلام خانم دیسا کرده گویوی هی وقت لمن حیلا لمنی که حرمنی چابه در معلومه اما مرفعانه که دوی حالی هنده دینا خواهده دوی اصنایی دا مریمه که سر حسبه گفت السلام علیکم یا حسین من حسین هستر خونه شبه خواه پاقش کرد بشینی هست برم و سحب قچه پاشین بچه را که سازه نماشه به هست برم لیدم میراد عدد خود بگیم سر بیچیایی کار تجم خیره حسر خفاقش کرد برا خدای کارکی ارتا بودی رودان سپی چاوی بلک سیمای قرقاش برسکنی السلام علیکم یا حسین علیکم السلام اختیار بابا سر بیچیایی چه زنی از حسینم هلا گوته گو هاغلم جمرا شب تاری دریه داخستی آقای من ریاض دور موضوع باعث نینه از قاصد رب عالیه سرکب زمانی که امر بکه لکو هلم هورا عبداد چین از هورا تاعتمه دوی خوابه که حسین دوی خوابه که کاری تو گره دوی حسین دست اخوان لما ملی ویده گو رب العالمین یاردم چیه تبه در معلوم آقای من زمان کوسا گوته حسین دست خواه کرد جیب خواه کاری پی کنیا گوته چاب دی گوه چند افشب پره بدمته کاری گل چیه قارشی خواه میزه که حسین نهری دنا خودی ستونه دست خواه کرد پرده ساخت سن ندید هی وقت لمنی گلو رهبا حضرت خضر بود نام دستی تواب کرد نام رجا خطا خواجه کرد نام درمانک درد خراجی خواست حسین کرد اطراف کانی اوی بگره که قایل کن مینل برچاوا اندامو چو حضرت خضر چو حسین برا خدای آوا کانی ارکشه بلبلا خان من منیک فریان برگی دا هجیا اوی شاقی حسین حسه که میرانی وجود خورا ساکر ساکر آقای من دا معلومه اما مرفعانه که خدا نینا سر کسی برا خدای تنگ دفعه تسلم گو والله سلام خانم هات انا ایسی از خواه پیبرزیر چیه دا برد گبر و زنار و کچک و بلکی پلات کردن از تیمه کشتن هیچ اونماسا اوی درد هنجار کردن نبیده نه معلوم آقای من زمان که دستگیرن حسبه تو کر قربان ساعت حسبه بر باغل محلسی چه راجو پیبرزیر بو چیا کبر کسکان ها در کتا باغل محلسی بی او برخوا خوده خواهی که گرد کارم خواهدشتر حسین نهاد حسین در کتا باغل محلسی والی سوره برا خواهده آقا کسرات کشه آقای من کشکه که سردافه رشکری دو هم بیدی و آلیا تنجیکری نو عملی وی صورت و جبل قلشنا حیا برا
جامعه خونی را وری مینه پری گریای جرکی آبه دستانا و حتی سر آبه آرخاناش دگیری و دبیجته حسین دبی های مالا مکتی کل مالا مکتو دیمه که دنیای دا ملگو جمع دردیتر تو کستنه دیمه درد خلقه هنده اضافه اما کسکا جمع دردیتر اولائی آقای من حسین گفت خدا ایستاستن آن آقا سلام خانم مرا پیابه حتانی عزیمه کسکی نپرسم درد ترچیه از تو وقتا ناشم حسین واری آبه سکنی gerçek helahe berbe avete Hüseyin asılmışı telamu kala men erit bu eş kaske çepaske لا بعد تبلنا شامي تبلك ما تقول لي خلق تشرينا سيحة قول لي تزيك لي خرجك لي كل يرى لا من يبزان يقال عشر سنوات وي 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 اخوي نمالوك زمان السن كما قطعانش كاسكي برسي نبی کسی جی خوشکاوی فاطمه یا او رو که سلام خانم شهر کرنه او باب خاطر شهر دا گریانه دینا خاطر باب پیرا تامیشی گری نامه رابیش باب خاطر کهتیه جیر هلده هاتیه سرعوی که تک بهی بگیری هاتیه راستی حسین هاتیه نه فاطمه زالا حسینه نه حسین زالا فاطمه یا فرسا فاطمه هات حیران گو مرا باب منه بلابوی برای منی مریش نابریم نش خلقی را چوی تلنوی عاشقی برادایی بلیره لواری آبی ساکینی اجمت برسه بجنا تبرنده چاوی تبلکه ترس داری خطوکه غاطا کت عاشقی تام حقیله دردی من مپرس که چشتره بجنا برنده چاوی مبلکه از جوابا تبرم دردی خوابیجم حسین دشمیش و حقیقتا کرو والله گوتناوی کلسکیه کامل چی گوتیه از بجمع قیزا خلقی وینا وارو سراوی بجنا تبلنا چاوی تبلکه سری من خواست سر ما عاشقی آمده مسازه کاویدی عملی خواست عاشقم دیه هر نگو تی باجی گم خراب کریه و سری نیره گو دوزارتمه چالشرم همان تمروی برای تا عاشق بونه فاطمه خانم قاشلق جاو عاشق دا کالا میروی چی بیجه لا ديار بكرة إلى بيات مال شويد وشيشترى بجنا ببلدنا شابع بملكة ديمي مقولي خلقي بشريناي لا ريت مال شويد وإلا جار تذبي لي سيحة قولي تازويك لي عوشر الشهر بجنا تيا لا ولا ذي من بفرصة لا لا تعاشقك ولا تحصى بخواسك دل الباس فعل يا خويا وي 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 يا اخوي وي وي آقای من اول حسین بی آنامیش بود تمام حقیله سوز کسکیه
چال بر قیزا خلقی سکینی مجرات بیجیم بینا تبلنده چاوی تبلکه باجی گو دوزات میشتی که تو جواب بده های گو دوزات میش که سوزی خواه جواب تبلن کارم میره حسین آسل میشی تیلا بو ویش فاطمه خانمی سپرس که لا تمال شودي بينا تبلنا سمعت بلك دميت قولي لا ولا ادري نصيحه قولي تاجيك لي خازن اخوي arkadaş hakiki bandamət xazın Lisiro'da çelik hatiye tecikkirin tam hakiki 90 metre bandame medaya stüdyo şeriki piyasayla bandı saktı hane neslin evi bandı hanika ancak hunkarın stüdyo şerik Zeyran caddesi erdişerisiniz. لا ولا بلا بالشاود جارنا كلا شودي سرسر فازيت جارات وازد ومال مزخالي لا ولا خالد خير خذ رات جوالي وبيت الباس وايبات طوالي لا من يجتب برسيات شمر بقوتا لكاني او شحص صدات بيدن علي وي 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 اخوي وي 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 آقای من دمالومه فاطمه خانمی همان قارشیلق آهنگ و عاشق و صادقه صادقه بیزد میش که اشتر را جواب بدم کار درده من چیه درده من اول سیر که کار چه هاتی از داره من لا لا شقاء تمال شودياء هذا كذا مش شودياء ديار بكي جدلي مرات دار بيهوي لا دردي مقرانا كل دلي متجيها تمال شودياء تهادي السلامة دبي خوشي دردي دلي تجيها لا دردي دلي ما واسم داري دلي لا تكبراك يا مهبول ولا حصال قولي ما توا وصائب راي ماتي لا جخامي بني بريد بسنا كبراي تمريا مراد الشويت حيفا من براي من ابو من ادامني خذيا لا حيفا متين وحيفي خلقين وبدرسين ومصاب براي مقديا لقراء برياي لا ما نظري بكونا قائمي على حاكم وبستي السلام خاني ما يبي خويا وزباري خوامي ايلو لبدي واركي بسكن خلقي بيجا ابا بقي ديال بكي بطريقي زاخا مرا بدي ورا بخويا وي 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 اخوي وي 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 حسین گو حیل منی باجی چاوی برای تبرجه دیمکی هوا فاطمه خانمه کرو علاز ناکن فاطمه اما سر منه تو ها بوی پشتی من هادی سری تا فاطمه خانم هی چاوی برای تبرجه تی کتی حالی
قال خودی از فاطمه لما ناس کردن فاطمه به عجا حسین اصل میشی تلاب و کار عمل یارن و جواب فاطمه خانمه چه بده از حسین دیگه و چه بیجه لا سريت فناني جوي كان يشيل خذنا تبي جمعي لا يعد سريع قبل كان وشبع من زكاة سيني برايت موي لا هريت مال شودي لا جات بريراي لا دقيت بها وزني لما تسد وأزريد راسي قرب نغات ماي لا ما فراتنا أو سلما وي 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 يا آخ وي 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 آقای من دمالومه فاطمه خانمی بار نکرد اقاش را قناعت شد به قارشی جواب عاشق دا مری 7 ساله مریل بنی آخه خانمی بری سالق جیتونه میتوب هاتی حسین مریه فاطمه خانم قبار دکه کالا من قارشی جواب عاشق وی چه بده شاودي عجر بكير تجري ناي لا تدري مقرانا كل هذا مقالك الدنيا بلاك سابناي لا تدري من سيدي براي من امري خذي يا برا خذي بسكر نينا حالي مقالك لابوك كابنا سلام خانه كد يدسي قرمنا غير ناس برنا لهريت مال شودي مال باي بقونا غاملا الحاكم سلسلة ببلا وكنزلات رناوي لجعد مال باي ملاك سنة ما سريس بزرابي لازمي في كل مرباري بمزاق حاسبي لجباري من الكرينا وي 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 يا آخ وي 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 سر کامل دانینا دمالومه زمانی که دبیجه فاطمه خانم قبار دکه کارم بلیرن حسین و جواب خواهی که خواهد چه بده حسین ناز کریا فاطمه حسین هلاه ناز نکریا که چه بیجه حسین اصل میشی تلابیه که چه بیجه گرو جرا لا يقيني هذا صدابتي يا قيشي لا بلاني بالبلاي هم خذي براي هم قالي هم قلي هم بيجي لا نصا إسرائيل سبلا خذ ريجي لا صريخ بالقلا وشاري بمعزك هذا السيني براي تماي الذي قام بري بقري عمل مراد شودي صالني سيشترى بين تيج مراقة شبيجي وي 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 يا آخ وي وي وي
معلومه زمانی که کریم آنی گفت فاطمه خانمی که من فاطمه خانمی بار نکرد قارشی رو دوی جواب حسین چی بده در گران چار نابه لکل متبیت کل نابه لا دل مقلك فناني قرزك هاي كودا لا تقيق الإجداد ما هو بني وقلبك لي بالي رابي تمام شاودي وياك من هذه السلام خاني إلو أشياء خلق راوي طيابي لا تورا مقام من بيشناك بشي سلامي بلا كفرك وجيك خذ السلام بلابي دعو مني قل صار وقتي لخامي مني بريء منها تازاي صار غزي شنابا وي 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 يا اخوي وي آقای من زمان کدومه سالق جه چنابه مالا باب منه پیشی سلام خانم سرسره من بلابه حسین دگری فاطمه خانم دگری هر دو حسین خونه درشن حسین ناز که فاطمه اما فاطمه حسین ناز ناکه کابه چی کاری اندرمیش که گرو چاوق اندرمیش که نهایت حسین دیسا دست بکر کارم من یارین وش فاطمه خانم را چی بیجه دکن ناکه به سوز پین کاره لا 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 باجي برام شودات يا بكرة شودي تمضار بيهوي لا ولا تمار شودي صرصري فزي تجارة بليالة تمجوان خليها كبري الصلاة يا بكير كبري بالظهر زيداني جالك سوي رشاء يكسب يا ريت ما شودي الصريخ بالقلا وشري بميزكي لا ولا وطاق والجمع ولا تخربي دايك مشترك نقو زمان هيا سيب قراني شاب رايت الشيا وي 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 يا اخوي وي وي فاطمه خانمی گوش یارو عاشق برا تو بری خاطر جمال رب العالمین جا کی نشانه بی همه دایا حتی دنیا ساق آواید کشا راسنا آتیه تاز با اجان ماخرا برای منی جناب برای خلقی را چوی مالا بابه من بلابوی درده من نباسی من تاعتین سر بی همه تا پیشین من گرتیه که هر ولا تو کی تاز با اجان باجی دبی والله هید بل حسین ابراهیم تمام اینا سلمه زمانی که دایکام همون سالق داد گفت زمان هیا که حسین بگره لا انداموی در کامل خوده مزنه نشانه که قاسی پرک سلمه حسین راسته که حالا ملک و تازی که از بیم نشانه تا هیتونه در معلومه آقای من حسین ملک و تازی کرد او نشانه که دیا فاطمه خانمه گوتیا لسر ملک حسین فاطمه او نشان دید وی برا زارین جر شول آوه راست بود جره دست خواهید آقای ملواری آوه خواهید تا پیچی را هست به حسین خیرین یا حدا در کت آسیمان عفتا برا کمر کچک نبینه برا در دیوانا نمالومه آقای من زمانی که حدا حدو سرمیش کرد خیرین یا در کت آسیمان تیر بسر حدا گریان دوی اصنایی دا آقای من حسین تو در شاوی نالاتی یا ربی استغفر الله استغفر خوانی الله گوتا فاطمه خانمی فاطمه خانم بس بگیری باجی تاز آجانم درجا بجا که هیا جمع گلو کتنه ای برا مرا تشیوتی و سالا کتو چوی اوی سالی حال مزاق پریشان بو بعضی ما یکو شوان آبر یکو گرا خوار ماره ما رنجبر آبر فقیر بونه کتنه حالا کی تنک در معلومه حوصله تقدیه میتوبه تها از مرمه دیام دعاجی درامشی جگری نبو دیام مریه و چیه سلام خانم جی قرمان آقا باوی مهاد دای اوجی برج لای خورا لها از باوی خود تنی مال دامانه والله حال مرد ای باجی خوده مزنه خوده پادشاه
من کار خود چی گفتی سلام خانم هواته اما دیام چیش دست من نمر خدا چخش کن هر دست هفته گفت آقای من برای خوددان در حوشه گفت باب مسجد که باب مسجد سلام خانم شار کرده چون میش بیا پست گاوی که در مال سر بالغون سر ونشیا گرما دیار بکر بیا حتی از نمرم پیش استان سلام خانم یه حاضرانه بم هر دست هفته گفت برای خدا حوشه چونه حوله علی زد بگی بالا خدای حقیقتا گفتن فاطمه تمام بابی همه اختیار چاکی اختیار بیا جدار کلا صابیا آخر چوک میش بیا جو پست پیتر از بر باب خاصکنی گوازی قطع کش باب خورا بیجم بلکی باب من ساز من سوز من است کرد کارم من حسین لقارسی باب خاصکنی ساز خازم را نصر کسی را خواه کاوش باب خورا چه بیجم خذ الظانية لا تقال وش لغى شيء خذاني دخلنا بسياج ملاجك ديبا جعل باي لا راجع قل نفسي تنقاسي تراني عيب خمال كل ما خلاص كير يوسف خمال بني بليد الخسيا لا يعقو كذا من ملي حطاني شري مصيف يواني أغمى سين الهوي تماج خان بني بريء بقريامة قرب نضائي لا بما الفاس سلام خان مالي وي وي علي زلمك آقای من همه قرشی در جوابی ندار سری خاکریه برخاک و اولم درباس بگید ایش دمتونه یا شیم گشکین از حوال باب تنینم بسینا باخشاق و درباس با تران اخوات تراز خواهم منکه حسین بلا خدای بابی اینا میشنوه ikinci قطع دست بکر آسل میشی تلابیه کارویش باب خورا چه بیجه لجهد بلا تنائع وقتك وتوصل من خاص بوصل لي مجرد قوتين لا وذي سبي بخمشايا لا ما بقدر عيد يا بكير وذي بجم لا خلقي بكيخ والماريخ ولا قرمنا بكيتنا حسین علی زد بگی رب بیجه حرص علی زد بگی امزن ها وح کرو گنجک برمیم سکنه بیت ابو که خواب روتیه خود سر کسی در نینه حرص وی حد عاشق بیا قاشی در جواب حسین بگی دا کاوی چی بیجه عاشق در گرانه تا میشنبه فمال شود يوعي كل عدلي مقرانه بلكي لا جار بكير سليم بلابه لا مرام خراب يويك وخرابه تمال شود يوعي لا تولا مقادر بيشناك او مليك وصار وقتي لخام بني بريء بملاي صار رابه لا تنبس يا جواشقاتي كان قريئي لا قيزو خلقي ما مرفانا بمرتا مشنابه وي وي حسین ikinci kıtaç bağı kara başlamış ki god kara geçirecek. La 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 lo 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 ba beraber şavda diyor bakına şavdi tecrina لا بالكي خذي ولاته بسنة ترى بتغنى بنا تناي عن صالح ولي الخال وبسناي لا جاته دقوته سنم خالم سنم خالم برده سكنية لا يوان سين لا يتامي بلا وي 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 آقای من دمالومه قلمونه قطعی inanmış نبه حسین بلا خدای نب ساز نب سوز بال خانکاره گوتا فاطمه خانم گو فاطمه
دیجا بیجا باوی من کانه باوی من بلکه این همیش دلا بی من نشانه کد جایکا من گودی مثلا من حسین یا کاماتما خانم جواب باوی خورده بیا و حسین کاشد بیجا لازم الو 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 بابا دیار بکنه شودی نتوجی تمام شودی بس بگیری سری خونه نرجع سر روزانه سوکی اول سنی برای مراج ولات خریب آتیا اونی شانک ودیا میگوتیا من سر ملی ودیا اول سنی لا تاج ولات خریب آتیا وی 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 علی زلبگی همین قاصدق جواب حد لاوی خود ده کالا من یرین حد بخی خرابه چی بجا درد علی زلبگی سالا جا چوی نبو کیا نهاتنا حسینه فاطمه خانم عزیز کرده هم شوید یاد یار بکه لسر مرگ احمد لسر آراسی و سوکه لعيسى الحصان الضرشي مدانا دنگي بالبليتي سودا قزكي خانرا بابوكي لحاف حبي من علي حسين بقي مريد خامي بلي بريه عزيز اقراب قربان في بوكي وي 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 اخ وي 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 دا معلوم مغايم زمان يكون صار بيجا درد علی زدوگی استانجا چوینا سلام خانم حاتنا حسینی نه بالا خدای بو قرچینیا ناوی هسپال مادی قابسی را دعوت کتا هنگر سوره ikinci cevap dana علی زدوگی تو چید کی آقای من دبی کلی تاعتی بو کتا گریز برامه علی زدوگی چاوی خواه بکر حسین هری بالا خدای اما حسین بو قلی ناوی کتا ملی خواه چو علی زدوگی هزانا سری اتاقاوی دعوت نامه دیاربکر پیامو علی زربک هات استرح شیخ بالا خدای بکای کوریوی آقای مقیزایی بتوی برایوی قرمان آقا کلکی روشتنه گوتا قرمان آقا گوت رابا فاطمه خانمی سیار کرد فاطمه خانمی هلده بهرک دوستا سلام خانمی گواد سبه هرم قد امکان تنه تیشر سیار بی نهاز شعبی مرا تاره دعوت تیز مرا ویا فاطمه خانمی دوستا سلامی هلده هر ایلیکا مزن تم مرا کریا اوی ایوای رابول دفع حواره دا لاوه دیاربکر دوست پینیسیا توب کرد آقای فاطمه خانم هلده بر بچنال یاوش کوره خرابر چو ikinci davet da selam hanım Hüseyin Kirin zaman dervas bu karaman agafi hasya selam hanım da hamle ağayın Rabbi Aliye Sonya Amri Melmana Fata Kuddav dede Nehme selam hanımı Kadiya selam hanım Veledi Celal Lavak bu Lavic Hüseyin selam hanımı Ali Zelbek Vusa hazdike vusa şahide baski hebeyi bipere Rabbi Aliyeş bana katrevi ameliyavi سر 10 سال عامل دای 5 حب لاوج هستن سلام خانمی بود آقای مدبی دعوتا لاوج سلام خانمی مزن به دست خواه کرانی هات بکا خواه پیا کرد 4 حب طورنوی نزوجی مانه باشه چو امر خوده هین حاجی دبی اطراف انطالیا سلال علی زد بگی هین حاجی جواب دوام بکه او چو ملاز خواه خیر شایی سیابون اونجی ملاز خواه تانی مخواه خیر شایی دینامیش بکه اما حتى من الأسهاد آخر ملت يعني حتى مالا مهد ملت ساكر خدي ساكر ملت ساكر أسحب رزاما مالا بلدي رجلا ما أوصل كارخ برينا ولا تجير أزوالي شو ملا تجير دكتور مرة قول بلا رجير توري حطاني بي حطات تراش نبر هيك ديكيش مكشي لغي مجلينه وبلا سبتالته باشي بقول باشي أكشو براني مرة قول حيران تخورا جيه بكرن مرة نزانا بيكي زرسانا بلا خراب لها بقول باشي سبتالته قول إليك تهانا جيه بكرن أزيد نبا فزادم المال ابن رم مقول سالشابا أكيد باطمان اللي جامعي سيتي سعيدة سني بفكر مقول قربا قالوا جهل كوي يقول ولا جزيتك المال حشي عبدي هي أكشوية داري ما سلاف الاجتماعات حاضرة كل وان ودي أضاف كمالا ملتي وانكريسي خراب كمالا ملتي قرزوزك أمشو لبان جابرة أم نذير كباري هلنا قولوا مال حشي عبدي أنا بلي وداي تواشي من أين أوصل راح السنين ایتوان سما بولدان به درش بالجی مالجی تشت نه هم چی که میگه درش لكن هوا که میگه هی ملا کی ملا او جنیوانه میگه ته هی گوبل چه داری انبار ذکر
قوام كريبة جناك حاجة عبدي هبو يعني جنا حاجة عبدي الفاتح ساطر يقول برو سيبيا نقول حال مثلا بوش كما هو يقول جيت مش لا أمرو مش الأودي جمارة لا راي جمارة كلها راي هاتن نانا تجانب دون جه إذا أوطا نانا وجه بمعنى قول أغاط أول مزارب الملاوي خورا نانا جانب هيدا كما هيك يقول بانا عدل نانا من نانا جانب هيدا زمان اللي البرينتات درانا مش كاسينه مري ملاو هال من ذاك جو ذاك خلق كذا ري مو خلق شغل وتشي اماني من نقول مزارب تعالى كنانا جانب هلا منانا خوار خذها بابي كي ام بركات من بايا وان باي نقول سلام وطورة متين وجو هم نقول أمي بقول هرب كريه بالنوى نقول سار شعبة ام بركات عرض واجي كعبتي وصانه لا يقول إذا أبي وانا كانوا مانيا تلنا أو قوي شركين أبي جيات منا كشبير هذا أرضون جزيرة الفتشة كرات كتير من أول شيء حلقيس كانت يقول الرشد بيني شان البيشا وان وكير خرجت شيء كلمة هر آلي كتير شيء حمسا حبزيها خسني وهو دانا بس يقول خوش وتسنوي سنة أبي هذا المزموط تسكير روابو مقوها قوابو تلفان كيزا ديا مقو بني يقول تبيت شما في ضمير نكذب وحلو ولا يقيدي مع المجراني هذا يبرباني بالوانا بيقيدي فقير أنا قلاني فرد خواجه يواجه بيسك حتى في ضمانه ذاك عجي دريجة فستان کی بلک ليه سما گلیه وشپارا کاتو کا قندر زیاد ناکم با کشپارا بمانه لیت خا گلیه دابه سر چابا اما تا چوبی ساله خا اوام سر خدا دابه جا یعنی من حزم کار لی بیجا بمانه شپارا اما یک جه اوته بوینه نکنه ندریجه نششمانه زراده اوتا اوتیه او جه تربیه قیسه شوی مقص کرنه شپارا کده چه مینا قازم والا حمید بگه اما یک جه توقتا که گلوبر منان گوگه که زیری قوة مقولها قوة من هفاري لكن وانا مقول هاي ولا مشاريع فيها ناخذ من هفاري ولا أبو أدريش مرة يقول لك لو أدريش ترى ودي حد شيء بيجي يقول نفس مرة نما نبرا أورتيش مرة قول باش ولا مسوان درباز واحد مثلا تلاقي باص مرة تجي من سروان بعد ما يجي من ساكريات هم شو لما بدي داري خو استيكاري خسن كردان الرو يجرب كتش أول كذا بقول لك معناه جاب فترة من بيتك مش كمان شبارة رد اشتري بمعناه وشارده أفرح كلمة من طاعة بالي ونيري وعبالة رسولالة دمت يوم أو أي من هاي تشوف ملي إشليك يمر وفانوية من شوشة كسوة عبدالله تاني برشتك يا كان رسا برشتي سيد شعبي يقول قولي أو هات كل مقولي بالي جحب لك بقوالي أنا عيب علم البات كده أما الطارة مجي كتا بوزي هي أبقاس نيرية تبقى سيرية على بيرك وآخر ما حرج بوستو نكريا يا ربي تبديخ أي غزالك نبيقو آبو مقول ها قوة ولا تخدنا اعتدامه نقول لا ولا في باضغ تبتداني من هب هاي كي أم بيسكا فارا مكهتي وبيسكا سنب من بيسكا دريس قلتنا مدي غازي ترقو خالو نقول ها باضغ خالو بو خالو ولا بك كانت بيجيك مشهورة بيجي زي غطيرة هرم نقول ولا باضغ خالو شجعت سمنا وزمجهم فاري كنا دريدا بيقا تفارا مكهتي الفارا بالي مكهتي خالص أنا بنور لقيت غيري ولا جيت أبدا كنت ليش خويا مثل ما كنت ولا شيء قدوس جد بيجي بقول لك قواتي لا جد بيجي لسه شعب مرية من هاتي السنين المواجهة عم بوجهها عاطقي ما عاطقي كابوس سلينا من يقول هب ده مرية بهرداي هذه منها تبيتين قوس كيفي منها تقري بعض السلاح تفرجار هي مقوى أفضل هاي تشتت لك هذه منها تبخل توضح بقراني من مالي نجش تشك وقالوا والله بس كلام عليك هذا قال كلام واجب لولا خالو سبيع بدي جواب مسافر ولا الجميع غراب طبيع مدير كبير اللي نبايا كربي وإلى بلا بالخلا ماري يدري فروف بيع لسرب وليمات أنا بلا خبدي ضايع سقايا لبيجي سبجي خالو شرف خبيضة ما دخل تو خبري ناري خبيض جيب بتبابي بشكل قلب في سلام مذكر سيجي بسرعة مناري فلد بالفاشاء مرتوي ولا سري حردو ممدي نبيع جنبها باطي جيتي والله ما بدي صادق يا أخي لكن بقول له دورة من قول أنا بكوش
جود کا اجرو ہے نا مگو فرام کچھ جگہ گئی لگو نہ مان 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 بشي يتيم يقول خيل بقوتنا تداتنا بجنا تزرعنا ولا منا في دانا شركاه اني حيا ما منا بيسنجي تسبيك مناري فلا بفاتو عملتوي سريحة بمركية مناري تيري اجاك وش كنار ربي عالمي لكلا خبر ألي سرعه آبي برخير مالا خجيت خدرات بوكا مالا ألي بابي وإمديا برا حربا قرأي لمرابيا بسا تاينو قرواني نبزانان من إمديا خبابي ساكا لا ألي بيجي وإمديا أنا بشريع سبيا لفميز بك في الطارق بجنا لي تبعي لك جيت بني خاطي محمد بي خمد بدك خضاني بشكو قال بالفي سلاخ وحطاني قلبا خاري زخاني خراه آمك ولا دكتور ابليسي زمر الرامي صايا ساكن نامي بزار شعري زما خلقي مشيبه دراني بسكد الدعوة مالا بلدي رئيسنا برا قاسر سر ممتي تضع بشر مش رضا هلي متاوى آلك بسيسي وانا خدي بجي ميقا خدي من هذا خالي بيئت بدك متيقو خالو مغوها يقول جيسك داري بولي تكرو يقول جيسك داري بولي تكرو يقول بني خيتي أكنا نقول لا ولا ما خيتي أكنا جوت خارج المفاتيح والكتانة سري جوتانا وجوت أجل كنا ما نجد نقول هذا كيجي بني يقول دبيش ها وبجات قلت يتري ديلي بانا فنا بريسلي قلت بلا ما نيجي مهندس ما ظهر يقول دبيش مانا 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 لا خلا نقول لا تقول حيا خبري قلت لي تدرس منا حيواني لي دوراه آبري أجمل كريم الله ما مفاسح صاري كتير خسري تبتصار بس زنجال تبكد بريء تبدل كالا آفيسي أفري ولا زيت ولا تبار بكندي علي بربي أدري ريت ديش جناني بيجي بساسي هسري سنبيل تبينا بالقينا منا كم شاوا آشري أجت بخبوا لك صور تنصابي بسواج كندي مولا باري سوا أدري أما تلقوننا مقول تديجة تقولنا خبوه بيقى سراج ناسم ازنا خيدك ورقود تجنا جن تجنا خيدك نقول لي بشيري هاي بمي هاي مدي دبي سبي بيتي يقبالي تلحظي كيلك آتسي غاي كتبنا بيجي دراني بشيشي شدي مدي ارناي حياة شتنا تقورك فايت جميلة ترايا أكاي أجيب ولا أجيب تبيخ بولك سوسر دي أبرد وإن هاي أجيب سحرام كمانو آلي تركي هاي أما تلقوننا بوف بريك خافر بوف إذا خافرت وجه هوارت مقولة هوارت يجي بيجي أبا زركاري سعادة مانا ولا كريه داد زيرك عزاتي تو خدها مجربة برادي زير وجه عديكت إشكالت الأولاد بعظام دي زركاري قادي كارو كلكي سليمين بيش رحنا خديل دي وباغي جماعته حاضر بيش افندم دبيه ابو جيسين آغاي حفظ حزار مالي عربة ودشت حراني روجه كي تخلص ديوانا خذها رمشتو دينا خذاني خورتك كتم در السلام عليكم السلام معلومة جيه دبي دا خورت معلومة قالي برا عرب حطاني حفظ روجه وان تمام ندا كيس نابجة تشكويب كذا دبي وقتا حفظ روجه وانا تمام بو روجه كي جيسي جي پرسي گويا ورم تخل كي كوي واش كتب كذا دبي سليمان نال قطمه یالنز مخالنا و دنگ خودی و نه و دنگ تبیسی ذاتمه اگر که تو قدینی توی مستار کی شاید تو نا قدینی مستار نکن دبی گیسی جرا گویا و رمزمه آقای 7000 مار عرب همه
به دست حرانه تو کسیش خودی پی و دست سرور دست متوننه مادم کت تقلنا و دنگی مگرتیه حب کره منت کره خشتا از هم بیجن اگه سلاحو چاکو سلاحی وی زمانی چی بونه تمام پیرا اکرام که هستا که عیل دید که به نو زارو که براش خورال راونه چیری بین افندم روزه که دو سه خدای علی الرحمن خدای دی و باغ جماعت حاضر بل گیسی من گیسین دمره مال کت دست علی ساری گیسین دبی وقتا کوه گیسین هیا افند دبی ورده که روزه که توبت که جماعت خود بیا و خورت هانه که خوال من گرتی آتیه کان قیزه که بدونه بزوجین دبی جماعت تمام دبی یا گیسین والله لایقی وی خورتیه و که تو قیزه خواه ورده که بدیه افند دبی بقول خدای بگوتنا پیغمبر ورده که دان سلیمان رحمه خدای دی باب جماعت به گیسین مست مال کت دست علی ساری گیسین وقتا که مال کت دست علی ساری گیسین خدای علی دو کرده ورده که نو یکی دانی کر نو یکی دانی کلک دبی وقتا که چنده که درباز بودی سا رحمه دی باب جماعت حاضر بر سلیمان جمر به امری خدای دبی ورده که گو والله اوا زارو که خواه که از هیچیا برای خدا به علمه اقاق اوی زارو که من زعفرش برایم ببینم معلومه 6 حد برای اوگنه یعنی اجداماریه برای پچک برای حلاله والله گوز زارو که خالدم هر کانو ملان و زارو کانو تاکور یا هوید یا پنجنار یا اخوه 7 عشیره او کنه بزی که هیچ شکی دلتک برا و بار که از خورب که به هیچی عمر آقای زنگوزیارین برا وشخورا الور بنامورن سر زحب دوریشا دوریشن بیجینگا دنیا اینه گریان چپ لیدن راز در کتن ایل عمر آقای زنگوزیارین عمر آقای زنگوزیارین دائما لراو نیچیه دبی یکی را گو کرورم دروه کی بکن حوالی گو بریم هم چه بیجن گو تو دی نکم چه گو تو یالنا جمرات تصدیق دبی چونه جمجن عمر آقای زنگوزیارین گو والله دو حب بلگیری مهبو دی ایل التدم میشه برازانه دزا بریم بارکی ملعرده ماهد به خانم گازی جاریا خلاما کر کرو گو دو حب کعیلا جوان دوریش مرا بکشینیم بینی ورن دبی دوریش چه خواست به معنی خانم پیرا اکرام کر وقتا خاطر خواستن خانم گو دوریشنه بیجینگا دنیای نه های ده پی وی قنجی امرا کانا و عمل آقا باش ده بیجن خراب ده بیشن افندم ده بی وقتا که خانم وانا پی دینا خدای که یکی را گو مالی تو خوش مالی حوالی گو والا برا خوش مالی لیان تشتک جوی مالی کیمه گو مالا تمیرات بلاو چجوی مالی کیمه گو تو نزانی گو بلیجان علی ساری گیسید گوارب که به مال زاف خوشت به حوالی گو کرو بلیجان چیه ما میره خور تقیزه چیه ولا گو بلیجان ماینه کراس کیوی کلید کریه نفته کلید تا جمع قید علی سار گیسینه اگه وره وی مال ما زاف خوشت به نه والا خیره وی مال تونه برا دوره شرین افندم خانم و گریا لی و خانم عد فاقس کرد و گو از جنا عمر آقای زنگوزیاری بوم بیلک کعیلکی و ها که هبه میره من نشن نه گلو آیا جرا جنانیت که افندم بی وقتا وگریا عمر آقای زنگوزیاری وقتا ایوال جرا و نیچلی داد دوسه که برسای جرال عدد خست بالیف کشت و کلکلک خست ممل افندم تقاید مموری آزانی آخر دبی قحوه جنگی جرا چید کرد قلونه و تجید تتونه سامسون دکر وقتا آگرد دا سر اورو حرام بر تبدیل جرا ندی دبی تبدیل جرا ندی گازی چار حبزار ایلی کرد دبو کی فندق دو دبو گوز برد دیوانی زارش خورد سکینان براو کاکلی و خوارن قاقلی و آوتنا دیوانی حرام به عمر آقا وقت ایوال جرا و نیچیلا دینا خدای که وضعیت قایتی و خرابه های گو مالا باب تشویتی گو گازی جنا خوکر گو هنک آتالانه میبریه یا هنک خلاما پرسا به عزیز ترا گوتیه اوا چو وضعیت تکتی گو مالا باب تمیرات به جباب تو خلاما زیده والا کس نکاره پرسا به عزیز مرا بیجه و تو کسی نکاره هم بیجم تالار تبره یانس کلمه که من کنشتر رایه بلیجان علی سار گسی آت مالا تشنا تنات مالا تب خاطره ته گو پشت خدای چو عمر آقا گو مالا بی میرات و کرو اوا خورته چه دلی ویکتی گازی کر گو خدای بلا خوبدت بلا آنا که تجمرا دیچه کاجوار بلای جمرا بیجا کار چیه گو بلیجان علی سار گسین کراسی وی چارباز کیوی کرید کریه نفته کرید تا جمع قید علی سار گسین انهاد از جنات انهاد بخاطر تحیران تو چی با منه گلد گو خدای بلا خوبدت کاوره نیجا عاقل جاقلا زیده که هم چه عاقلی بینین که هم چوا بینین گو مالا تمیرات به تو خواهی الاکیکان و ملان و زرکان و تاکوری هوید یا پنجناری های پریشان قیدت های بخال و بنیشانه افرادم پریشان با وجه مازاته
دحوکی جنگی بکلینه وی حفت عشیری آن تمام توب که اصلا وی حفت عشیری را دو گنجی من حاضره هنه که دست دل خدا بینیش مونا پریشانی هرم بینواره گلی برا اما آقای زنگوزیاریم دفع هواره بله سلام آبی بله گلی برا عمر آقای زنگوزیاریم دجرینه ایلا کی کانو ملانو زرکانو تا کوریا هفید یا پنجناریا دجرینه چاپ کل قهوه الکلینه لسر تابلازی وزیرین داتینه دناوا جماعتا گران دادگرینه گولاو دلی مجلانی دینه حچه وی فنجانا قبر صدرتی عباچی مهلینه اوی هر بلی جان علی ساره گرسین ناوا 7,000 مالی عرباد حضرت خجم رابینه اوی پریشان قیزم حلال یا خودی جان خوب حالینه گاوا وی گوتنه دبیجه اکرام بلا کره بابا کل قاوی نانی ره ادری ناوی خودی هر یکی کره بابا آفری اسپا لکلکا خود کولانه حچه رودانه وانه رودانه خود تفدانه ساعت تکی قهوه چی تمام دبه مجبور دبه کسل ناینه دینه لپنجره لاتینه ایلو لو اخلو براوی یلی برا دبه وقتا کوه گوتنا هانه دبه جه ای معلومه کره بابا روزا مرنه تو کس لمرنه ناجادینه دبه پریشان دینا خوده که بابی یاویتی مازات حرام به یکی کب سر پریشان بگره تونه گو مالا تمیرات به گازی بابی خوکر کرو گازی یکی منا مکر کرو گو برا و گو سولی بابی مداینه واسطا که سولی بابی دانی ای معلومه گلی برا واسطا که سولی آغلر آتا دانی نه آغلر زانه کل در و ایشیوانه یه وقتا که درکت در و گو کرو تخیره گو ولا گو آقایم گو پریشان گایستد که گو خودی بلا خواه بده پریشانه گو اول درد دیا پریشانه از کتمی که پریشان دواچنمد که واسطا کسیو جن پریشانه گو یاورم تخیره گو بابا روی مزبنه نگیته به ادینا خودمی تمناویتی مازاته تو کسی کدوی عشیری آن سری مبگرتونه های بابا گلو تو عاجزم اشترا کلامک بدون گو خودی بلا خواه بده تلاو مرب کدا آوه چل چوکه چل ناوه اوایشانه از کتمی اوی دانه هانه و گل کاویل جب خیزام تجی گو کلامک بیزه بان خرابه جشن بله تل لا آخ لو بابو اره بابا دلیم لیش دلانی دینه دو بیچاقی 7 سال دلی پنجره مرا درواز بونه لسر منصاره کلی گیده به توگینه دریا ناوی خودی لبسته وانا عبای بسایده دبنه بسته عبای بسایده خنجری قبس بینه دلی اسبه وانا قمچین اسمه اسبه وانا کودینه گوی اسبه وانا کبرشکینه دریا خودی ناو اسبه وانا تاجینه مردمی ازراحیل ناو چاوی سواری پیشین دینه بابا روی مزبنه نگیته به اگر دریا خودی قصوره قیزا خللیره تو نازا کشوار را دبین کرو کل که سلیمینه ایلو اخلو دبی عمر آقا گو خودی بلا خوابدت الله والله یا قبیرم نکتن ای بابی تین حال 24 دقیقه بشنوان جبین اما در حال وگر یا دیوانه نامکی نویسی بدست خلام خست کرو فلان محلی گل فلان نمره ها تذکرو کل که سلیمین آتنا توپلانتیه گلی برا وانا هرم دینا خدا نکن اما وقتا خلام جود چو دینا خدا الفلان محلی الفلان اوی دینا خدا که کرول داری مالیه اما نام دادست کرول بیوتا کرول نامه نیری معلومه کرول پی حسیه که توپلانتی کی دکون عمر آقا دا چه بیه کرول یانش میشی برخواه کر گلی برا سیلا کلی نخست تو بگیش تو پی ازمانا لخست گومت گورا باوی تو عمر آقا دانیو دیمه کلاوه ساقا تمامی توب کرن تشته ساقا باشری نکر تزه ام کوری ونه اون گازیمت کن از گورا باوی تو عمر آقا داره کی داینه اوا از نایم لاو هر برا عمر آقا باوی خواه بمونه وقتا خلام و گریا دینا خدای خلام کلک جاویته معلومه گلی برا خلام ناست کرد مرحبا فلان دانه هم گو مالا تمیرات بچه مرحبا لاو من کاغذ کانی پی آقای تمالا تمیرات با آقای تس سیلا کل مخصیت تو پی عزمانه والله یقین پردا گوی مقطان جوی ظالم کرو گو مالا تمیرات و گو کرو خلام کلک لاو تشمه دا کرو
بهره بده کل گمانه تمیرات و ایگو کرول در مالیا کاذب چه قایده اید برارم کرو گو عوام الخواه کده عبی عربا بگو زاف دریج من حتی گوزه کان جوان دهات گو کنتری بده سر ملی خواه لو تو جوانه نرال وی قایده هم بنرد برا درباز بب کلی حالی خلام ده برا درباز کرد افندimiz bir vasta خلام کد برا درباز بود چو دینا خدای که کلی لوده رازایه به راست آویت یه سری چپ خرینه و یه هاش بای فلکه چنین گلی براز به واسطه کجی را گو کره مهرد فلان ساعت خود که خود به واسطه که اول رابو چو جم دیا خود گو دای گو تشیر سپیدن گو شانجه پیمه توپلانتی که دیلاوی دای کاتو چد بیجی دای گو کره من گو تنبیا ملوه به وقت اون چون اون جوره رونستن لجیره خبر ندن وقتا که اون جیره رونستن لجوره خبر ندن گو گنجی گو احوالی و دهاوید گو اون ست باویزن اول موانا سوار بون من گلک تتونه وان خلاص بونه کرنجی ادب دانه رونستن اولم عمر آقای زنگوزیارین چاپ کرده قهوه چی تاو لا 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 آخ لا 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 عمر آقای زنگوزیارین زجرینه ویبکلینه قبل سر سبلازی و زیرین داتینه دنوا جماعته دادگرینه عمر آقا گو حچه دسته خوبا ویجه وی فینجان قهوه لسر دسته قهوه چه منلینه اوی هر بلجان الانسان گرسل نوا 7000 مال عربالا جمرا در خبینه الانسان قدام بحلال يخون الجان خوب حلینه قبا وی گوتنه دبیجه گلی برادر ناوی خوده جي قهوة تريك كرو براي مزنة بر كرو لشهد لذينه كل خل سلسلة كرو رضافي جي قهوة قلبنا هلو اخلو برانوي دبي وقتا كوي كل خل سلسلة كرو رضافي جي قهوة قلبان براو شيربين كده لكي كانوا ملان وزرق كانوا تاكوري هفيد يا پنجنار هر یک شمارا رامو ماري صافي هر یک رابون روین گولا و گو قمازوی حتی شیری آندام دعب گنجی و ساتنه بون ولی وانا شراب خوار بو اف دین الله ایتون مثلا خوابگین مال خواه شخوارا قو تکینام خونه گه تتونه و تتونه مشخوارا تتونه کیل ده والله یوی ناسی عمر آقا گازی مکه